Trincava في حماية البلد. وفي كم ساعة كده Tamam bekliyorum. أو jeśli Polandu, أو میگیم dobro pożałować всем братани народ здесь. أنا في شوية حاجة عايزين كل بورش. شو ديوتو مشكلة. تحكمات تتكلم تشدروا عن جوزته. هوزي. إما هوزي نعرف هذا سجون تفكيرنا كده تكاندرو. سیلتاش چون از هیچ کدام سیلتا پدی من نه فیلم گرام کدام و پنج میرسیم با سیلتا پدی میکنم صد بار نگاه کردی و یک بار شرمیتونه آمد السلام علیکم مردمی غریب مردمی غریب اما کسخ شمالی شیرین اما کسخ شمالی بهروز بهروز تو نگفتی تا دیگه هم دهم میگیرم کرده ای او اکای سیوش او میگه شیپران شده که جون نه اکای فیلا ساعت دین تو پنج میسیم بس لیتر پازیتا میکنیم نوعی که میدرویان شون شیپران همه کساخ شما شرینا همه کساخ شما گامز اکای سیوجون گامز شیپران جدت میکنم که جون گامز بهروز نمونه کارتا چند های 380 داشتم. 929 380 نرفت رفت نورو؟ نه شما
هیچ خالی گفتی بولا من خطا دادم. همون نمره پیش آخرش 80 نخیر. بخواه زورو بود پارس تامش درایف بیو. یا اویم خالی کوکاکولا هم که عزیز درایف نمیخواد. او میگیم. کوبلاک. Ama kısak şöyle şöyle ama kısak ama kısak şöyle ama kısak şöyle. Bu خوردم. Ha این گپی تمیم بدن. مثلا سیرکا پادیل ساکنیم. سیرکا پادیل ساکنیم شیر پلانگو. شیروی نار سیرکا پادیل ساکنیم. آو میگن شیروی نار. آو شیر پلانگو همه کساخ شما شیروی نار همه کساخ شما دین. Benim yak padili seçecek oyuncuyu. Batı bagal ne mi bagal? Benim şeruy na. خلو بيكون شمال حتی پیش های بومه اون گفت نمیگی مالی خواهد رحمت اون میگن شیر پلانگو اون میگن اگلا دا اوتار کدیم کافون آسار کدیم benim şeruy na. Ama kısak şoma şیر پلانگو. شیر پلانگو ama kısak şoma da kacırıy ma. شیروی na nar tohum bilim kacırıy ma nar tohum bilim. Hakem valla Safa Akşener şey bача ба Тоҷикиша намедонам акаҷон. Салом алайкум оҷонҷон. Шигир шумо соли хуб ҷон самтон соз тин ҷаман аст.
Акай клуб нолтех шума шерпаран, ау меге макадён, добро пожаловать, брат мой, добро пожаловать. Акай уте рақам якаги, рақам мекада акай клуб дудим. Мене шерпаранго далши. Акой бузингару, акай клуб шо нав филасараге одамай нав падиса кайсин. Ау мегем, ау. Я месакадё. Ау мегем шо озмипа. Акадён месама слика падиса мекебо ба WhatsApp хидам. Акай клуб нолте вақти пула шерпачон нагай. Мерим рақам як занишин. Акай клубҷон шерпаран пули домад шери нар 500 рубл омад шерпаран. Ау мегем шери нар, ау мегем гила дао тар кадем кафон сакин шери нар. Зинда бош акаҷонои ман, ҳама каса хуш омад шерпаланго, ҳама каса хуш омадем. Акаҷоно як мунтак местем шерои нар, як мунтак местем. Як эфира падлисача мекунем шерпаланго, ана бузия давом метем шерои нар. Нав кушодем, нав шерои нар, нав бузия сар кадем. Нартоминум шерпаланго, нар томинум. Ҳама каса хуш омаде шерои нар, ҳама каса хуш омадем. Садқаи қадамотон шерпаланго. Ау мегем, ау. Ау мегем шерпаланго, ау мегем. Нартоминум шерпаланго, нартоминум. Гила дао тар кадем, кафон сар кадем. ҳама каса хуш омад шерои нар, ҳама каса хуш омадем. Нартоминум шерпаланго, нартоминум. Нартоминум, ҳама каса хуш омаде шерои нар, ҳама каса хуш омадем. Ана эфира нав сар дагем акаҷон ждат мекунем як одам пурдамакоя.
میبرن شیرین نار او میگین شیرین نار او میگین ای نار تو میگین شیرین نار تو میگین اکه کلوب شیرپران چند قبول در کانال مونا بودی اکه جانی ما چند قبول در کانال مونا بودی در کی جا بودی شیرپران در چیکار برو مشغول بودی شیرین نار شیرپران گل اقامون خورده داریم اکه جانی ما او پناه دار اوپا دو چرا بگی اکه علی دوتا 4 5 6 ای نارد بینم اکه اکه علی 4 5 6 اکه جانی علی جان خوشوال شیرپران دو اکه محمد سفر علی شیبچه انا دو 4 نیو دو 3 7 خوله شیرپران خدا شکر اکه علی جان راکت هم میکنی شیرپران اکه علی جان راکت هم میکنیم بوزه پتو شباریم او نه ادامه درماده سنوجی ای نار تو بینم شیرپران گو نار تو بینم نار تو بینم نار تو بینم او میگیم من شیرین نار او میگیم تمام گاب نیست اکه علی جان گاب نیست ای بچه همون درو تنشون قسم میاد که او اکه جان راکت هم میکنیم رقموی دو سه هفت خوله یکم پتو که دوازه گذارم شیرپران گو میریم خود آوا اکه بگی دو سه گیرتون اکه رقمی هفت خوله شهر نموتون ابو نویسیم اکه علی اکه 4 5 نپرس اکه علی 4 5 اکه کلوب 03 رقمی 2 ای رقمی چنده تو رقم یک توید بخشیش رقم یک اکه محمد سفر اکه تمیکنی اکه محمد ظریف رقمی 2 3 رقم خولی شد اکه محمد ظفر اکه تمیکنی شیرپران او میگیم او میگیم اکه جون اکه تمیکنی شیرپران گو اکه تمیکنی اکه جونم بدونیم شیرپران گو بدونیم او میگیم اکه علی اکه تشویش
میبینی. بله. اول کار همین خیلی تو یاد خود رفتن شه دو خود برو وجود اونجا میشه مخموش کنه میبردیم باز بره شیرپلنگو اکاجونو رقمی هفت اکای محمد ظفر کویا راکت کن کویا راکت کزمتونی کویا رویش کن ای تو جیکسون چه راکت میکنه که من نمیدونم اگر دوشنبه سیتی داشته باشی رویش میکنی اکای علی جون پولو دو ماشه بچا 600 و 300 موندگی شیرینا او میگن شیرینا او میگین او شیرینا گلادا او تار کردن کفون است تار کردیم میرین شیرپلنگو میرین کوچیکا پای دارسی مولشی این نار تو میرین شیرپلنگو اکا علی جون یا رقم خولیا یا رقم خولیا میرم من نشنم میکنم اکا جون اکا محمد ظریف این محمد سفر بود محمد ظریف اکا جون راکت شیرپلنگ بازی دوام تیم شیرپلنگو یا اکا علی جون یکون خودمون نه آدم 20 میلیون شیفر سالگی یا یک خودمون را بازی میده با دوام جام میشن اکا جون او میگه شیرپلنگو او میگه نار توم بینومه او اکای محمد ظریف همینجا دایی دپش کیه شیرپلنگو اکای محمد ظریف همینجا دایی اکا جون نره شیرپلنگو اکای محمد ظریف در کجای شیرپلنگ رکت میکنم میو تمام میگه رکت میکنم میو گار نیست اکا تو رکت میکنم میو شیرپلنگو یک تو سوال میکنی شاید یک تو دوام میکنی شیرینا تو سوال میکنیم ای رقم یک میرین کدام بزنن ای تو در کدام برو باید رقم میکشیم شیرپلنگ اوپا ای رقم یک ای رقم سه میرین شیرپلنگو ای رقم سه میرین درس بولش او میگن شیرینا او میگین او اکای شاهروخ سلام علیکم
اکای شاروخ جان آو میگه رقم 7 ماه خولیای اکای شاروخ رقم 7 ماه شیرپلنگ خولیای زیلانی بازی باشم مرحبا بگیریم بازی که اکا جان یک گلا دا او تا کردیم کافون رقم خولی هست اکای شاروخ ماره خود میو رقم 7 تا آو میگه شیرپلنگ آو میگه بگی رقم 7 دادن در اکای شاروخ برن شیرپلنگو اکا جانو شیرپلنگو شیروی نار شیرپلنگو اکا جانو ما اکای شاروخ رقم 7 تا بگی اکای شاروخ جان شیری نار اکا جان ما راکت هم میکنیم شیرپلنگ راکت هم میکنیم انا میریم و دالشی بولشی شیرپلنگو میریم دالشی بولشی اکای علی جان در همجایی اکای کلوب در همجایی شی بچه اکای کلوب رقم 1 اکای محمد سفر اکای محمد سفر رقم 2 رقم 3 اکای علی 4 و 5 6 اکای شاروخ رقم 7 شیرپلنگو بازی را دو کروک بکنه بازی را میدوونه شیروی نار یا دو کروک کنه بازی میدوه اول بازی ها شیرپلنگو اولی بازی های او میگیم شیروی نار او میگیم این نار تو مینو شیرپلنگو نار تو مینو می اوپا اکای شاروخ ها پلش اما شیرپلنگو اکای شاروخ ها 5 سالش من 4 سال بریگشت اونا اکای محمد ظریف همینجا در اکا جان اکا جان اومد اکای شاروخ جان اومد پلد نرد بینم اکا جان پلد اومد شیرپلنگ اکا جان اوی ما شیرپلنگ اکای محمد ظریف همینجا در اکای محمد ظریف اکای محمد ظریف ای گلا دا اوتا کردیم کفون کفونا سر کردیم بروزی سال Böyle des babamın sarkında yarısın. Ben aklına şarkımda. اکای محمد ظریف همینجا شیرپلنگ اکای محمد ظریف چقدر کمی شیرین بچه هم وقت دو او رابطه خدا نمید بام خالی همیز باخ دو با همش خاله میگیری هفته پنجره گرفتی اکا جونو اکای علی اکای امین اکای علی اکای امین اکای امین نگو اکای علی اکای کلوب اکای محمد اکای شاروخ همینجا شیرپلنگو علی هو خواهم یک کفون شیرپلنگو یک بازی یک کروک تو مته شیرینار بازی را یک کروک تو مته میره شیرپلنگو رقمی 3 رقمی 3 رقمی 3 شیرپلنگو 12 رقمی 4 رقمی 4 10 رقم 5 رقم 5 شیرپلنگو 11 رقم 6 رقم 6 شیرپلنگو 11 رقم 7 رقم 7 شیرپلنگو 21 رقم 1 رقم 1 شیرپلنگو خاکی خنک 20 رقم 2 رقم 2 شیرپلنگو 11 10 اکا جانو بور رقم کشیده که 21 رقم 6 اکا شیرپلنگو 6 اکا علی جان ما رقم شیرپلنگو 21 کرده 20 توغری او میگم من شیروی نار دالشی بولشی بوزا داو میگم این نار تو شیرپلنگو بلوجون جوهان اکای بلوجون رقم 2 3 مخوله میگیریش اکای بلوجون رقم 2 3 خوله شیرپلنگ رقم 2 3 خوله اکای علی جان او شما میگیم اکای بلوجون رقم 2 3 خوله میاد شیروی نار
او نکن بلول دو اکای بلول رقم دو اکادیون راکت میکنیم درا بگی گام اکادیون راکت میکشه بچا علی اوشا اکای سوال مرو مثل این نارد به اکادیون شما رقم سمت اکای سوال مرو راست میشه پلنگو هم وقت شما او میگه شروع رقم شانس داد رقم هفت میری هم وقت شما شروع نه هم وقت شما دادین میره شه پلنگو رقم شانس داد رقم هفت میری اکای سوال مرو جو رقم سه اکادیون رقم دو اکای بلول جو Amma kasaq şomal şeroyna egla da o takarenin kafon nasaka şepanago. Jamo kios mejbu. Meri. Akay shebacha 600 rubl diga میمونه. Akay kilo shebacha 300 rubl diga میمونه. Akay Muhammad Safar esa akay bilol. رقمی 2 akajo raket mekinim. Akay shoruh shebacha 300 rubl diga میمونه. Akay Suad Murod raqami 3. Akay Suad Murod raqami 3. Narad makajon dina dakijo budi varoy 100 shud. هفته بلا هفته تا بخشی اکای جو od میمونه اکای شروع شه بچه میمونه تا انا 900 روبل دیگه میری اگه یا حساب میکشیم شد اکای علی جون od میمونه اکای شروع جون شه بچه میمونه تا انا 900 روبل دیگه نمره کارت روی اکای بلال جون نمره کارت این را توفیسای این اکای نمره کارت آخرش 929 سه ترک 60 با واتساپ میبره او میگین یکون گروهی بازی ما بود تهران دستمون قهوه‌ش بود تهران ما سر اورام کار میکنیم علی اینا اکا علی جون چی نشه بچه‌ها رقم 1 زد رقم 7 زد رقم 1 بنویسید با ما گفتم 6 زد او پاکه سوال مود پول شما اکا علی جون شه بچه‌ها او od مونده اکا جون ما اکای کلوب 300 دیگه مونده اکا جون اکای بلو راکت اکای شاروخ جون 900 دیگه مونده اکای سوال مود شه بچه‌ها 900 رو اکای 800 روبل دیگه میمونه اکای بلو جون یا راکت اش اکا جون تمام اوز این خود داره واقعا این خدا پول داره شه بچه‌ها بعد این خود آقا میشی ما فکر می‌کنم اکا بدون پول پارتگی بود اکای بلو 200 روبل دو ماشه بچه‌ها 100 روبل دیگه میرن شروع نار هم کسا تایورین او میگیم رقم نگیم او اکای سوال مونجو شما شه بچه‌ها او میگیم رقم 1 20 رقم 2 اکای بلو رقم 2 10 رقم 3 اکای سوال مونجو رقم 3 22 رقم 4 رقم 4 شه پلنگو 20 رقم 5 شه پلنگو 10 رقم 6 اکای علیمو رقم 6 22 رقم 7 شه پلنگو 22 اکادیونو 22 وارش ده 200 روبلی یگان کدای وارا 200 روبلی از بافی اون یکی خودش هیچ کار درو نیستای شه پلنگو وارش ده شروع نار وارش ده 200 روبلی کل پای وارا او اکال نمیدونی شه پلنگو وارش رقم 2 رقم 5 رقم 6 رقم 7 5 4 نشون سه نشون شوخی تویسته سه نشون دو رقم 4 میریم اکای علی شه پلنگ 4 5 میگه این نارد بین اکای علی جون نارد بینم این اکای علی جون رقم 4 5 اخد شه پلنگو رقم 1 2 یک اکیا اکای کلوب نیست رقم دوارم ضروری اکای بلو رقمات دوارم نمیدونه شه بچه‌ها اکای علی هیچ کنه داره رقمات دوارم دورم اکای علی همینجوری شه بچه‌ها هیچ کنه داره رقم دوارم دورم اکجون او زاکم کروگا که اداموی بگیم مارا درو بولینگارو نه بولینگار که سعید اکای علی اکای شروع از بورا بچه‌ها تو دوسته کروگ بریم مردم جام شما او میگه شروع نه او میگیم نمیدونم اکای بلو گفته رقم 2 اکای بلو رقم 2 اکای بلو جون 100 روبل دیگه راکت میکنین گابل اکای بلو جون 100 روبل دیگه راکت میکنین او اکای قربان جون رقم 1 2 اکای قربان رقم 1 دوباره میتونه تاکجون اکای قربان رقم 1 دوباره میتونه شه بچه
Dira soyu bişgiri akay kurbancan rakam ya kametumu 200 rubl ki rakam ekişerine 200 rubl diga. Vereyim. Tamam rakacağım 200 rubl rakam ekişerine. Toka da var rakacağım. O zibarı ben yakacağım rakam kolmeşe o toki. Rakam ise nişanlı şey başa rakam çolmuyor. Ne yapalım şey falan lo ne yapalım bey. هم کتاخ شما نمیره نه هم کتاخ شما داریم گلا دا او تا کردیم که خون سر کنه ای نه تو من دروی اکای بلول درگیری تو تکاجو راکت میکنیم اکای قربان رقم یک میشه پانگو اکای منجون ای علی جون شه بچا او اوش پول دومداک اکای بلول شه بچا سال دیگه راکت میکنیم ناره بیمکا او میگیم اکای قربان 200 دیگه راکت میکنیم میشه روی نه اکو راکت میکنیم بازار دوام میکنیم میشه پلانگو میره اکای بلو 100 دوما شه بچا او اوش دیم اکای قربونش داد میکنیم شه پلانگو اکای قربونا اکای بلو جون پول دوما شه بچا اکای قربونا پول شما شه بچا او اوش دیم کاس میزنه شه پلانگو 200 رو اوش او میگه میره رقمی 4 اکای قربون همینجا شه بچا اکای قربون همینجا اوش میکنیم رقمی 4 رقمی 4 اکای علی ای بفکنم رقمی 4 دا رقمی 5 شه پلانگو رقمی 5 11 رقم 6 اکای علی رقم 6 21 رقم 7 اکای شهروخ که خیلی دوباره بود رقم 7 11 رقم 1 اکای قربان همینجا شیپانان اکای قربان رقم 1 ای بچه 20 رقم 2 اکای بلول رقم 2 12 رقم 3 اکای سعد مرادمون رقم 3 بو 21 شیپانانگو بو وارجون شدای 21 21 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 20 همه گیریم 12 همه گیریم اکو وارش ده 600 روبلی علی وارا اکای علی وارا چند رقم دا وارا مدروی شه بچا 6 دوره خودش وارش بود بله 21 بو وارش شد شه پلنگو وارش رقمی بو 3 رقم بو 6 ما پاس اکای بلو میگم ما پاس اکای بلو دا بوزی پراسو پاس شه بچا وارا پاس اکای شروع وارا پاس اکای کلو پاس باشه شه بچا دا هر شو میکشون رقمی 3 و رقمی 6 نشون دیگه رقمی 3 میریم چند میکشی رقمی 7 اکای کلو اگر 7 خالی باشه اگر کلوش 7 اسم خالی باشه همین اسم میگه 7 خالی باشه اگر خالی باشه 2 خالی باشه 3 میره پلنگو قربان 5 اکای قربان دا بازی بود اکای قربان میگه رقم 5 اکای قربان 600 دیگه شه بچا رکت میکنیم او میگه بریم نه تو میلیون او شواکت میدونه 1500 روبل میشه پلنگو او اکای قربان پول شما شه پلنگو رقم 7 باید میکشیدم 5 کشن اکی نشون دیگه نستا ای 3 5 6 پرامی نکجونو بریم 3 5 6 3 5 6 3 5 6 1 2 3 4 5 6 9 10 11 12 او میگیم اکای قربان پول شما شه بچه او شدیم 1500 رو کس میزنه شه پلنگو او شوا
1500 рубл касб мезанад ош шава мешавӣ на. Ҳама каса тайёре. Акай Қурбон ҳаминҷа дар Шерпаланг. Акай Қурбон. Мерем ай рақами 6 мекушам Шерпалангу. Ау мегем мерем. Рақами 6. Рақами 6 акаи Али. Рақами 6 Шерпалангу 22. Рақами 3 акай Саадмуродмон. Рақами 3 10. Рақами 5. Рақами 5 Шерпалангу. Ау 20. Акаҷоно бур рақами 6 акара ош шава мегем ба 22 зад. Мерем шерона рақами 7 ош шава мегем Шерпалангу. Мерем рақами 7 ин на хубинаме. Акай Али акилим ҳазор ош шава шербаша. Мерем даши. Акай Билол рақами дра медурори. Акай Билол. Акай Билол рақами дра дабози прасо медурори. Надурори акай Қурбон мекемуш. Мерем. Акай вақти ма пас битаги буд. 4-5. Бале 4-5 акай. Акай Қурбон рақами дра дабози прасо мегири. Мерем шерона ау мегем Шерпалангу ау мегем. Рафтем Шерпалангу. Рақами 6 зад рақами 7 мерем. Чему шо даваста? Изурей кайса. Хубем акай Билол пул некада буша. Не. Акай Қурбон. Акай Қурбон акай тамекан рақами 2 шербаша дабози прасо байхидир мери шерона. Акай Алиҷон 1500 1200 дигар мемонам. Акай Клуб шербача рақами 100 рубл дигар мемонам. Акай Шорух шербача 800 рубл дигар мемонам. Акай Суалмурод ма шерона ау мегам акаҷони ма 700 рубл дигар мемонам. Акай Билол Шерпаланг мегем акай Қурбон акай тамекан бози мебарад Шерпалангу. Ау кадом муда душанбе стирой кадай 400 рубл. Тавсис рафтес акама. Охо. Акай Муҳаммадзавиҷон 400 рубл омад акай дер кардем рақамот додагӣ акай бу даҷи акам очиад месим нависим рақам холиши буд ро акаҷон. Акай Қурбон 200 рубл шома шербача мемона 100 рубли дигаш. Акай Қурбон рақами 2 шербача 200 рубл 100 рубл дигар мемона ау мегем. Ау рақами 7. Рақами 7 Шерпалангу рақами 7 10. Рақами 1. Рақами 1 Шерпалангу 11. Рақами 2 акай Қурбон рақами 2 Шерпалангу 12. Рақами 3 акай Суадмуроди мо рақами 3 10. Рақами 4 Шерпалангу рақами 4 боша ау нард бинам 31 31. Рақами 5 хоки хунук 22. Рақами 6 ау гилада отак кам хоки хунук да. Акаҷоно бур рақами 4 акай ош шава мегем ба 31 миён пиён ҳама ишкаф мерем рақами 5. ҳама кас шумо акай Боҳудур салом алейкум Шерпалангу. Акай Боҳудур добро пажаловат брату добро пажаловат нартоми ҳама кас шумо Шерпалангу. Акай Боҳудурҷон шумо шена да гидеҳои акаҷони ма дина надома дила канал. Я ау гуфту бо вади рафти бафкир бози накарди дина дина бафкир бози накарди шербача. Акай Боҳудурҷон ҳозир месен ҷои холӣ метавонед шербача як бор рақам холӣ шава акай ча дахил метавонед шербача. Меистем. Акаҷони ман меистем рақам очиада бинависед акаҷони ман. Акай Боҳудурҷон бинависед. Мерем Шерпалангу мерем. Рақами 14 рақами 5 мерем. Акай Муҳаммад Сафарҷон ҳозир не акай Муҳаммад Сафарҷон пуро домодага шербача меистем. Очиад хатя рақам 6 Шерпалангу метавонед. Акай Муҳаммад Сафарҷон 18 мекун Шерпаланг 18 мекун шерина. Соъл акаҷоно кумай эфира бинам. Чӯшида эфири хидам. Батури хира шидам.
افید چیه خیرش نیست. کوره هم شو هم خسته کنه که جنوبا. سوچ که جنوب. بریم. اکا علی رقم زاشه بچه 1500 دیگر میمونه. اکای کلوف شیر بچه 100 روبل دیگر میمونه. اکای خربون او میشه مکا جون. اکای شهروخ شیر بچه 700 روبل دیگر میمونه. اکای سوادمونو شیر بچه 600 روبل دیگر میمونه. کافون. بریم شیر رقم 14 رقم 5. رقم 5. رقم 5 شیر پلنگو خوکی خنک 10. رقم 6. رقم 6 21. رقم 7. رقم 7 شیر پلنگو 20. رقم 1. رقم 1 شیر پلنگو 21. رقم 2. رقم 2 شیر پلنگو 10. رقم 3. رقم 3 که سوادمو دیمو 20. رقم 4. رقم 4 12. اکاجونو بور رقم بو یگون کاس 21 21. 20 همه گیریم 10 همه گیریم 12 همه گیریم اینم بگیریم اینم بگیریم. اکوی وارادرو مرحمه شیر پلنگو وارا میدونیم 200 روبلی. شیر پلنگو وارا میدونیم شیرونار وارا میدونیم. اکاجونو وارا میدونیم. شیرونار وارا شده 200 300 روبلی تویست. وارا 300 روبلی. کو اکوی وارادرو یگون کاس هستای. شیر پلنگو وارا شده رقمی 6 رقمی 1. 6 نشون دو 7 میریم. اکوی وارادرو یگون کاس هست شیر پلنگو. اکای سوالمو رقمی 3 این نرو بیمکا. اکای سوالمو رقمی 3. یا اودام بودن با جان خدمت هم میگیریم. اکای با حضور شیر پلنگ. اکا علی رقم 4. اکا علی رقم 4. رقم 2 5 7 شیر پلنگو اکای شروع رقم دوباره ندارید. اکای شروع اکای با حضور پول دوم اکا جون اکای شروع رقم 7. رقم 2 5 شیر پلنگو 2 اکای کلوبای قربون. اکای رقم 5. اکای رقم 5 میگم بودرو. دو نباشد اکای قربون رقم 2. اکای قربون رقم 2. اکاجون راکت هم که قربون جون راکت هم که او میگه من شیر پلنگو 1800 روبل او شاه کسی میزنه. گلا دا او کا کلمه کفون اسا کردیم. این ناش همین شیر پلنگو خوش اومدین. او شوا کسی میزنه شیرینار او شوا. هر کی ما رو یو کا شاید ما هم عقل داریم روز او رو یو کنیم. شیر پلنگو چی بونو زید دست منه. شیر پلنگو رقمی 6 نشون داد رقمی 7 بین شیرینار. گلا دا او تا کردیم کفون اسا کردیم. همه کسا خوش اومده شیرینار. همه کسا خوش اومدین. بریم شیر پلنگو بریم. دارشی بوشی گزاوات تو سواد بوزی مانه که بارود. اکای بارود اوزور نیست. چیکار کجا اوزور نیست؟ اکا اوز نیست شیر پلنگو. اکا اوز نیست شیرینار داگوش خیلی از تلفن خودم اوز اومده تا نباشین داگوش ما اوزور ما فهمیده تا چه نیست شیر پلنگو. هست کو. ما اوزور خودم شیر پلنگو فهمیده ما داگوش نباشین دور شیر پلنگو فیلم داگ پیش خدمت بو. سوزا ورودی میره شیر پلنگو. اکای سواد مرود شیر پلنگ 600 300 روبل دیگر نمونه این نرد بینم. اکای علی 4 5 1500 900 دیگر نمونه این نرد بینم. اکای شروع رقم 7 700 400 دیگر نمونه این نرد بینم. اکای قربان پرود اما اوشدی یعنی 3 4 5 6 7. اکای باروجون دا او چرد بنویسید بعد اکای محمد ظریف خیشه بچه اکای با حضور بختونید. توغرا اکای باروجون کلمه رقم ما. اکای سواد جون تایور شده. درد بیم اکای سواد چند خنه بودی اکای خزاردو بودم. نه اکای کلوب جون از کارتا دا وزیر رفته است کارتا دواره 300 روبل دیگه دست ما داشته بچه. بریم. رقمی ها. اکای کلوب جون و کارتا دواره بود 100 روبل دیگه دست ما داره. رقمی ها. رقمی ها 22. او رقم 1. رقم 1 شیر پلنگو 21. نه پس. نه پس. توغرا کجون رقم 2
رقم 2 21 رقم 3 رقم 3 نزوید 20 رقم 4 توگه که براجون رقم 4 شیرپانانگو 21 رقم نزویده سن شیرپانانگو رقم 5 او زوید 3 تداما اوش شواکار رقم 6 رقم 6 21 من گفتم نیمی پاد زد کی نزد رقم 5 میون پیون هم ولا شکافت اکا اوش شوا رقم 6 میره شیرپانانگو او میگین پیسته دنقره بله 3 پیسته دنقره چخه نفهم که زمین دو عرالش که تمام تو خه زمین دو عرالش که تمام همه خیلی بگیریم شیه باشه کشیم شد تمام و خیلی مگه بلیف خیلی مخواهد کنیم خیلی سوشو شاید بین اکه قربان جون شیه پلن رقم دیتا پافتور بکی اکه جون رقم 15 رقم 6 اکه علی اوش شواد 3 پیسته دنقل خیلی نوشگی باب نیکی باب کریم 3 دختر کبر اومده بلیف نکن آخه اکه جون بلیف نکن کارتا علاش نمیشه اکه قربان جون اکه قربان جون بلیف نکن نمیشه شیه پلن اکه علی 1800 900 2700 2400 دیگر اکه کلوب اوش دین اکه قربان اکه شروع 300 روبل دیگر نونا اکه سوال مرو شرینا 200 روبل دیگر نونا اکه قربان جون شیپانا رقم دیتا پافتور میکنه اکه جون ما اکه قربان جون بلیف نکنه اکه جون کارتا علاش نمیشه اکه میبینی که یا گودا ما پادیا دادن میگیره شما کو اکه با فکر بانک ما رفت گای از بیرون یاد اکه قربان جون میگه اگه خواستم بته شما شیپانا زنده و شی نارد بین اکه جون ما اکه به حضور همیشه ده شیپانا اکه به حضور اکه به حضور رقم در بتون تا جون اکه به حضور رقم در اختر کجون 900 رو به 800 رو بیگرد اونا او میگه شیپالانگو رقم 6 میگه کسی میزنه او شوا رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 21 رقم هم یک که زورش نرسید یک خیلیش میگه رقم 1 20 همین رقم 3 نه بغض هست چی رقم 2 22 رقم 3 21 یک خیلیش میگه که سال جون لینگوش میگه رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیپانانگو 20 اکاجون 22 اکای برادرم مرحمت با 300 روبلی برام بدرویم شیپانانگو برام بدرویم 300 روبلی گره شلوی نه با وارش برام 300 روبلی نه تومی شلوی نه تومی شما دین اکاجون ما وارش رقمی 6 رقمی 2 6 چون 2 7 بریم اکای برادرو کویا برادر بجیم شیپانانگو او آخه که قربان جون من نمیفهم وقت به بلیف که مقصد نورا گفتگان که یا با ما کام بلیف کنم وقت ما میون ادمنستراتور گوش من نمیخواد که کام بلیف کنی اکاس سر درو اکاس سوال مرود رقم 3 میگه بدرو را بربوزویا تمام اکاس شروع رقم 7 میگه میدرون اکاس شروع که خالد دومونده سال اکاس علی رقم 4 و 5 تمام آخر رقم یکم خوری مداوره 300 رو بودا اکه شاروخ جون خودت پول داری اکه ساعت مجو خودت اکه تمکین 100 رو بلگا که جون ما بریم شیر پلنگو رقم یکم داوره خوریمون شیر نه رقم یکم داوره خوریمون میریم رقم 7 او میگه شیر پلنگو او میگه ای نه تومینو شیر نه تومینم او میگه او ای خشم اومده شیر پلنگو همه خشم اومده هر کی ما رو یاد کرد شاید روز ما هم عقل داریم اون رو یاد کنیم
دینا بعد خراب بوی داد در خدا دروغ نکنه 7 8 بوی دادشون داد کارتا در خلیای ما از میگم ما یک آدم پرسیم میگن که آدمایی که بردگن اگر امروز پول کی بود نبود دیگه دینا بیسو اکای سیوش دادم یک کوز دادم شون تورا کجون اکای سواد مرود شیرپلان سال دیگر اکتا میکنی اکجون ما میریم اکای شروع رقمی صاف او اوشت ما کجون ما اکای علی 4 و 5 شیر بچه 2400 داشت 1800 دیگر ما میریم پس نه پناه تو وقت دو گالس اکای کلوب جون شیرپلان شما اکجون زنده و اکای محمد ظریف همینجا در اکجون رقمی 7 رقمی 7 شیرپلان گو رقمی 7 10 رقمی 2 اکای بهادر رقمی 2 21 ay bula şerpalango 21 تویست کارت ما کجون خطا کردیم کارت از سر میکشیم شرپلانگو دالش کارت نمیکشون 21 کارت را از سر میکشیم نه بگیم برای چی سه کارت ما دسته اودم چورتای راست که شرپلانگو بلات کارتای اکاجونو با میگم 4 تا در اکاماگه 4 تا در اکاماگه در اکای سال مرو 4 رقم تو اومدگی 4 رقم تو اومدگی کا این 21 بود اکاجون این 21 بود این 10 بود در رقم خیلی 4 کارت دیگه اومدگی اکاجون نمیکشم شا 4 رقم اومدگی در اکام 4 رقم اومده ما دیگه رقم یک فراپسکات کردم کارتاش پاس نکردم اکاجون میریم تمام یک بار دیل ببینم 21 اگر بازی دوام بده کا اکای کارت دادیم کا پروس همین کارت 10 12 10 بود 11 بود کجون کارت اگر میک شدم برام میشه شیرپلانگو کارت برام میشه 21 برام میشه بریم کارت برام میشه دو خطی 5 برام میکردم رقم یک مخوله کو یا دیگه اصلا میکشم که رقم 7 میکشم شیرپلانگو رقم 7 میره شیرپلانگو ما شیرین رقم یک مخوله مون فروموش کردم 4 3 رقم با 3 کارت ده 7 2 3 چورتای کارت اومده گرد ده 7 2 3 چورتای کارت اومده گرد بریم کسی زنه او شوا کجونو بریم 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 یا 2 3 کارت دا وجود نیست که کجونو بریم همون که برگم بگو تو اکا همینجون 1800 اکای سواد مروجون خبر سر دیگر کتاب که شیرپلان اکای شوروخ اوش دگی اکا جونو همتون بخشیش من کارتو همتون میدونم کارت بخدو قسم میگم بخدو قسم همین اکا 21 و 4 کارت بر اومده بود رقم 5 هم 21 بر اومده بود این اکا 10 بود این 11 بود چند بود اکای سواد خود 11 بود 12 بود ای 11 بود 20 بود اکا من برای چی نکشودم که من مقصد ایشش میخوام میگم برای خودی این دو کارت بگم با 4 رقم با کردم میره شیرپلانگو رقمی 7 رقمی 7 رقمی 7 20 هم تا 17 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 چوکا رقمی 6 شیرپلانگو 12 اکاجونو 3 کارت 12 نمدگی اینه ها اکاجونو اینی می رقم 21 رقمی دو گو با 22 او شامگه میریم دانش همون خمون همین اکا 21 بود دیگه تموم میریم او شامگه شیرپلانگو او شوا اکا شروع خود با 4 کارت هم شیر باشه 10 برومادگی بود با 3 کارت هم 10 برومادگی با 20 برومادگی دو میریم او شوا شیرپلانگو او شوا بیفته تکرار کنی اکای محمد ظریف رقم یک همگی شیر بچه اکای سواد مروجون
شیرپلنگ اکاجون ما تویم نارد بینو اکاجون ما مدام فندگی همتون پافتور اکاجون یا پاس اکای شروع جون پافتور یا پاس بچا اکاجون میسه رقممون خوریش دست رقم 615 رقم 6 میریم اکای علیرا اوش میگیم یکنیم هزارا بریم 6 اکای علی جون 1800 کارتا در اکاجون او میگیم 1800 پلوس 1500 دیگه 3300 میمونه 3000 شه بچا او اکای کلوب رقم یک پاس اکای محمد ظریف همینجا ده اکاجون اکای محمد ظریف رقم یک ایتو اکای محمد ظریف همینجا ده هو رقم یک همتون تاکاجون رقم یک همتون 400 روی کردی 300 روبل دیگه میمونه اکای بهادور شیپران 700 روبل دیگه میمونه اکاجون ما اکای شروع رقم 7 پافتوری اکای سوالمرو رقم 3 پافتوری او گام نیست اکای شروع اکای سوالمرو جون شیپرانگو جواب تنشروی نه بریم اکاجونو شیپرانگو اکای سوالمرو رقم 3 اکای سوالمرو جون شیبچه حرکت میکنه شرینا در رقم صفقه بریم اکای شروع رقم 7 همینجا در اکای شروع اکای شروع رقم 7 همینجا شیپران گام نیست اکاجون گام نیست اکای شروع نیستای شیپرانگو شروع نه رقم 7 مو خولی شده اکای رقمگیر رقم 7 مو خولی شده بیرون ای میدون رقم 7 که میگه شیپرانگو رقم 7 اکاجونو شیپرانگو رقم 7 خولی شده مالتی رقم 7 همتون اکای محمد ظریف رقمی 7 اکای محمد ظریف رقم 7 یک گرفتی شی باشه 200 روبل دیگه نمونه انا ها انا هو انا ها انا هو اکای سواد مرو دیمورا میمونه 800 روبل دیگهش 900 روی کردیم 700 روبل دیگهش اکای سواد مرو جون 102 فاصله دفعه میز میتونیم 700 روبل دیگه میشه بچا میریم او میگه میریم شیپرانگو که بازی کرده نکردن اوچال بگین شیپرانگو رقمو تست خودش استاد رقم 5000 رقم 6 میشه شیپرانگو رقم 6 او که رقم 6 31 رقم 7 رقم 7 20 رقم 1 شیپرانگو رقم 1 22 رقم 2 رقم 2 22 رقم 3 اکای سوالمرو دیمو رقم 3 او اکای سوالمرو زوی اندموش اکای سوالمرو 3 تکارو رقم 4 رقم 4 خاکی خنک رقم 5 رقم 5 شیپران گلا دا اوتا کردیم 20 اکاجون بور رقم 3 اکای او شامگه بسط ابوسی قانون میون پیوک میون تیو قدر میون رقم 6 مایدا که رقم 4 میری اکای سوالمرو جون شیپران او میگیم شری نه رقم زوید نکین یک دیدی در وقتی برای یک پاکش نمیرسه شیپران که برو یا بریم نر تومینو شیپرانگو همه کتاب شما شروع نه همه کتاب شما بین شیپرانگو شروع نه مو بشمو میفخریم روحان جسمان بین شروع نه یک گلا دا اوتا کردیم رقم 4 خشیدن سر کردیم هر کی مو رو یاد کرد اکای سواد مرو جون شرینر همینجا در اکاجون ما اوزود نه مثلا من ذکر میشم یا او میگم اکاجون اکای بهادور جون اکای علی جون در همینجا شیپرانگو اکای محمد ظریف یا او میگم شروع نه او میگیم اکای علی 2700 میشه بچا اکای کلوب شیبچا ای کلوب محمد ظریف او شیدا کجون اکای بهادور شرینا 600 روبل دیگه میمونه اکای سوالمو 700 شرینا کارتا 1300 دیگه میمونه 500 1200 دیگه کجون
1200 دیگر میمونه. او میگه میریم گلا دا او تا کنی شیر پلنگو رقمی 4 کفون شیر سال کنیم. رقمی 4 رقمی 4 شیر پلنگو رقمی 4 12 رقم 5 رقم 5 شیر پلنگو 22 رقمی 6 رقمی 6 شیر پلنگو 10 رقمی 7 رقمی 7 شیر پلنگو 11 رقمی 1 رقمی 1 او یک رقم محمد ظریف 31 رقمی 2 رقمی 2 شیر پلنگو 20 رقمی 3 رقمی 3 شیر پلنگو 10 اکا جانو بول رقمی 1 اکا او شامه اکا محمد ظریف ها دو رقم دو شیر پلنگ رقمی 10 او شاکه محمد ظریف او میگیم تمام از تاختو تمام اکا جان او میگه اکا محمد ظریف او میگیم یک گلا دا او تا کده کفون تا کده میرین شیر پلنگو میرین شیروی نار میرین دارشی بولشی شیر پلنگو میرین دارشی بولشی هفتور گابل سکن محمد ظریف جون دو کانسا هفتور دو پاتلیا من نارتون میشه پلنگو نارتون بینم هر کی رو یاد کن شاید روز ما رو یاد کنیم میرین شیروی نار گابل چه تقسیمش کنی شیر پلنگو رقمی 1 رقم 2 میره گل دا بوله автомат شیر پلنگو автомат میپرونه تاک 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 نارتون میشه نارتون بینم میره شیروی نار میره اکا همینجا 2004 اکا علی جان تو 2400 دیگر میمونه اکا محمد ظریف 400 روبل دیگر میمونه دو کارت دا بازی میدارم اکا با حضور جان شیپلان 500 روبل دیگر میمونه اکا سواد رو 1200 و 1100 روبل دیگر میمونه او میگه من 3 4 میره شروع نه رقم میدونه یکشون رقم 2 کی زد نه اکا بازی پراسوی رقم 1 اکا جان رقم 1 اکا محمد ظریف رقم 2 رقم 2 شیپلان 21 برای ویدیو بازی پراسو کار رقم 3 شیر پلنگو 21 رقم 4 رقم 4 شیر پلنگو 11 رقم 5 رقم 5 شیر پلنگو 10 رقم 6 رقم 6 شیر پلنگو او 21 رقم 7 شیر نار رقم 7 شیر پلنگو 22 اکالوم بول رقمی یک شدن رقم میفهمید بول رقمی کی میشه شیر نار بول رقمی شیر پلنگو 7 اکل اوشا میگیم اوشا بله اکل با 22 میجگان شما دکترجون او میگه میجگانا او میگیم اوشا و کسی میزنه نارتون میشه پلنگو نارتون بینم میره شروع نه میره دارشی بولشی تمام اکل محمد ظریف هفتور او میگه شه پلنگو او میگیم میجگان اصلا 10 بونگو تو خیلی صورتون نمونده گلام یود میره نارتون بینم شه پلنگو نارتون بینم او میگه شروع نه او میگیم رقم 11 رقم 1 میریم همه کسا شما شه پلنگو همه کسا شما دیم او پاتاون دوستان رو گونه کنید اکه همینجا 2100 روبل دیگر میمونه اکه محمد ظریف شه بچه 7 یک اختر کجا میمونه تا 800 روبل دیگر اکه با حضور شه بچه میمونه 400 روبل دیگر اکه سواد مروجون 1100 میمونه 1000 روبل دیگر او میگیم بریم داشی بوچه رقمی 1 رقم 1 شه پلنگو رقم 1 10 رقم 2 رقم 2 شه پلنگو 11 رقم 3 رقم 3 شه پلنگو 22 او رقم 4 رقم 4 شه پلنگو او رقم 4 10 بله بله رقم 5 رقم 5 شه پلنگو 20 رقم 6 رقم 6 شه پلنگو 11 رقم 7 رقم 7 شه پلنگو او 31 اکر اوشا میگم دست کی بیاد میگه کتای جو موزیکالیته اکر تو جیکسون موزیکالیته او میگه شعر نه گلند او تا کدیم رقم ها بس 3000 بعد میگه کسی بدن اوشا کسی بدن اوشا و شعر نه داشی بولشی گازاوا تو سوات
نفهمیدم شیر پلنگو نفهمیدم ولی اکه محمد علی شیر بچه اوش چوا بریم درچی اکه درخم گیرید اگه درخم بریم رخم یمی هفته پاس کنن که پاس کنن اکه شروع پاس کنن اوه اپای میجونه ای شیری نره با شما شیری مدنی بریم شیر پلنگو رخم حاضر رخم یک بریم اکه بهادر جون او میگیم نرد بیم اکه بهادر میجونه او میگیم میجونه او میگیم اکه ساعت مراد او میگیم شیر پلنگو اکه علی او میگیم اکه علی 1800 دیگه نونا اکه محمد هفت یک شیربلند 802 دیگر نمونه اکای بهادور 300 روبلی دیگر نمونه که اکای ساعت برو شیربچه 900 روبلی دیگر نمونه او مگین خیلی خیلی میگفت کم کم رقم یک شیرپلنگو 10 رقم دو شیرپلنگو 10 رقم سه شیرپلنگو او 22 رقم 4 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 شیرپلنگو رقم 7 اکاجون ما 20 اکاجون بور رقمی تو 10 بور رقمی سه اکا او شامگن با 20 میلیون پیون ازا زوی اونده رقمی سه او نوبتی میجگونه مونده که میجگونه را بزویونیم او میگن شیرپلنگو بریم گلا دا او تا کردیم میجگونه را کشتا کردیم دا شیرپلنگو نه خوندینه بریم نوبتی میجگونه را کشتا کنیم او شما ده شیره نه همه کشتا شما دیم تمونه دوستان رو گم نکنید شیرپلنگو دوستانی مهربان رو گم نکنید بریم شیرپلنگو رقم سه اکای ساعت مراد اوش چهار شیرپلنگ گل دبوله آسمان میجگونه میپرنیم تق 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 اوه بچم ما مگرم ده همه شما طول مونیم بگو اکای میجان جان شیرپلنگ 1500 دیگر نمونه اکای محمود نگمخی اکای محمد علی شیربچه 1000 آد میمون 1200 داشتی اکای بهادر جان چخیلی که یک بونز کارتا 200 روبل دیگر نمونه اکای سوال مرو شیربچه 900 داشتی کارتا زد اکادون 1000 انا 400 دیگر نمونه اکاجون میریم بشیم شیرپلنگو رقمی 3 رقمی 4 میریم او مگیم رقمی 4 20 رقم 5 شیرپلنگو 11 رقم 6 شیرینار 20 رقم 7 11 رقم 1 شیرپلنگو رقم 1 او 12 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 که سوال مودمو 20 اکاجانو بور رقمی کشی رکو 12 10 20 میمونیم 11 هم بگیریم شیرپلنگو 20 هم میمونیم 11 هم بگیریم 12 هم بگیریم ایران بگیریم شیرپلنگو شیرپلنگو وارا 200 روبلی تمام حالی بعدی وارا گلش میکنه شیرپلنگو شیرو نه وارا 200 روبلی که اگه وارا درو هستن وارا 200 روبلی دام سه کارتا شیرپلنگو وارا رقمی 4 رقمی 6 رقمی 3 علی رقم 5 علی رقمی 5 او نرد مکا ای 5 شکاف میکشیم ولی وراجون ویش 1200 روی دختم بگم بدون نکره بدون شیرپلنگو اکای بهادور اکای رقم 7 اکای 7 یک رقمات دوباره نمیدونه اکای محمد ظریف خطیب یک کارت دوباره درو نه دونه اکادون میرم اگر خودم دارم 4 دام میکشم رقم 1 رقم 2 رقم 7 خولیمون میریم بچا چوی تشد میریم اکای علی هیچ کنه دو رقم دوباره میدونی اکای علی
اکه علی هیچ اکه محمد ظریف میگه رقم یک این انا این نارد بینون اکه محمد ظریف رقم یک بله اکه محمد ظریف رقم یک شیر پالانگو رقم دو رقم هفت مو خلیمون اوه میجونا کار میکنی تو اوه شیر پالانگو رقم دو هفت خلیمون اکه خیز میگه رقم دو را بدرو اکه بهدو رقم دو را نمیدونه شیر بچا اکه بهدو نداره اکه خیز بتون اکه خیز رقم دو تمام اکه جون درو واردم شد بریم اکه خیز ورد 100 روبله برای کلون نتا شیر بچا رکت میکنیم اکه جون اکه خیز رکت میکنیم شیر پالانگ رقم هفت مون برای 100 روبله خلیمون شیر پالانگو رقم هفت مون برای 100 روبله خلیمون میریم شیر نار هم کفاف شما شیر نار هم کفاف شما دین یک گلا داو تا کردیم کفون از تا کردیم شیر نار گلا داو تا کردیم کفون ای گلا سا کردیم میریم شیر پالانگو او میگه شیر نار او میگه انا ایخ میکنیم انا ایخ میکنیم انا ایخ میکنیم رقم 5 میریم شیر پالانگو رقم هفت مون خلیای میریم بو یک اکه خیز جون رکت هم میکنیم شیر پالانگ اکه خیز شیر پالانگ رکت هم میکنیم بورنگ و دفعه چورتای نکشون یک دو سه داوره 300 روبله با جای دو تایی بکشید سه تایی بکشید تا سه کارت دیگه چورتای کشیدم یه همش عربی میجونه میریم شیروی نار میریم او نصیب بونوخ شما دی شیر پالانگو نصیب بونوخ شما دی اکه امین رقم 5 شیر بچه 1500 و 1300 دیگر میمونه اکه محمود محمد ظفر رقم 1 1800 دیگر میمونه اکه خیرجان 300 روبل با اکه خیز تاجیکستان خدی الفابان ما الفبان خوندم الفابان 100 روبل دیگر میمونه اکه خیز ندست مو دوری میریم کادوی میزنه 1000 روبل او شوا او میگین شیر پالانگو رقم 5 بکشون رقم 5 رقم 5 شیر پالانگو 20 رقم 6 میجونا کجا رفتی دوگانه تا یفتیم رقم 6 21 رقم 7 مو خولیه رقم 1 رقم 1 شیر پالانگو او ای تقدیر اوی سه تا عباس قلمی ایتیو قدرمیون میجونا و نصیبا مایده میکنیم اون شو برا رقم 2 خیاغون سه تا توز بومد کنه 22 رقم 3 خوک خنه 12 رقم 4 شیر پالانگو خوک خنه شیر پالانگو سه کارتایی که نبود اینه ها همین تیو قدرمیون مایده میکنیم عباس قلمی طرف میجونا و نصیبا بسن بریم او شیروی نه گل داو تا کردیم رقم 2 خشینه تا کردیم اکه بودو دانجا اکه خیز شیر بچه دا اوچی از دبنایست بازی میکنه اکه خیز جون شیر فلان در بودی فرانسوی اوچی از دبنایست یکم ادام خیر رقم خولی شود میریم بله اوچ هم میگیم نصیبه بیتی زیدهست نصیبه خانوم میریم شیروی نه او میگین شیروی نه او میگین تمام اکه محمد علی جون اکه دو پتر همه جنگ شیر فلان دو پتر همه جنگ تو آخیره به یکم استیبیت به یکم چی بریم اکه علی 4 5 6 شیر بچه اخته 1000 od میمونه اکه محمد ظریف 800 و 1800 میمونه 1600 روبل دیگه کارت دبوزی اکه با حدود شیر پالان 100 روبل دیگه میمونه اکه سواد مرود شیر نار 1300 روبل دیگه میمونه اکه سواد مرود همین خیلی در همین حسا اکه جون او میگن شیر پالان کام به میره شیر نار گلا دا او تا کردیم اکه هم کشیدن سال کردیم او میره شیر پالانگو رقم 2 20 رقم 3 رقم 3 شیر پالانگو 12 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 شیر پالانگو 11 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 شیر پالانگو 11 رقم 1 رقم 1 شیر پالانگو
20 اکاجانو بور رقم کشید نامعلوم 20 12 همه گیریم 21 داریم که اینجا بور رقم 4 آش همه که با 21 میون پیون همه شکست رفت پرامینا 11 10 11 20 پرامینا آش همه گیریم رقم 4 رقم 5 میریم او میگیم اکای علی جون او میگیم شروع نه او میگیم گلا داو تا کردیم دو دختر اون یک کفون خودشون تا کردیم میریم گل دخترها میکفونیم بم میویم مازور مومن تو باید خنده میمریم او تا میشه فلان گل تا میمریم او شوا که علی نمیگیم او شوا شکلی که رقمی هم مرزوی اونده معصر هم مرزوی اونده کنیسه تمون همین رقمی داد زویوندان خیلی شده است رقمی که نزویده است رقمی دو به حدیری بدای چی نزویده است من شروع نه رقمی 14 رقم 5 میریم نرتون میشه فلان گو نرتون هر کی ما رو از تو جدا میکنن اکای علی جون 1300 دیگر نمونه شیطان اکای محمد ظریف 1600 دیگر نمونه اکای بهادر اوش شیطان اکای سعادور 1200 دیگر نمونه شیرینان او میگیم ویلا داو تا کردن کفون سر کردن رقم 14 رقم 5 میریم رقم 5 شیطان گو 22 اوش سوا رقم 6 میلیون 22 میشه که رقم 6 11 نتونیش کسا رقم 7 شیر پلنگو 20 میلیون شکستن نتونست رقم 1 10 رقم 2 20 رقم 3 شیر پلنگو رقم 3 20 رقم 4 شیر پلنگو رقم 4 21 اکاجون بور رقم 5 اکا اوشا میگن با 22 زن میرین دارشی بوچه رقم 6 نالت بینو اکای علی میرین شیطان اکای بهادر جون شیرپلنگ همیشه در اکاجون ما اکای بهادر شیرپلنگ همیشه در اکاجون اکای بهادر او میگن شروع نه او میگن اکای بهادر شیرپلنگ همیشه در اکاجون پس جامعه اکای بهادر جون شیرپلنگ شما در اکاجون ما زنده و سلامت و شیرینه که در کانال بازی کرده و دستگیری می‌کردید چه که کارت نزو شیرپلنگ چه که کارت نزو رقم 15 شیرپلنگ رقم 6 میریم شیرپلنگ رقم دوم خولی اکای خیلی همجده شیر بچه‌ها اکای خیلی میرین شروع نه اکای خیلی همجده شیر نه رقم دوم خولی شد اکای خیلی همجده یک تو زنیش کنم چه شیرپلنگ برای رقم دوم خولی شد میرین شروع نه اکای علی 4 5 6 اختش 5 زد اکاجون 1300 دیگر نمونه میرین دارچی اکای محمد ظریف رقمی 7 رقمی یک اخته 1400 دیگر نمونه که میرین دارچی اکای بهادر برامد اکای سعادمون شه بچه‌ها اکای سعادمون رقمی 2 شیر نه اخته اکاجون 1200 شونه 1100 روبل دیگر میرین اکاجون شیرپلنگ رقمی دوم خولی یک دسته 4 5 6 رقمی دوم خولی شروع نه رقمی دوم خولی اکوگیرو رقمی دو هیچ نمیگه شیرپلنگو اکاجون بولگا میگه رقمی دو خولی او رقمی دوم خولی آدمای بوزینگر ویگدی نرود او میرین شیرپلنگو میرین اکاجون هیچ کنه گره خمویا کمه گیریم میریم شیرپلنگو برای بودیمون پرمان نشاگفتا رقمی 5 رقمی 6 میریم رقمی 6 ما میگیریم اکای محمد ظریف باسه کرد بازی میکنی من دفتر ندارم اکاجون رقمی دیرم بیتون تا رقمی 2 اکای محمد ظریف 1100 دیگر نمونه رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 دودم تاکا رقمی 1 شیرپلنگ 22 رقمی 2
رقم 2 20. او میگیم رقم 3. رقم 3 10. رقم 4 شیپالانگو. رقم 4 11. رقم 5. رقم 5 شیپالانگو 12. اکاجون بور رقم 1 اکل او شامگه میریم داشی گوشه رقم 2. بعد میگم اکل دست اومده میگن هر کی ما رو یاد تا شاید روز ما هم رو یاد کنیم به جان میگیم و شروع نه میریم داشی نه تومی شیپالانگو نه تومینم هم کساخ شما شروع نه هم کساخ شما دین و گلا داو تا کردیم کفون از ساعت شیپالانگو رقم 1 زال اکاجون ما شیپالانگو رقم 2 رفتیم شروع نه ما با شما روحان جسمان میفخریم او میگیم تمام فقط او میگیم میریم اکای علی 1300 دیگر نمونا اکای محمد ظفر 1100 1400 دیگر نمونا اکای سوال مرود 1000 روبل دیگر نمونا اکا جونو اگه کس رقمگیر باشه شیپالانگو بگیر اکا سه رقمی دارن رقم بگیریم بتیم پوشروی نه اکای رقمگیر اکا کس نیست اکای رقمگیرو میره شیپالانگ رقم 2 او رقم 2 شیپالانگو سه تموهی قپا اکای بهودو نه رقم زوید رقم 3 رقم 3 11 رقم 4 شیپالانگو 10 رقم 5 شروع نه او سه تا دهونه که موهی قپک میون شکستگی اکاجون رقم 6 22 رقم 7 20 رقم 1 شیپالانگو 32 لیکن به فویده اکاجون بور رقم دیگر اکال او شامگه میون پیون شکست رقم 3 میریم نرتون شیپالانگو میون 5 با 3 تا 10 شکست اونا شاو بود میره شیپالانگو میریم نرتون شروع نرتون هم مکسا خوش آمدین شیپالانگو هم مکسا خوش آمدین میریم درشی اکادونو که رقم گیرن شیپالانگو اکای که رقم گیرن اکادونو رقم میگیریم رقمو خولی ها شیپالانگو توی در یک دو هفت بله اکای سفردو یک دو هفت شیپالانگو اکتا اکادون میریم میره شروع خیلی اکون کم بیاید بازی دور اکادون با اکون رقم مگر پاس که بچه ها بازی کنم میره شروع نه میریم او نه تومی شیپالانگو نه تومینم هم کسا خوش آمدین میریم شیپالانگو اکای علی 1600 روبل دیگر نمونه اکای محمد ظریف 1700 روبل دیگر نمونه بس اکای علی 1300 شکجون 1000 دیگر نمونه اکاجون کارتا محمد ظریف کو اکای محمد ظریف 1700 دیگر نمونه اکای سعد مرجان شیپالانگ میمونه اکاجون ما که بوشی انا نه 100 روبل دیگر اکای علی اختا 1000 دیگر نمونه شیبچه 1000 دیگر او میگه میریم رقم 3 شیپالانگو 12 رقم 4 20 رقم 5 شیپالانگو 20 رقم 6 شیپالانگو 10 رقم 7 شیپالانگو 22 رقم 1 شیپالانگو 10 رقم 2 شیپالانگو خوکی خنک اکاجونو بور رقم بو هفت اکار او شامگه همیست میخی براماد کلیس اینی میخی همیست به هد براماد سوز کلیس 22 قطزا او شامگه میریم رقم 1 او میگیم همی هفت داده است اکای شروع بود بیچاره یک بونه داده میره شیپالانگو بریم نه تومینو همه کسا شما شیپالانگو همه کسا شما دیم نه هر کی ما رو یاد کرد شاید روز ما او رو یاد کنیم شیپالانگو یک بار اکاجون سه تقسیمش کنیم یک بار سه تقسیمش میکنیم رقم 7 رقم 1 میریم اکای علی اکای سعد مراد شیپالانگو همینجا دین اکاجون ما
شیر پلنگو اوزتا برید همینجا باشه شیروی نه یک اوز بدون شیر پلنگو او میگه شیروی نه او میگیم نه کاله چیز گفتم چیز نیستم اوه مسلمان که خوش آمدی دختر جون دوباره پجالو اکای سعید 08 سلام علیکم خوش آمد اکا جون اکای علی شیربچه 700 روبل دیگر میمونه اکای محمد ظفر شیربچه 1700 2000 دیگر میمونه اکای سوازمون 800 روبل دیگر میمونه اکای سوزی هم شکر خدا اکا جون خوش آمد شیر مسلمان که بازی میکنی شکر خدا اکای سعید جون الحمدلله خدا که سوزی خوشه پناه کم نموش اکا جون در کانال مو رقم یک شیر پلنگ رقم یک شیر وینر ده رقم دو شیر پلنگو ده رقم سه 21 رقم 4 شیر پلنگو 11 رقم 5 شنوختون تا رقم 5 شیر پلنگو 11 رقم 6 10 رقم 7 شیر پلنگو 21 اکاجونو بور رقم بو همه 7 چی 10 21 اکاجونو 21 شیر پلنگو باراش ده اینا میگیریم شروع اینا باراش ده مرحمت وارا میدیم نصیبه شنوختون نصیبه بونو بره شیر پلنگو اکاجونو ما واراش ده شیر پلنگو شروع اینا واراش ده رقمی 3 و رقمی 7 اکاجونو 3 اکو خوشا نشون دو رقمی 4 میریم اکوی وارادرو یکم کسی سا شیر پلنگو اکوی وارادرو یکم کسی سای اکای محمد ظریف چورا میگه اکای محمد ظریف رقم خودم بگی شیر پلنگوزی اکای علی نیستی شیر بچه‌ها میگه اکای گفت من نیستم خیر رقمش میتونم در اکای محمد ظریف رقمی 4 و رقم 1 اکای محمد ظریف تمام اکای ولی جون رقم چه اختی اگر اکای سعید بوز نکنه رقم چه اختی 4 اکای محمد ظریف رقم 4 میگه دیگه هیچ که داور نداره شیر پلنگو رقم 1 2 6 5 داور خالی مونده شیر پلنگو اکای محمد ظریف هیچ که نداره رقم داور بدورون اکای علی 5 6 این نارو اکای علی دمیجه شیر بچا اکای علی 5 6 اکای علی 5 6 درو وردای شانسمی وارا سسالی شیر پلنگو رقم 1 2 خالی مون وارا سسالی رقم 1 2 خالی مون اکای ولی جون وارا میدونیم میجنگه شیر پلنگ وارا میدونیم میجنگیم شیر نه وارا میدونیم هم کسا وارا میدونیم میجنگیم اکای قربان رقم 1 تمام اکای قربان رقم 1 گفتای شیر پلنگو رقم 2 خالی مون سه بول کارتا تمام اکاجون 3 بول کارتا میبینیم شیر پلنگو رقم 2 خالی رقم 2 خالی مونده شیر نه رقم 2 خالی مونده اکای رقم 2 شیر پلنگو خالی مونده بله شیر نه درک گیره میزنم خیر خدمت بگو خاکر ولی جون هم میدونی که میدونم میگی چه باشه تمام همین که اومدی که میدونم میگی چه فلان میریم اکو گفتن که سه تقسیمش کن شوگی اینا شوی پلنگو اینا شوی پلنگو رقم است تو بگی بله رقم 4 شوی پلنگو سه خشن رقم نشون دیگه بود درا هیچ کنه میگه شوی پلنگو نیست رقم سه بریم نه هیچ دادم میکنه شوی پلنگو مردم ناراحت نمیکنم تو که مردم
بازی کنم. یک دو سه دو مون خالیمون شروع نه رقم دو مون خالیمون اکای قربون جو پروش اومد من شیر پلنگو اکای قربون او شدیم اکای امین 700 مونگی شیر باشه 100 روبل دیگه میمونه اکای محمد ظریف 2000 دوشه 1700 دیگه میمونه خونه درو میگیرم گال نسا کجام توگرای شیر پلنگو یکیم هزار او شاک کس میزنه ایرسم 4 میکشم گلی کتاگی تو تاونی دوستان نکن بره شیر پلنگو رقم 4 رقم 4 شیر پلنگو رقم 4 12 رقم 5 رقم 5 شیر پلنگو 11 رقم 6 رقم 6 شیر اینا 20 رقم 7 رقم 7 شیر پلنگو او 20 رقم 1 اکی گرفت رقم 1 اکی قربان رقم 1 شیر پلنگو 20 اکاجونو با چیشی وراش چی والو با هم 12 همه گیریم ای شیر پلنگو رقم 3 رقم 3 شیر پلنگو رقم 3 10 همه گیریم 11 همه گیریم 20 20 20 سه کارتا که 12 نبود پداناتو دایجا بیام شیر پلنگو وارم درویم شیر پلنگو یکیم هزار بود دسته کس 500 روبلی اکای سوامرو قلب رقم تنک تو هم جامعه می هوی بخی کسیم سرکشو کشو دموش شیر پلنگو وارشش بالا 500 روبلی بالا اکای سوامرو جان نمی دوی دوارا 500 روبلی اکای علی اکای من شروع نه اکای فقیدیان سه خیرت بنده کی خیلی اومده سلام علیکم اکا جان شیر پلنگو رقم 6 رقم 7 رقم 1 اکای ولادرو مرحمت 500 روبلی برام میدونه شیر پلنگو اکای ولادرو مرحمت برام میدونه اکای بحردین جان سلام علیکم اکای سوامون رقم 3 میگه اکای سوامون رقم 3 داوره درو ورده داوره 500 روبلا بریم 2 4 5 شیر بچه‌ها داوره 500 2 4 5 خولیمون شروع نه اکای بیرونا میتونن کی بدونن 2 4 5 داوره خوله شیر پلنگو 2 4 5 شیر پلنگو برای 500 روبلا 2 4 5 خولیمون 2 4 5 شیر پلنگو 2 4 5 شروع نه 2 4 5 داوره خولیمون او میگه بریم اکای محمد ظریف میگه رقم 4 اکای محمد ظریف رقم 4 شیر پلنگو 2 5 خولیمون شروع نه 2 5 خولیمون 2 5 داوره 500 روبلا شیر پلنگو خولیمون اکای بیرونه اکای فخرینجو خوش اومد اکای بحردین اکای فخرین 2 5 داوره 500 روبلا خولیمون هیچ کنا میگیره آدمای بیرون ای میدان شیر پلنگو آدمای بیرون ای میدان 2 5 داوره 500 روبلا خولیمون اکاجونو ماشه پلنگو 2 5 مو داوره خولیمون شروع نه تقسیمش که 3 تقسیم کنیم نکو هیچ کنا میگیره شروع نه یکم رقم دو شغل خبریم رقم چو خولی کردم رنده بگم گل نیست اکاجونو چند ورقه گفتم 6 7 1 شیر پلنگو 6 نشون دیگه رقم 7 میکشم شروع نه میریم رقم 2 پامو خوله شیر پلنگو رقم 2 پامو خولی ای نار تومینون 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 1 2 3 4 5 6 اکای فخرالدین جان گل نیست شیر بچه ها نصیبه نه همینجور دا بون مسلمان که نصیبه نمیدونم روز هست نیست اکای سوادمروز شیر بچه 800 داشت 300 رو بیلگرد میمونه ای نارد بینون اکای محمد ظریف شیر بچه 1700 داشت میمونه 1200 رو دیگر او میگه میره گلا دا او تا کنه کفون از ساکن شیر پلنگو ویگش 1700 روبل ای 1700 بخشیشه لكن 1000 فیلم 500
2200 рубл вигиш кадом мезан шерпаланго. Акаҷоно як кафон ки як кафони шерпаланго. Ва як бургам як шабинум. Правильно. Акаҷоно шерпаланго 2200 рубл ош шава кадом мезан рақами 7 мекшун. Рақами 7. Рақами 7 шерпаланго. Ау хоки хнук да ихиш давара буд. Рақами 1 давара буд ака қурбон. Рақами 1. Рақами 1 шерпаланго 21. Рақами 3. Рақами 3 ака суадмоди мо. Рақами 3 21. Рақами 4. Рақами 4 шерпаланго 10. Рақами 6. Рақами 6 шерпаланго 20. Акаҷоно 21. 21. Ана ира мегирем. Акои барадуро 2200 ки буд. 1100 вара ки медуроя. Шерпаланго 1100. Ана ҳа вара шуда шерпаланго. Ана ҳу. Вара шуда рақами 1 рақами 3. Акаҷоно 1100 картое ки дар бозӣ назар омада буд на шерпаланго 6 карта. Акаҷоно ҳеҷ ка надурояд дар байни ҳар шумо мекашон шерпаланго 1100 ҳеҷ ка намедурояд. Шерпаланго 1100 рубли ҳеҷ ка намедурояд дар вара. Ау мегем шерои нар, ау мегем. Акаҷоно шерпаланго шерои нар. Анвар. Акай Анвар салом алейкум. Акай Али рақами 7 мегӯяд. Акай Али рақами 7. Тамом акай Али рақами 7 додум то. Шерпаланго рақами дига ҳеҷ ка намедурояд шерпаланго. Акай Анварҷон хуш омадед. Акай Анвар вара шуда 1100 рубли. Шерпаланго вара шуда 1100 рубли. Акай Анвар о чират мераса чор намереса баъди акай валиҷон хусти шербача мерасем чират хӯсиса. Акаҷоно дига ҳеҷ ка намедурояд. Рақами 2, рақами 6, рақами 5, рақами 4 холӣ монд. Акай Алиҷон сад дори 1000 дига ракета мекунӣ шербача. 1000 рубл дига ракета мекунӣ. Мерин шерои нар мерин. Як нишон дода ҳастем мекашем шерпаланго. Ду холияй. Акаҷоно шерпаланго. Акай Муҳаммадали рагон рақам та намедурояд шербача. Да дурони мерин дарши болчи. Ау мегем мерин шерпаланго. Ау мегем. 2200 буд. Будурин 3100 бигӯша шерпаланго. Озя акаҷоно 3100. Кас мезана ош шава. Ау мегем шерпаланго. Ау мегем. Мерен шерои нар гула дао та кадем кафон та кадем шерпаланго. Нар то бинум ҳама кисашон шерои нар ҳама кисашон оде. Акай Алиҷон рақами 7 тагир та акаҷон ракета мекунем шерпалан. Ракета мекунем тақсимеш мекунем 3 тақсим мекунем акай Али. Мерен ай рақами 3 мекашем шерпаланго. 3 7 1 3 7 1 3 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Шерои нар акаҷонои ма 2200 буд. 2200 буд шерпаланго плюси 700. 2900 шерпаланго вигириш. Акаҷоно бара шудаги акаи Али пул домад акаҷон ошидем шерпалан. Ошидем вигириш шерпаланго 2900 рубл. Кас медана ош шава. Акаҷоно да ҳамиҷа акай Али ҳамиҷа шерпалан. Акай Али ҳамиҷа дай кафон. Рақами 3 ҳуй мекунам. Рақами 3. Рақами 3 шерпаланго 10. Рақами 7. Рақами 7 11. Рақами 1.
акай Қурбон рақам 1 11. Акаҷоно байни ҳарди ака мекашем рақами 3 айбозӣ пари мерем. Ака дигар ҳеҷ ка намедонад 2900 агар тақсими 2 кунем 1450 1500 вара шуда шепаланго 1500 ҳеҷ ка надорад дар байни ҳардишон бо мекашем. Агар розӣ бошам папшон мекунем, розӣ набошам мекашем. 7 11 ака чӣ зад? Бешухӣ? Ӯ ҳам 11. Али 12 бале шепаланго. Бале бале акаҷоно бурди рақами 2 рақами 7 акара ош шава мегем ба 12 миён пиёни рақами акаи Қурбона шикаст. Ау мегем шерои нар, ау мегем. Акаи Алиҷон 2900 рубл ош тана шава шербача, ош тана шава. Мере шепаланго. Нар томбину шерои нар. Акаи маъруф ау нард бинум акаи маъруф хушони шепаланго. Акаи Алиҷон ош шава шербача 4 5 6 гап нест акаҷон 4 5 6 айхта карди. Пафтор будамш мегем шепалан. Умме ҳам телефони мара овара читари телефон шуд намефаҳмам чӣ вақт дод. Ана мере шерои нар мере. Акаи Маъруфҷон салом алайкум рақами 7 зад рақами шепаланго 1 мерем. Акаи Соҳатмуроҷон худум 300 гадаи шербача пулат мераса бозӣ кардан мегирад картод мезоя шепалан яки мезоя. Яки мезоя шери нар яки мезоя. Мере шепаланго холи нест. Акаҷоно як бор очиата мехонум шепаланго як бора очиат кунем як очиата хонум. Акаи Балия шепаланго акаи Анвар ҳаминҷа дай акаи Балиҷон ҳаминҷа дай ба фикрм нест акаи Балия акаи Анварай акаи Маъруфай ба акаи Расулбо акаи Расул акаи ба акаи Маъруф акаи Расул ба акаи Маъруф. Акаҷоно меисен рақамо тез холиш ресай. Акаи Али 4 5 6 адро 2900 2600 дигар. Акаи Музаффар 1200 акаи Музаффар ягон рақамта пас намекунӣ акаи Музаффар 27. Акаи Музаффар яка пас кардай 1200 дигаш. Акаи Соатмурод 300 200 рубли дигаш. Шерпаланго рақами 1 мон холӣ мон. Акаҷоно рақами 1 мон холӣ мон. Акаи Очият акаи Валиҷон акаи Вали рақами яка мегир шерпалан. Ба ҳамин рӯз як ганда баромад кардагане ки акаи Маъруфҷон акаи Вале намепурсӣ акаи Маъруфҷон бахта мепурсӣ шербача акаи Маъруф акаи Анвар акаи Анвар акаи Маъруфҷон шербача очиатай баъд ҳамин агар акаи Анвар набоша вақти шербача шери нард бинӯ. Акаи Валиҷон ракета мекунем акаи Валиҷон рақами яка гирифтем акаҷон ракета мекунем бозиро давом метем. Касе мезана ош шава шерпаланго касе мезана ош шава. Нартон шерпаланго нартон бинум охини. Акаҷон хуш омадед. Акаҷонои ман акаи Валиҷон ракета мекунед. Акаҷон шерпалан акаи Валиҷон ҳам вақташ задкаст акаҷони ман. Рақами як акаи Валиҷон баъд акаи Валиҷон акаи Анвар набоша акаи Маъруф ҳам месои шерпаланго. Ау акаи Валиҷона пули шумо мемонад 100 рубли дигаш. Мере шерпаланго 100 рубли дигаш. Мере шерои нар рақами 7 зада рақами 1 мере шерпаланго акаи ош шава мегем я бурга мерем рақами 1 рақами 1 20 Тамака гап нест рақами 2 да ҳаминҷа месем вараш медур акаҷон рақами 2 11 рақами 3 21 рақами 4 шерпаланго 20
رقم 5 20 رقم 6 22 رقم 7 شیپالانگو خوکی خنک اکاجونو بور رقم 6 اکا او شامگیم اکا با 20 میلیون پیون هم اشکاز داف میره من رقمی 7 او میگه شروع نه او میگه گلا داو تا کنه کافون کافون تا کنه شیپالانگو نه کومبینم هم کسا شما شروع نه هم کسا شما دین زنده باشین شیپالانگو زنده باشین نه کومبینم میره شروع نه دارشی اکا گلش کن تمام همین اکا گلش میکنه شیپالانگو میره دارشی نه کومبینم اکای ماروجون شیپالانگ همینجا ده اکای انوار همینجا ده شیپالانگو 4 گل کن تمام 4 گل کن یک 4 گلی میریم رقم 6 زد شیپالانگو رقم 7 میریم 6 زد اکای ماروجون شیپالانگ میرسیم اکاجون ما خود رقم خلی میشن شیپاچا یکم ختم میتونم اکاجون ما اکای انوار نباشم میریم اکای علی 4 5 6 رقم زد 2900 دیگر میمونه اکای معروف 800 روبل دیگر میمونه اکای سوالمرو شیباچا 100 روبل دیگر میمونه اکاجونی ما اکای ولی او مشینار تومینو رقم 7 هم میکشن شیپالانگو رقم 7 رقم 7 شیپالانگو 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 شیپالانگو 20 رقم 4 او خوکی خنوک ده رقم 5 رقم 5 شیپالانگو 12 رقم 6 رقم 6 20 اکاجونو بور رقمی با فکر رقمی دیگه اکای مزافره چی اکاجون 21 کدای 20 10 12 20 11 20 اکا بور وارا 21 کوارا 20 10 12 20 11 20 اکاجونو بور رقم 2 او شامگه میرم رقم 3 او میگین شاش و شانه دو او شاش شیپالانگو میریم نه تومین شیپالانگو نه تومینم رقم 2 او شامگه اکایی رحمت بله باش رقم 2 زاد مسلمان که دوباره پجال اومد میریم شیپالانگو او میگن شروع نه رقم 2 زاد رقم 3 میریم کات میدن او شوا میریم شروع نه بو 20 آرانه بو 200 برای اکاجون 200 روبل اومد اکا علی جون شیباچا 2600 دیگر میمونه اکای مظفر 1200 دیگر میمونه اکاجون اکای سوالمرو جون او اوشی اکای ولی جون 100 روبل دیگر میمونه او میگه بین داشت باشه نار تومینو بوزیرات ندارو ندارو اکای ولی جون بوزیرش ندارو دا افیتا پیش شیباچا رقم 3 رقم 3 شیپالانگو 11 رقم 4 رقم 4 او 31 رقم 5 رقم 5 او 31 رقم 6 20 رقم 7 31 رقم 1 شیپالانگو 20 رقم 2 20 اکاجونو 31 31 31 اکای ورادرو او کافونوش ندارو اکا عبارت افیتا پیش میشه اکا ولی جون افیتا پیش میکشه فلان اکا وارش ده 200 روبلی شروع نه وارش ده شیپالانگو وارش ده رقمی 4
5 7 4 نشان داد رقم 5 میشه پلنگو اکای سوال مو رقم 6 گفته رقم 3 اکای سوال مو رقم 3 اکای علی رقم 6 3 6 اکای راست بو رقم 1 اکای راست باز یک میتونم مثل سوی بشنه داد رقم میتونم اکای مظفر رقم 1 تمام دوری اکای مظفر خواهد جون دوگیر اول اکای جونو حوز سوی بشنه پرسیم اکای رسول یکم گفته گشته پلنگو اکای رسول جون حوز میسیم خود دوباره یکم یوچلاتی اکای مظفر رقمات دوباره نمیدوری اکای جون اکای مظفر کی بوش حرکت کنه تمام اکای مظفر نداره یکم دوباره نشگه که اکای رسول وای او چقدر بود رقم یا اکای رسول دمیتون رقم یک درا میریم اکای رسول جون اکای تا میکنیم اکای رسول جون اکای تا میکنیم دوش دوباره خیلی بشه فلان میریم یک اکای ولی جون ای اکای ولی جون رقم یک اتیا و خاکا جون اکای ولی رقم یک تا میگیری بله بله اکای رسول جون رقم درا میتون تا اکای رسول رقم دیا اکای ولی جون رقم یک میگیری اکای ولی جون اگر رقم ولی جون انا از ما رقم چند رقم یک میگیری اکای جون رقم دنیا رقم جد اکای رسول میتین رقم یک تا اکای ولی جون تشم دو اگر هر چه اکای رسول میتون اکای رسول جون رقم یک دیشه باشه اکای میره ما میگم بوزو میکنیم ویگوش 1200 روبل میره شیفرانگو اکای سوال روجو 100 روبل دیگه اکتا میکنیم اکای معروجو دو برام شیفران اکای معروجو هر چه دو رقم یک دیگه اکای رسول اکای یک تا شراف شیفران او اکای زمو او چارو کی داره یکم او چار ما روبل برات میدونم تو بازار نو سه تقسیم میکنیم اکای علی جون حوز بعدی والا پول داره اکتا میکشه بچا رقم 4 نشون رقم 5 میره اکای پولش اومد میریم شما از تمام اکای سوال مرود او میشین شیپلان اکای سوال مرود جون شیبچه راکتا میکنه اکای جون ما اکای سوال مرود 200 روبل شیبچه راکتا میکنه شیر پلان راکتا میکنه 200 روبل اکای جون خالی او اکای جون 200 روبل راکتا میکنه شیر نه اکای علی رقم 6 شیبچه میمونه اکای جون 2400 دیگه اکای رسول رقم 1 ده اکای جون اختای میمونه او اکای جون اکای سوال مرود جون خود او اکای جون 200 روبل راکتا میکنه شیر پلان 100 روبل نه 200 روبل اکای سوال مرود جون او بوده اکای جون اخیر از 100 کارت تابوزی درو والو شیر بچا ما دا پون اکای ولی جون بوده ما ودم فکر کنم 100 روبل داره کو اکای ولی جون بوده شیر پلان اکای علی جون 2000 درافت همجا تا خط زدم شو او دوستون دین ای روز میره شیر پلنگو اکای سوال مرود جون 100 روبل دیگه راکتا میکشه بچا 100 روبل دیگه میریم یا بور دیگه اکای جون اکای علی پول درافت اکای علی جون 4 و 5 شدرو واردین 2600 شیر بچا 2400 2000 راکتا کردن 400 روبل دیگه میمونه اکای سوال مرود رقم 300 روبل دیگه راکتا میکشه بچا اکای روسلان رقم 1 درو وارد اکای جون ما میمونه او میریم او میگیم دوشش میپسه کی خطی کی 500 میره و 1200 روبل ویگی شیر پلنگو میره میکافونو شیر پلنگو میکافونو هیچ که خطیش که میره رقم 5 اکای رقم 6 خطی یگم کاسه میره شیر پلنگو رقم 5
رقم 5 20. رقم 6 10. رقم 7 شیر پلنگو 22. رقم 1 تج دوباره بود. رقم 1 شیر پلنگو 11. رقم 2 20. رقم 3 کس و ادمو دیمو. رقم 3 خود پیکنه رقم 11. رقم 4 11. Акадёно буд рақами 7. Акара ошамаги шерпаланга ба 22 миём пиёни ҳама шикаст рафт. Правильно? Ошамаги шерпаланга мема рақам 1. Акай Муҳаммад Зарифа ошамагин. Аум мегин шерпаланга, аум мегин ошамаги мерин. Акай Суадмуро шерпаланг пафтора акадёни пас шерина. Акадёни ма пафторио пас. Аум мегин шерпаланга, аум мегин гила дау сакарин. Ҳа. Худа ҷаб дам бишма хатам ошам гав шерпаланга. Сепас деталь мем. Габла такай салмоҷон шерпаланг нарид бин акадён нарида кер дафтамат акадён хушома шерпаланг хушомади ду ҳафт пафтор. Габла акай маъруф ҳамдеда шерпаланг акай маъруф тамом акай маъруф рақами 3 шербача ихтар мерим. Акай маъруф ҷо рақами 3 худуд. Рақами 7 зада рақами 1 мерим. Аум мегем шерой нар аум мегем. Мерим. 1200 рубл вииш шерпаланго. Мерим. Акай Али шербача 100 рубл дигар мемонад 2000 та ракета кардем. Акай Музаффар 1200 шир месавад 2400 мемонад 2200 дигар. Акай Суалмур буро ман хушомадӣ мега акая. Акай Валиҷон о оши шербача мерим шерой на рақами акай маъруф рақами 3. акаҷон ракета мекунем гузар давом мекунем. Тамом акай Валиҷон ягон рақам дига хориҷ шуд дахил мекунем шерпаланг. Ау мегем шерой нар ау мегем гила дау та кардем акай маъруф ҷо ракета мекунем гузар давом мекунем. Акай маъруф бата букафон шербача ман чон ду бур се бурдан боша. Шеф хисай хуб. Акай маъруф 600 рубл шон 500 рубл кас биши. Ё фаҳм такя. Акай Али 4 5 6 100 шондагиай. Акай Музаффар музу фамилия ду ҳафт фамилия акай ду ҳафт. Мемонад 2200 шуд. Акай Валиҷон рақами 1 ош. Акай маъруф рақами 3 500 дига шуна мекафонӣ. 600 рой ка. О, мекафон агар пули як тамом шуд ки ракета кана барноми. Акаҷоно 5 минута гам шогир мешав зум меёше панаго хофиз дига ёфтад шогир мегӯш миш. Салом алейкум акаҷоно. Салом алейкум як мекафон. Ҳа тунда бур бори шерпаланго. Гавнес шерпаланго рақами 1 шерпаланго. Рақами 1 ба 22. Рақами 2 акоима. Ба 20. Рақами 3 шерпаланго. Ба 20. Рақами 4 акоима. Рақами 4 ба 21. Рақами 5 шерпаланго. Ба 22. Рақами 6 акоима ки боше. Ба 11. Рақами 7 боша ако. Ба 20. Акаҷоно бозӣ вара шида як 5 ба 22 вара кардян акои варадро марҳамат мекунем шерпаланго. Як 5 ба 22 вара кардаи шерпаланго марҳамат мекунем. Акои варадро марҳамат мекунем. Як ша нишонда рақами 2 мерем шерпаланго. Акои варадро 300 рубли вара. Шерпаланго 300 рубли вара. Акай Муҳаммад. Акози акай Алия бинем чӣ мега акаҷон як лаҳза акай Муҳаммадҷон. Шерпаланго вара. Акои варадро неста 300 рубли вара. Шерпаланго соҳибои рақамо акай Алиҷон.
Оли акаҷоно як лаҳза соҳибои рақам мегӯянд ака. Акаи Музаффар 2.7 акаи Музаффар акаи Алӣ шерпаланго рақами акаи Маъруф акои як лаҳза шерпаланго 300 рубли вара соҳибои рақамо медроре ё не? Акаи як лаҳза акаи Валиҷон як лаҳза ака соҳибои рақам ответ битанд. Акаи Маъруф акаи Алӣ акаи Музаффар акаи Зариф тамом ака. Акои ягон кас надорад ҳаме ҳарда акода мекашем. Акаи Маъруф гуфтаи сера гир. Акаи Маъруфҷон 3. Акаи Маъруф рақами 3-ра гуфтаи бигӣ. Акаи Алиҷон рақамот пастаа. Акаи Хирҷон як дамак соҳибои рақам 2.7 соҳибои рақам охир ака 2.4 акаи Алиай 4 5 6 акаи Алиай шерпаланг акаи Муҳаммад акаи Музаффар тамом ака. Акаи Хис 2.4 рақами 2.4 бо ки гуфт агай акаи Қаҳрамон рақами 4 5 6 4 6 мегирӣ акаи Алӣ намедорӣ варада шерпаланго соҳибои рақам акаи Муҳаммад акаи Музаффар хайна рақами 4 Музаффар акаи Алӣ соҳиби рақам 4 6 гирифт. Ака 5 давара акаи Алиҷон 5 давара 4 6 мегирӣ акаи ма 4 6 мегирӣ. Оли ако як лаҳза ман ҳамин рақамҳоро ҷамъ кунам шерпаланго. Акаи Алиҷон 4 6 акаи Алӣ гуфтаи 4 6 мара бигӣ ака ракета мекунад. Акаи Валиҷон як лаҳза сабр кун ака. Акаи Маъруф 3 акаи Хис 2 акаи Алиҷон 4 6 1.5 вара рақами 7 рақами 7 кӣ мегирад шерпаланго рақами 7 рақами 7 холия шерпаланго рақами 7 холия акои барадро марҳамат акаи Қаҳрамон 7.4 шерпаланг 7.4 тамом ака 7.4 шерпаланг ракета мекунӣ 7.4 шерпаланг 7.4 ракета мекунӣ бигириш 1800 рубл шерпаланг. Акаҷон ҳозир мебинам телефона биёр кӣ сӯрой каде баша баша телефона биёр ҳаво мегем мерем шерпаланг мемонемуш мебиремуш акаҷоно мегиремуш рақам якшаншон зуд мерем ҳаво мегем мерем шерпаланго ҳаво мегем мерем натон бинум шерпаланго натон бинум акай биёй ҷоя бачаҳо акаҷоно ҳозир як лаҳза акай Алӣ ака ҳозир меояд ҳозир мебинам
اکه علی جان حوزی میبینم چوروشش ای بچه بیارم تلفن تا اکه قهرمان اکه مظفر رقم گیری ای بچه حافظ حوزی اکه جانو حوزی جاوید ای بیار بینن سومای مردم ها ای بچه بیار کی وقت اینجا او بیا اینجا حوزی بیسال دماسون روی کدام حوزی خیادم بیا همیا بی تلفن تا بیار نمیخ اکه قهرمان اکه علی میگه راکت اکدم اکه خیش میگه راکت اکدم دو طرف از صد شد سه برای صدیار اکاجون این بیاکس کوتاه تلفن بیار او بیا اکه جانو یا مینوت شیر پلنگو یا مینوت تلفن اینم یا بیارا اکه جانو یا لحظه هم تلفن کن طرف پرابلم اشیدگی اکه قهرمان آمد سمد اکه خیس با فکرون سمود اومدگه اکه معروف شیرپلنگ دسته دیگر میمونه اکه جانی ما اکه علی میگه راکت اکدگی هم اکه معروف جون اکه علی همه اکه علی بی کسومش اومدگه ای اکه جونو یا لحظه شیرپلنگو یا لحظه شیرپلنگو یا لحظه ها یا لحظه اکه جونو خوش اومده شیرپلنگو نرتون بینیم اکوی ما یا لحظه شیرپلنگو یا لحظه میسته ویگیرس 1800 بول کده میزنه و شکی جان شوا خوش اومده شیرپلنگو همه کسا خوش اومده شیروی نر خوش اومده اکه جونوی ما خوش اومده نرتون بینیم اکوی ما اکه همه خطی اکه چک تا پارتوی میشوا اکه جون نمی یا لحظه میکفونم همه اکه علی جون بینیم 100 دوش اکه جون ما در رقم درو واردگه 4 و 6 درو واردگه باید 500 سمی دیگه بمونم این که 500 سمون اکه علی روی که اکه جون همه تون باشیش بیرون مختم شد بود نخواست بیرون بیرون که میکنیم ویسا یا اکه دانجو دالی نشونو تمام 500 سمون اکه بابو اکه علی 500 شما دیگه اکه علی جون او مشین سری دیگه داشته اکه قهرمان ما اکه قهرمان پول شما دیگه تمام اکه میکفونم چه اکه خیس چی اکه خیس 200 میگه اکه 200 شما دیگه سر دیگه دو اکه جونو ایده میکفونم کارو میزن 1800 سمون شوا رقم 2 با 11 رقم 3 شیرپلنگو با 11 رقم 4 اکوی ما رقم 4 هم ببینیم که چی میگه رقم 4 با 11 رقم 5 شیرپلنگو با 12 با 20 رقم 5 با 20 رقم 6 با 20 رقم 7 شیرپلنگو رقم 7 با 20 رقم 1 گوشه اکه جونوی ما با 20 اکه جونو بردی رقم 7 اکه را او شما میگیم با 21 زده او شما میگیم او شما اکه رقم 7 اکه دم اکه قهرمان رقم 7 اکه قهرمان او شما میگیم اکه او شما میگیم اکه را او شما اکه قهرمان او شما شیرپلنگ 1800 سوم او میگیم یا تا لایک هم میزنیم شیرپلنگو لایک فراموش نمیکنیم او شما اکو اکه علی جان پفتوری شیرپلنگ اکه ولی رقم 1 پفتوری اکه ولی اکه علی 2 7 اکه مظفر پفتوری سا شیرپلنگو اکه علی جان اکه ولی جان نرتون بینون شیرپلنگ
акай вали ҳафтору шепаҳанг акай али акаҷоно ҳафтор боше сума ракета мекунем акай вали гуфтаи сум омад ҳозир мебинем ака ҳозир мебинем шепаланго ҳозир мебинем омадай ака акай қаҳрамон ватсап нанависта мега сума ракета ко ҳозир мебинем ака акай қаҳрамон буд барадагирӣ ҳозир мебинем акай али акай алиҷон шерпалан ҳафториё па ҳартон бинум ако акай қаҳрамон ба ватсапи охириш 94 кадагӣ да ватсап номро 94 охириш шинна илтимос оли мош меша мешозиам так акай қаҳрамон шерпалан рақами номро дохилиш 94 шерина 1800 шерпалан акай али атфе надо акай қаҳрамон кашина меги да ҳама рақамон да букашон акаҷоно кадр мезана шак ҷон шава акай алиҷон атфе натар шерпаланго рақамоша метем да ягон акай дигар акай алиҷон тиз здесь шерпаланг акай алиҷон акай валиҷон ҳозир акай шефа мехезонем мешина шеф ака мазааш нест ховай ба фикрам шерпаланго ҳаматонда бур болӣ акай амика алиҷон неми акай ҳамуа мега холӣ шава бабуте охи 200 дод тамом ака садд мемуна акаҷони ман акай маъруф садд мемуна 93 94 мега охир номиро акай қаҳрамон роид кардам акаҷон пул дам акай музаффар ду нависиш акай али ҳама акаҷоно ҳама каса як бо як дига месем рақами холиш намадате тамом акай валиҷон ҳозир рақам бозӣ кардиса рақами бо холиш мегирем дар хидмату шерпаланг мерем акай али даҳанҷа акаҷон акай али рақами 456 ҳаминҷада шерпаланг акай музаффар шерпаланг 27 айхта акаҷон 2200 доштим 2200 мемонад на пулшон екан барои мерем акай валиҷон шерпаланг рақами як акаҷон айхта 100 дигар мемонад мерем давши акай маъруф шербача рақами 3 айхта акаҷон мемонад 100 рубл дигар акай али ҳамиҷада акай али ҳамиҷада шерпаланг акаҷоно акай али нестай рақами акай али 100 донад ки мохи рақами 6 метем ша рақами 6 5 акай метем ша 5 метемуш ки али за охи барах акай дига кардадам охи 100 донад хеле ошуд ба охи ин таҷаррат хад мезанам охи шерпаланго рақами 456 мохоли акай вали мегам дати рақами 6 рақами 6 акай вали давати акай вали омаш шербача ахидум яда михесте удудам ҳама несутаку шерпаланго акаҷоно рақами 45 мохоли шерои на рақами 45 холи акой рақамги акай расул ҳамиҷада шерпаланг акой рақамги шерпаланг рақамои 45 чора гирако акай салоҳиддин ага чора биги мерем акай салоҳиддин ракета мекунем рақами 4 рақами 5 мохоли мо шерпаланго рақами 5 холимон ау акаҷон бахшим 10 минут бахил 5 минут хесим канал холи шуд омад акай валиҷон 200 рубл дигар мемона хавзирашда овушидем акай рақами 5 акай муҳаммадзариф метем 2000 2900 рубл дигаш
اون میگه میره شیر پلنگو گل دا او تا کنه کفون کفون تا کنه رقم 7 رقم 1 میره این نار تومون شیر پلنگو رقم 1 رقم 1 21 شرینا رقم 2 رقم 2 اکه محمد ظفر رقم 5 رو دگیم تا رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 شیر پلنگو 21 رقم 4 رقم 4 شرینا 20 رقم 5 رقم 5 او 22 رقم 6 رقم 6 پلنگو اوش چوا سی کمیون تامی هفت بشکنه رقم 7 رقم 7 پلنگو 20 اکاجونو اوش شامگیم اکایی ولی را با 300 میلیون پیون همه اشکاس میره من رقم 7 اکاجونو باخشی باخون 10 منوت کسیم جوش دان مردمی مو اون میگیم شیروی نه گلا دا او تا کردیم شیر پلنگو کافون کافون سا کردیم شیروی نه کافون کافون سا کردیم میریم شیر پلنگو میریم هر کی ما رو یاد کرد شاید روز ما هم او رو یاد کنیم اکای ولی جان دو طرفه گه کهی اوه اکای دو ساعت دیگر هم نگه شیر پلنگ دو ساعت دیگر هم نگه دو ساعت دست ما دوری شیر بچه دو ساعت دوری بو کرد جانم زد میریم شیروی نار این نار تومین شیر پلنگو نار تومینون میریم رقم 6 رقم 7 شیر پلنگو زنده و سلامت باشه شیروی نار زنده و سلامت باشین هر کی ما رو یاد کرد شاید روز ما هم او رو یاد کنیم شیروی نار میریم اکای مظفر شیر پلنگ 5 2 7 اخته کجون میمونه تا 1500 روبل دیگر اکای ولی جون 200 داشی کارت زد میمونه تا 600 روبل دیگر اکای معروف میمونه تا او اکای صلاح الدین کی جو شد شیر پلنگ هم اکای صلاح الدین کی جو شد اکای صلاح الدین اکای صلاح الدین همجای شیرنار اکای صلاح الدین همه اکای کلیتموس پست تا رقم میگن پست تا نگیره پست اکا جنو بله اکا جون 1600 اکای محمد ظفر جون 1600 اکا جون اکای صلاح الدین پول شما شه بچه همون 100 روبل دیگه اش هم میره مکه او اکای صلاح الدین همجای رقم 600 رقم اکای محمد ظفر جون 1600 دیگه نشه فلان رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 شیر پلنگو 21 رقم 2 رقم 2 شیر پلنگو 10 رقم 3 رقم 3 شیروینا خاکی خنک 11 رقم 4 رقم 4 اکای صلاح الدین رقم 4 10 رقم 5 رقم 5 شیر پلنگو 11 رقم 6 رقم 6 شیر پلنگو 22 اکا بود رقم 6 دا اومد کرده اکا خیش نیست پروتدا میره شیر پلنگو او میگیم میره مای رقمی 7 ای گلا دا میره شیر پلنگو دالچی بولچی میشی پولچی میگم او میگیم اکای معروف جون سپاس بیا مثل اکای معروف جون ما شیر پلنگ شما شیر نه زنده باشی شیر نه زنده باشی اکا جونو رقمی 3 و خوله اکای رقمگی رقمی 3 خوله میریم اکای رقمگی رو شیر پلنگو تمام اکای اومه جون میگه سلام علیکم سی ما سلام علیکم اکای اومه جون دوباره پجالا رقم 3 کجا اخید میره شیر نه رقم 3 اکای اومه جون شیر پلنگو میره شیر نه رقم 6 رقم 7 میره اکای اومه جون شیر بچه حرکت میکنه شیر نه حرکت میکنه میریم دارشی بولشی او میگن شیر نه او میگیم میریم اکای مظفر 1600 داشته 1300 دیگر نمونه 3 رقم داره که اکای ولی شیر پلنگ رقم 6 اختر 6 1 میماتا خجون 1000 روبل دیگر اکای معروف پاس کرد ازش دوباره اکای اومه جون اکای اومه جون اکای تمکن شیر بچه اکای اومه جون رقم 3 اکای صلاح الدین او میشه شیر بچه خود براو میریم او میگن گلا داو تا کردیم اکای اومه جون اجدا کردن سا کردیم اکای اومه جون 400 روبل کدای میمونه 300 روبل دیگر
او شیرپلنگو هم کسا خوش آمدیم بریم درس بورس رقمی 7 اکای اومد جان همینجا شه بچه رقمی 7 رقمی 7 شیرپلنگو 21 رقمی 1 رقمی 1 شیرپلنگو 11 رقمی 2 اکا جان پول دوما در کفونده تا شه بچه پول دوما رقمی 2 شیرپلنگو 11 رقمی 3 اکای اومد جان رقمی 3 شیرپلنگو 22 رقمی 4 رقمی 4 شیرپلنگو 10 رقمی 5 رقمی 5 شیرپلنگو 10 رقمی 6 رقمی 6 20 اکا جان بور رقمی 3 او شام اگر اکا میرین داشت بولش رقمی 4 نارد بیم اکا اومد جان کارتا زد شه بچه درو مدیم کارتا زد нормально братан спасибо брат Меджон нормально спасибо брат а у вас как настроение как работа как жизнь акай салоидин гуфтад 4 пас шумо акай салоидиҷон шеринар зинда бошӣ ау мегем акай салоидин 4 пас кард шерпаланго рақами 4 мохӯра адаме беруна акай умеҷон гуфтад рақами 4 мана бигӣ ҳама акай умеҷон мегам ба ду рақам боз мекунам рақами 4 додем акай умеҷон рақами 4 мегам рақами 4 акай умеҷон بریم акай музаффар се рақам дори 1000 рубл дига мемонад акаҷон як рақам та пасти хуб бешавад акай валиҷон шерпалан 800 рубли дига мемонад акай умед шербача 300 доши карта зад акаҷон мешавад 900 ду рақам та минус мекунем мемонад 700 рубли дига о шама мегем шерпаланго как брат нормально деньги Братья, у тебя же деньги есть, как это закончились? У тебя же деньги есть, брат, деньги есть пока. Мерин шерпаланго, рахами сезар, рахами 4 мерин. Рахами 4. Рахами 4 шерпаланго, 22. Рахами 5. Рахами 5, 22. Рахами 6. Рахами 6, 11. Рахами 7. Рахами 7, 11. Рахами 1. رقم 1 شیرپلنگو 10 رقم 2 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 رقم 3 10 22 22 انا اکای ولادرو مرحمت ولام میدونه شیرپلنگو اکای ولادرو مرحمت ولام میدونه 300 روبلی اکا جانو شیرپلنگو Умеҷон брат вроде ты севара хорошо брат вараша шерпаланго рақами 4 рақами 5 умеҷон мега номер 3 как се вада пас оҳо як се вада пас дига ҳеҷ қадам акт умеҷон то қадам медорад ҳамон шерпаланго акаҷоно дига ҳеҷ қадам медорад шашагир акай валиҷон гуфта рақами шаша бигирем бара ҷои қизиқиш давараи шерпаланго рақами 127 маъруф акай маъруф рақами 2 гуфтай да акай музаффар акай маъруф рақами 2 мерин акаҷон вара 300 шерпаланго зибербанк гуфта рақами 7 тагӣ зибер рақами 7 шерпаланго рақами 1 мухолӣ шуд акай музаффар рақами 1 кана мегирӣ давара магири хамедин ау мегем рақами 4 5 барака 4 нишон рақами 5 мерем акай муҳаммадалӣ рақами 1 гуфта акай муҳаммадалӣ рақами 1 кас мезанад 1800 рубл оши ашад 1800 рубл шерпаланго оши буланд шава оши буланд мерем шери на гила даво та акай шерпаланго кафон сар кардем акай валиҷон акай зибер шербача акай та мекунем акай валиҷон акай зибер мерем
nar tombini nar tombini. Hamma qasab şöyle nar, hamma qasab şöyle. بله اکای ولی جون خود 800 مقطع اگه شد تمام میگه اکای معروفه اکای زوید بره شه پلنگو رقم 4 نشون داره رقم 5 میلی اما میگه هم رقمو پلای تویز پلای میگم پلای کدوم میذاره شه پلنگو و شهر نه 1800 روبل اوش شوا میریم اکای مظفر رقم 1 کدو رو وارد میمونه 700 روبل دیگه اکای زوید رقم 7 رقم میگه اکای معروف رقم میگه اکای ولی جون رقمی 6 درو وارد 800 داشون 500 روبل دیگه اکای امید رقم 3 درو وارد شه پلنگ 700 داشون 400 روبل دیگه اکای میدونم که دست ببن کی پول رفته کدای حوزه جا هیچ کا اکای تاجیکستان راکت کداگی شه بچا اومدک پولد رقم 7 پولد اکای معروف اومد اکای دیشمسی پولد اساسا راکت کدوم شه بچا یک گروه دیگه زیاد اون که ببخشا کجا یک گروه 60 کپک زیاد اون ببخشش اکای معروف 18 میکنه میکفن شه پلنگو اکای معروف 18 میکنیم اکای معروف 700 روی کار میمونه 400 روبل دیگه او میگه شروع نه او میگه مجاجه میگه که اکای معروف 400 دیگه دور اکای معروف 400 روبل دیگه دوره میره شه پلنگو میریم او میگه شه پلنگو رقم 5 میکنم یک بردگاه یا رقم 2 3 4 5 بله میره رقم میتونم خونم اکای امید رقم 3 اکای باقی رقم 6 اکای معروف رقم 2 اکای زبیربان رقم 7 رقم 5 رقم 1 اکای محمد ظفر رقم 5 کس میده او شوا رقم 5 شه پلنگو 20 رقم 6 اکای ولی رقم 6 10 رقم 7 اکای بیر رقم 7 12 رقم 1 10 رقم 2 اکای معروف رقم 2 20 رقم 3 اکای امید رقم 3 22 رقم 4 اکای امید 11 اکاجونو بور رقم 3 اکای امید او شامگن با 22 میون پیون همون اشکاس دور اومده کارتو پرومو گرفته است او شامگن شه پلنگو برم رقمی او میگه میره شه پلنگو او میگه شروع نه او میگه نه تومن شه پلنگو نه تومن 7 اکایت بجون شه پلنگ 7 اکاجون صاحب داره بازی پراسوی اکاجون 7 بازی پراسوی صاحب داره میسه شه پلنگو او چرا بگیرتون او چرا میگیرتون بازی میکنید اکای مظفر 5 2 7 اختار اکاجون یگوت شب پاس میکنید اکای مظفر یگوت شب پاس بچا اون 3 رقم خط بازی کنید بچا 3 رقم خط بازی کنید بزه بعد بازی 7 پاس 7 تامتون در اکای زبیربان اکای زبیربان رقم میکنید رقم 7 اختار شه بچا رقم 7 در بازی پراسوی ما اختار میریم او میگیم ای брат умеҷон медонӣ ва ба фикри бозии узбакӣ мекунад брат умеҷон ти выиграл брат поздравляю брат поздравляю мереши палангу а ӯ мегем акай музаффар 7 пас карда шебача 500 рубли дигаш мемонад акай маъруфҷон ҳаминҷа дар якаҷо рақам холӣ шава метавонед баъди як одами дига акай валӣ мемонад 300 рубли дигар акай умеҷон 2200 рубли дигар мемонад 2200 рублей тут тебе осталось брат بریم یا رقم شد 2100 روبل تویش من وقت دو رسیده نمیدونم اکر صلاحیدین نیست های رقم چورمون خولی هایی من اکر رقم چورمون خولی هایی 1 2 3 4 5 اکر زبیر رقم 7 اکر معروف جون اخر با توجیکی ما توجیکی که ما هم توجیکی مگنی ای بچه
2100 рубл дигар мон акаҷон ва ирсӣ кам меза ман ирсӣ надорам акаҷон. Акаи маъруф рақами 4 холия мегирӣ. бест ҳамҷа кадом умеда ман нафаҳмидам ҳамҷа ду та умеда мегӣ. мегӯ пасш ки ҳамин кадом умед наистага е акаи умеҷони хумра фаҳмид акаҷон рақами 4 та мегӯ пас мекунӣ ба як рақам бозӣ кунӣ акаҷон. Акаи умеҷон рақами 4 та пас мекунӣ. Умеҷон ти узбек да японӣ брат. Албача ҳартон ахира ини ношукритон. Акаи збек пули номад 200 рубл дигар мемонад. Акаи умеҷон рақами 4 та Умеҷон Исмоилов рақами 4 та пас мекунӣ акаҷон. Да акаи маъруф кунем бозӣ кунем ба як рақами бозӣ кунем ҳама бозӣ кунем кайф кунем. Акаи Маъруфҷон кӯп бите тамом. Акаи Маъруф шебача рақами 4 ахта акаҷон мемонад 300 рубли дигар. Ҳамаон бозӣ кунем шепаланго ҳама бозӣ мекунем. Як бор дигар рақамотро мехонам. Акаи Музаффар 52 500 рубли дигар мемонад. Акаи Валӣ 61 300 рубли дигар мемонад. Акаи Умед рақами 3 шебача 2100 рубли дигар мемонад. Акаи Зубер рақами 7 300 рубли 200 дигар мемонад. Акаи Маъруфҷон рақами 4 шебача мемонад 300 рубли дигар. Аву мегем мерем. Умед я узбек брат Умеҷон 60 подожди 60 пустой номер нету брат. Ба худо рисма ранг англисма. Мере шепаланго рақами 3 рақами 4 мерем. Акаи Умеҷон Ошичава. Умеҷон Исмоилов Ошичава рақами 4. Рақами 4 шепаланго да. Рақами 5. Рақами 5 22. Рақами 6. Рақами 6 20. Рақами 7. Рақами 7 шепаланго рақами 7. Аву акаи Збер 31. Рақами 1. Рақами 1 10. Рақами 2. Рақами 2 хок мекунад 20. Рақами 3. Рақами 3 21. Акаҷоно бу рақами 7 акаи Ошавага акаи Збер ба 31 миён пиёна шикаст рафт. Мере шепаланго далчи мере шепаланго далчи аву мегем Умеҷон брат извини брат перепутал братҷан перепутал. Мере шерой на гила дао та кадем кафон сар кадем ҳамин чи хели даст акаи Маъруфи мо намеояд ман намедонам барои то даст мона то мо даст надорем дар акаи Маъруф як 6 голи базарано шепалан базарано мерем тамом якон боша кадем якон мерем рақами 7 дада рақами 1 мерем яка гуфтан голи 6 ҳам голи на томни шепаланго ҳама киса хушомадем мерем шерӯй на акаи Музаффар мемонад 300 рубли дигар ай боло омад дар так дику акаи Валиҷон 100 рубли дигар мон акаи Умед 2100 дошта акаҷон 2000 дигар мемонад акаи Зубер рақами 7 200 дошта 700 рубли дигар мемонад акаҷон акаи Маъруф шепаланг мемонад 200 рубли дигарш мемонад аву мегем мерем шепаланго ҳама киса хушомадем рақами 1 рақами 1 шепаланго рақами 1 20 рақами 2 рақами 2 22 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 12 рақами 6 рақами 6 10 рақами 7 рақами 7 шепаланго 11 акаҷоно бу рақами кишид бу рақами 2 ака ба 22 оша мега шепаланга мере дарчи бош рақами 2 акаи Музаффар мере рақами 3 ау ошава акаи Валиҷон шевача повтора ҳард рақамот акаи Валиҷон ҳард рақамот повтора мере дарч брат на помню шерӯй на ҳама киса хушомадем мере шепаланго мере рақами 2 рақами 3 мере шерӯй на гила дао та кадем кафони картомона сар кадем шепаланго эй ҷон биё ки бои туй обод шавад ҷон дар басри ватан кадом дилбараки
هفتاد. تمام اکاجون بریم. چون ای بلاکه معروجون بخنو نخوندم تا اکاجون ناودیدم تا اکای معروجون. اکای معروجون ای کنتا گل میکشون شه بچا بخشی زاد اکاجون بخنو ندم تا. اکای مظفر رقم زاد میمونه شه بچا 700 روبل دیگه. اکای ولی 300 روبل که 200 روبل دیگه اونا. اکای امید 2000 روش 1900 دیگه اونا. اکای زبیر 700 روش 600 روبل دیگه اونا. اکای معروجون 200 600 روبل دیگه اکاجون بخنو ندم تا. او میگه میشه پلنگو رقم 3. رقم 3 او 22. رقم 4 رقم 4 11. رقم 5 رقم 5 20. رقم 6 رقم 6 20. رقم 7 رقم 7 او 30. رقم 1 رقم 1 22. رقم 2 رقم 2 او شما میگه رقم 2 30 میلیون پیون شما ترینکه شکست. او میگه میرم رقم 3 او شما میلیون پیون 7 شیخ شکسته. او میگه شی پلنگو او میگه انا ها انا هو انا ها انا هو. دیگه چی بگیم؟ دیگه هیچ چی نمیگیم. همین دست بکنه بیان میلیون تمش کردن میرویم. هفتاد. تمام اکاجون هفتاد راشه بچه هفتاد. Odamı ki şey palango pas kazanırsa paftora ne tamam. Bakın şey palango buradan atma gidin. Pas boşa verirse ki pas. Benim avu mege şey palango. Ya kay valiye bakıyor efes koyar. Benim şöyle ne? Akay Muzaffer 700 دیگه نمونه. اکای ولی جون او اکای اومه شه بچه 1800 دیگه نمونه. اکای زیبه شه بچه میمونه تا 500 رو دیگه. اکای معروف شه بچه میمونه تا او بگیم. بله سیواز گوش اکاجون خود طرف خود داده دیو خود اوش دگی. به رقمی 3 رقمی 3 شه پلنگو رقمی 3 11. رقمی 4 اکای معروف مو رقمی 4 شه پلنگو 20. رقم 5 رقم 5 شه پلنگو 10. رقم 5 شه پلنگو 11. رقم 2 رقم 2 رقم 3 رقم 3 شه پلنگو 4 پاس. خب اکای معروجون گارش شو بده اکای مجون ابرانا. رقم 6 اکای معروجون شو شه پلنگ رقم 6 12. رقم 7 رقم 7 شه پلنگو 10. رقم 1 رقم 1 شه پلنگو 22. رقم 2 رقم 2 شه پلنگو 20. اکاجونو بور رقم این اکای والیمو او شواکا با 22 میرم رقم 3 رقم 4 دادم اکای امید جان اسماعیلوف او میگه میره شه پلنگو امید جان اسماعیلوف نام چتیری و بیا برات امید جان ای توجیک اکای امید جان نام 4 اخته شه بچا امید جان اسماعیلوف او میگه شروع نه اکای رقم گیرو میشه شه بچا دا او چربه میشه تو رقم میگه شه پلنگو رقم میگه شروع نه به درس بولشی. بعد اکای امید جان اسماعیلوف 3 و 4 شه بچا اختار. رقم 1 رقم 2 3 و 4 اکای اسماعیل ای نه کنون شه پلنگو ای گلا داو تا کدین کفون ساکن شروع نه گلا داو تا کدین کفون ساکن. اکای مظفر بمونه تا 1100 روبل دیگه. اکای ولی او شبی کارتا 1400 روبل دیگه دونا. اکای امید جان اسماعیلوف 1803 و 4 متر تکاجون میمونه تا 1600 روبل دیگه. اکای زبیر شیربچه 400 روبل دیگه. اکای معروف شیربچه میمونه تا اکای معروف برو اتویتون میریم یا 3 5 6 7. شیر پلنگو رقمی 2 رقمی 2 او 11. رقمی 3 رقمی 3 12 شیر نه. رقمی 4 رقمی 4 10 نه تومینم. رقم 5 رقم 5 22. رقمی 6 رقمی 6 شیر پلنگو 20. رقمی 7 رقمی 7 20. رقمی 1 رقمی 1 شیر پلنگو 20. اکاجونو بور رقمی 5 اکای مظفر او شامگه شیر پلنگ با 22 میلیون پیون هم رشکا زدن. ای گلا داو تا کدین رقم 6 کشیدن سال میکنیم. بریم او میگه توتامون دوستان شیر پلنگو کمک کنیم.
هر کی ما رو یاد کرد شاید روز ما رو یاد کنه شیرپلنگو. بریم داشتی باشی گزاوات سواد. او میگیم شیرپلنگو. او میگیم گل حاضر تمام. اکای بغلی گفته که کنی لیچون کاش. کنی لیچ تمام اکجام کنی لیچون میکشیم. ببینید که اتاق کنی لیچو چه میگویا. بیا بوسه تقسیمش میشه پلنگو خطو تقسیم شد. بریم رقم 6. او بریم اتاجونو. خاکی خنک گلیون ادرو. گلیو خاکی خنک. یک اولش گلی کن. زبیربان یک اولش گلی کن. گلی هست بچه ها. چه زبیرم یک اولش گلی کن. بریم. اکای مزافر رقم زن اکجون 91400 دیگر میمونه. ای بخشش 91300 دیگر. 1300 دیگر. اکای ولی 200 روبل دیگر میمونه. اکای امید 1400 دیگر میمونه. اکای زبیر 300 روبل دیگر میمونه. او میگه اکای زبیر از 6000 چه رقم شد؟ رقم 6. نکی گل نه. رقم 6. رقم خیلی باز من نمیفهمم. رقم 7. رقم 7 21. رقم 1. رقم 1 شیرپلنگو 20. رقم 2. رقم 2 شیرپلنگو 10. رقم 3. رقم 3 20. 1. رقم 4. رقم 4 شیرپلنگو 11. رقم 5. رقم 5 شیرپلنگو 12. شیرپلنگو 20 تا میگیریم. اینا میگیریم. اینا میگیریم. 10 هم میگیریم. 11 12 شیرپلنگو واراش شروع نه 300 روبلی وارا شروع نه مرحمت وارا بدون 300 روبلی اکاجونوی ما 300 روبلی وارا میریم شیرپلنگو واراش در رقمی انا 7 رقمی 3 7 نشون دیگه رقم 1 میریم اکول وارا درو یکم کساستای اکول وارا درو اکول وارا درو یکم کسا وارا درو شیرپلنگو امید اسم رقم 4 امید نمره 4 او میگیم چند درو اکای ولی جون 200 روبل دیگه دوری اکاجونو اکای مظفر اگه رقم دوباره نداره اکای مظفر اکاجونو بدون بودن جای فیزیکی دابودی دوباره شیرپلنگو این روز وارادروهای مو جوش نه شما گرز میدارید اکاجونو هیچ کنه دوره خیلی بگیم بکشم پاستای زاش هیچ کنه دوره مادم اکای اومی جون یک شش وارا او اکای ولی جون میگه یک شش وارا این نارد بینم اکای ولی یک شش اکای ولی یک شش وارا یا پاس 2-5 خولیمون شیرپلنگو 2-5 شش 2-5 اکای محمد ظفر اکای 5 شیرپلنگو به 7-6 پاس بریم شیرپلنگو رقم دومون دوباره خولیمون شیروی نه رقم دومون دوباره 300 روبل خولیمون میریم اکای ولی جون شیرپلنگ 400 روبل دیگه رکتا میکنیم حالا میبینید شیر بچه ها حوض میبینید سابشنش نمونه او میگن شیروی نه او میگن او رقم 7 خشن چون اگر رقم یک میره شیرپلنگو اکای بالا اکاجون پول دم اوه 900 روبل دم اکاجون 900 روبل
Nereye? Akadyon internet tıkta şey falan. Akay Muhammed Ali John. Şey falan internet tıkta. Akadyon ana. Aymo çaspıda sen şey falan go. Efil çaspıda sen akay Vali John akay Umi John odama git tabi Rasya. Vereyim. Rakam yak ben rakam dumo polis şey falan go. Yakının hazır o şava. Ya şey. Nereye şey falan go. Vereyim. Akay Umi rakam 3 hora duru vardı şey falan. Hazır çoğusa hazır saat diğer numara. Akay Vali yak şaş duru vardı. Disa doşti haşta nıhsa roy kadi. Hazır saat meşa. Hazır saat. Memnun takacağım ima. Ana hazır saat şaş. 500 dur bilgelim aka. Ya bulgan. Saat plusi 900 dur bilgen. Hazır saat minusi 6 saat. 500 dur bilgelim akacağım. Akay Muhammed Ali. Hazır 300 doşti hazır diğer numara. Bili. Yak dise çopan şaş. Au megen şeroy na au megen. Men daşi. Pesi ama 800 ne 8. De ses şaş. Akay Vali John خیلی چانس بود که جون. Akay John 8 sene رو ای 900 رو روی کگی توری های. 900 رو روی کگی شد. چون میریم. شیر پلنگو. تمام 900 رو روی کگی جو. رقمی بچه رقم یک. رقم یک خط شش رفته. رقم یک شیر پلنگو 21. رقم 3. رقم 3 11. رقم 4 شیر پلنگو رقم 4 20. رقم 5. رقم 5 شیروی نار 10. رقم 6. رقم 6 21. رقم 7. رقم 7 20. Akadyono 21 21. Ana ki 20 همه گیریم 10 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم سه کارتا که ندارم اینه ها اکوی برا درو 800 برا کی میدوره ادمای توقع درون ادمای درون 800 کی میدوره یا ندوره هر چا یک ادم میتوش میره هر دوش یک ادم اگر هیچ کنه دوره در اکای ولی جو میتوش شیر پلنگو او مجو می هر چا ادم ترای اکای مجو میگم میدونم شیر پلنگ اکای ولی جو رقم 1 رقم 5 ورا کده مجو میگه که رقم 4 میدونم اکای جنگ دست به هفت پاپ میگیره اگه کاس اکای محمد ظریف همه رقم 7 خب پاپ بگوخی کارو چی 400 روبل ای 800 400 روبل تو میرسه میره شیر پلنگو ترور میدونه اکای محمد ظریف میگه اکای ولی جو میجنگه هیچ کنه میدونه غیر اکای 2 3 5 7 خونیمون میشه میگه اکای زبیر بگیرو تا اکای زبیر من اسم زبیر رقمی 7 بریم اکای زبیر اوکی تمام اکای زبیر جون خطا 300 روبل دیگه چه بچه نمیرسه برای پاپ میره شیر پلنگو برای 5 روبل دیگه نمیرسه اون میگیم شیر پلنگو میریم اون میگیم دکنیم هزار ویگش بدون شیر پلنگو بود دومره خدا دا میشه 2000 های سوزن میشه 2300 موی آدم دیگه دومره 1700 روبل ویگش میشه وقتی من بریم تمام اکای زبیر جون جواب نیست راکت کدام میگیشه ما کشیدم شده
شیر پلنگو رقم یک برای نشان داد رقمی 4 میره شیر پلنگو کاجانو یک سه تقسیم کنم از شیر پلنگو او میگیم چرا نه برای یکم نشان داد رقم یک دو مو خولیای سه مو خولیای شیر پلنگو خولیای 4 میریم 5 خولیای 6 خولیای نه یک دواره بود 5 نه 6 دواره بود شیر پلنگو میریم 7 درو آوردن یک دواره بود правильно میریم شیر پلنگو میریم درشی 1 2 3 4 5 6 7 8 9 شیر پلنگو یک سوختو میکنم رقم یک 6 دواره بود هر یک ادام بود правильно акай умед рақами 4 درو آوردن شیر پلنگ 600 شامینوس میکنم ای 800 شامینوس میکنم акаҷон میمونه 300 روبل دیگر акай збер рақами 7 ракета میکنه акай музаффар 400 минус میکنم 600 میمونه акаҷон акай збер 100 گاز میپартویا خنتوق بریم акай збер 100 دیگر ракета میکنه شیر پلنگ акай збер 100 دیگر ракета میکنی میریم 1500 плюс 800 плюс 400 2700 рубл بیش میشه شیر پلنگو акай умеҷон рақами 4 та минус кард акаҷон 1100 дошти шейбача мемона 800 рубли 300 рубли дигар акай музаффар қати акай зибер рафтага акай музаффар 1000 дошти 600 дигар мемона акай зибер 100 дигар акай накай ку 10700 агар акай зибер накай 10600 ку бинем акай пулш нагар акиташ неомаде акай зибер банкҷон акаҷоно ҳеҷ ка қати пап ҳеҷ ка намеро охӣ и акай зибер ти қати ҳеҷ ка рафта наметонӣ خود پاپالانی و هفت یک قطعی هفتگی هفت قطعی که مزافر هفتگی هر تو پاپالانی 50 شده گشته پلنگو این هر چیز یک آدم وای این اکه یک آدم وای ولی اکه ما اکه عزیز نیست اکه ولی جون ما جویدون و شیر پلنگ جویدون او اکه عزیز حفیظ دیگری که پیش اول کار میکرد او اکه بوده اینجا میکفونه شیر پلنگو ای رقمی 4 رقمی 4 شیر پلنگو رقمی 4 акай умеҷон рақами 4 20 рақами 6 20 рақами 7 баъд акаҷон ҷовидон шепалан рақами 7 шеринад наомада омадан мегӯяд туғи акаҷон мерем пафта боша баъд меояд рақами 7 шепаланго хоки хунук 10 рақами 1 ришаиши омада ака пуро домадагиай рақами 1 ау рақами 1 21 акара ош шавмегем миём пиёни 20 шикам ош шавмегем акаи музаффара мондаи картҳое ки надорвардем ин ҳашт шепаланго мерем шерои нар рақами 1 зад рақами 2 мерем ау мегем ош шавмегем шерпаланго акаи валира ау акаи вали ош шавата шерпаланг 2700 рупия 1500 плюс 800 плюс 400 2700 рубл ош шерпаланг мерем ау вали як шашайман тамом шерпаланго мерем дарчи боши газават сават меҷангем шерпаланго айвара наметарсем вара ҷои қизиқи бозӣ акадуно одамо барои вара овчира жидан мекунанд ки вара будуроян бале акай омаҷон ош шаваге шерпаланг медавем ба пей акай збер рақами 7 пас як аҷоно пафтор шерпаланг мере шерои нар ау мегем шерпаланго ау ҳамон мега 2400 ракета да ватсап менависа акаҷон номи боло дами бура 2400 ракета шидаам мере шерпаланго дальше больше рақам 1 зада рақам 2 мере шерои нар акай валира ош шава мегем ба фикр кардам тамоми хонаи ман рӯшани баъд чидан шерпаланго
мерем шепаланго. Акай Музаффар 400 рубл дигар номер акаҷон. Акай Валӣ шебача 500 дори адасима ҷамъи 2700 3200 меги ки дувуним ча ракета кунам дувуним ча 2000 ракета мерем кам буд 500 ҷамъи 2700 3200 3200 минуси 2500 ракета кунам 700 рубл мемонад акаҷон 700 рубл мемонад дар рақам таду 500 рубли дигар мемонад аву мегем мерем акай Умед шербача 34 100 рубли дигар мемонад акай Зибер ҳамҷа даи саракета шуд акай Зибер 200 шумо ракета мемонад 100 рубли дигараш акаҷонам як минутак мерисем шерпаланго пули акай ракета мекунем барои каме ака во врема мегиша ракета мекунам моам во врема гуфтак ракеташ мекунем акай Валӣ мегӯм акай Валиҷон 2400 2500 ракета каду ана мегӯм чанд сим дигар мемонад 2700 дош акаҷон 500 дигар зади 500 дош 2700 зади 3200 минуси 2500 меша 700 рақам медору мемонад 500 дигар акаҷон 2700 плюси 500 акаҷон мешавад 3200 дувуним ҳазор роид кардам акаҷон дувуним ҳазор акай Валиҷон дувуним ҳазор роид кардам шебача 500 мемонад акаҷон 700 ду рақам тамедору мемонад 500 дигар рақами 2 мерем рақами 2 12 рақами 3 бале 500 дигар акаҷон рақами 3 20 рақами 4 21 рақами 5 шепаланго рақами 5 20 рақами 6 20 рақами 7 акай Зибермон рақами 7 шепаланго хоки хунук 11 рақами 1 ау рақами 1 хоки хунук 21 акаҷоно 21 20 мегирем 11 мегирем 12 мегирем 21 акои варадуро марҳамат шепаланго 200 рубли вара медуроем меҷангем варадурҳо вара медуроем меҷангем акай Валӣ уҷа гуфта фаҳмида ки да вара хуба мегӯяд ки вара ҳамон вара боша вара медуроем шепаланго вара шепаланго вараш дар рақами 3 рақами 4 рақами 1 рақами 3 нишон рақами 4 мерем акои варадуро 200 да ки вара медурояд Зибер вара акай Зибер рақами 7 мега ака 100 рубли дигар ракета мекише бача акай Валиҷон рақами 6 мега акай Муҳаммадзариф рақами 5 мега шерпаланго рақами 2 мон холӣ монд рақами 2 мон холӣ монд ау мегем шерои нар мерем гӯла дао та кардем шерпаланго кафона сар кардем мерем гӯла да болои бом то тавонем дӯстонро гум накунем шерпаланго мерем ау мегем шерои нар ау мегем нартон шерпаланго нартон бинам ҳама каса хушомадем ҳама медонад 1200 Валиҷон дурам бигир акай Валиҷон гуфта дурам бигир гуфта хайрис мекунем гап нест кайф бозӣ гирифт ҳамон акай Валиҷон рақами 2 рақета шерпаланг рақами 2 рақета 1200 рубл ошава кадом мезанам мерем шерои нар гӯла дао та кардем шерпаланго рақами 3 хиша нишон дагем рақами 4 мерем 1200 рубл ошава мерем акай Валиҷон 62 500 рубли дигар мемонад бача акай Зибер шери на ракета мекунем 100 рубли дигар
اکای مزافر اکای 5 درو وارد میمونه 400 روبل دیگر او میگن شروع اینا او میگن گلا داو تا کردیم زبربانکش دا کردیم که کار پلو میویا اکاجونو ما شیر پلانگو زنده و سلامت باشین هزار رحمت کانال میدونین بازی میکنین دستگیری میکنین این نرتون بینین شیر پلانگو رفته شد تا اکای زبربانجم جدیس کنتاک میسیم اکاجونو همین اکای زبربان قطعی اکای مزافر خم 300 یا 400 برین اوهلو تومبا دای اکای زبربان رقمی 7 قطعی رقم 5 نمیرای رقم 7 قطعی رقم 5 برین 300 یا 400 روبلی وضعیتتون تر بای ها اکای اومجو خوش در رقم دورا بگیم اکای ولن در رقم دورا هیچ قطعیش کنم میرا شیر پلانگو های نروین ممک شموش اکاجونو نمیرین اکای محمد علی قطعی رقمی قطعی رقمی 7 500 میرای میره شیر پلانگو رقم چوک شدن نگیرو رقمی 4 اکای محمد علی جواب میشه بچه خد جواب نیک شو رقم 5 10 رقم 4 10 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 اکاجونو 22 22 آن شیر پلانگو 600 روبلی ورشته ورا جنگیدگی میدوریم اکو کی دواره 600 روبلی می جنگا اکو دواره 600 روبلا کی می جنگا شیر پلانگو دواره 600 روبلا کی می جنگا میره شروع نه میره دارشی بورش شیر پلانگو 22 بله 22 شیر پلانگو ورش رقمی 7 رقمی 2 7 میره به رقم 1 اکاجونو در 600 روبلی هیچ کنه می جنگا اکاجونو در 600 روبلا هیچ کنه می جنگا در جنگا باین هرج تقسیم میکنم وضعیت 7 وزمینه تقسیم کنم تقسیم pa پلان کنم 600 روبلی تقسیم کنم میشه شیر پلانگو اکای زبه روزی که باین هر تا 600 روبلی تقسیم کنم او اکای زبه روزی 600 روبلی تقسیم کنم کارتا بکشیم کسی بزنه میشه تمام 600 روبلی تو رفت شیر پلانگو اکای اومجو ندرومد میری اکای اومجو یا بولگه خطا پولس اکاجون نمیدونه شیر پلانگ اکای اومجو خود بازی دا بدی اکای محمد علی وقتی خای نمیدونه اکای ولی خودش را فروزی میره خرج پلانگو رقم 7 نشون داد رقم 1 میره اکای اومجو گفتن که نمیدونم یا در جواب نداد میره شیر پلانگو او میگیم میریم او میگیم ای نه قوم شیروی نه قوم بینم ای هم کسا خوش اومدین هم کسا خوش اومدین هم کسا خوش اومدین هم کسا میره شیروی نه برات شکف شد انا دیگه ناوان اکای اومجون دواره 200 روبلا با وارش لگه خطا میگو پرسو مدرو یا نه رقم 7 رقم میده 600 روبلی ورا کرد مدرو اکاجون 1200 فکرش 1200 کو وراش 600 روبلی اکاجون مدروی ندرو نه برا تمام اکای اومجون شیر پلان خیلی 100 روبلی دیگه داره 3 و 4 اکتای دانش موزیک کرده میشه اکاجون راکت بکن شریدا اون میگیم نارد اکاجون نارد بینم خوش اومدین سپاس قبل تکلم خوای جو تا سر بگی او میگه شروع نه رقم 3 متر داکای ولی جون داو تا کردیم که فوق فوق شیر پلانگو تا کردیم اکاجون میرم رقم 1 حق ولی نشون دادی بود
رقم میشه اکای والیجان گفته که من میگیم دا کنسا میدونیم همون بازارا نام ای بازارا شیخانگان نشه پلنگو اکای مزافر اوشدی اکای والیجان 100 داشتی 600 یا 700 میشود سه رقم درون تا میمونه 400 روبل دیگر اکای اومیجان شبچه اوشد اکای زبیر 600 داشت 500 روبل دیگر دونا میری او میگن شروع نه رقمی یکم یک شون رقم یک شیر پلنگو 21 رقم دو 21 رقم سه 12 رقم چهار شیر پلنگو 10 رقم پنج شیر پلنگو 22 رقم شش شیر پلنگو 10 رقم هفت 20 اکاجان بور اکای 5 اکای مزافر او شامگین با 22 میون هم اشخاص را اکا او شامد اکای سازار تارفاش منش نه اکا خیلی سبود 3000 وقتی خیلی سبود دو حکومت کنه قریب 3000 میگن خیلی سبود با از 3000 نظر میاد منش هدو نه او شوا او میگن شپرانگو او میگن سپاس گاب نه تکای والیجو سپاس اکاجان رقمگی شپرانگو رقم 3 مو خولیا موجود توی چهار پاس میان کور تاروش اکای اومجون خوشم شه بچا براد اومجون زبر هفت سرگی هفت پاس همون اومجون براد چرا بگی اکای محمد ظفر درخان روی باون درخان روزی که ناوسا کاون شه فلان بکو تا برم دگو رقم تیم رقم تیم اکای اومجون او کاتولیون ازبک номер 7 номер 4 псой какие из них номер брат поддержка может ли как поддержка брат не помню бесплатно братжан брат бесплатно не получается брат мой рахам 5 рахам 6 меше панго мен шер паланго акай муҳаммад зариф 400 рубл дигар мемона ака рахами се пас кара мемона 61 кеш мемона 200 рубл дигаш ака збер рахами 7 пас кара рахами се гуфта мемона шакамона 400 рубл дигаш ана ки шер паланго рахами 4 рахами 3 мо рахами 4 рахами 7 мо холи шуд шерои на ду рахами холи дорем ау шер паланго шерои на ду рахами холи дорем 4 2 4 7 бале 4 7 мегум хи бале 4 7 ака фар надора ака муҳаммад тай хон шура биги мемона 300 рубл дигар рақами 7 холи шуд рақами 7 сагон казана нагира рақомре то дашдан бо дама палас лика палис мека бо мея шер палаго рақами 7 мо холи шуд هیچ کنیسтай خدمه گیرمش خواهیم میدیم کشیدگی میشه تمام هیچ که نگیرم میشه پلنگو زبیل بانک هفتگی اکا زبیل گفته هفته دماتی اکا زبیل 300 روبل دیگر اونا او میگه اکا زبیل برین میریم اکا رقمی 5 رقمی 6 میشه پلنگو رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 پلنگو 20 اکاجانو 21 کدای ایران 21 کدای اینا میگیریم اکوی واردرو 300 یکم از وقتی وارد نمیدونم اکوی واردرو شیر پلنگو شیر نر او میگیم باراش نه 300 روبلی چندتون دارم
акай валиҷон худ 200 рубл гадури 3 вара. О акай зберем 3 вара. Берем. Шерпаланго вараш дай рақами 7 рақами 1. 7 нишон дай берем. акай збер рақами 3 мега. как худ 300 рубл дорад. акай вали рақам намедори шебача. муҳаммади рақами 4. акай муҳаммади рақами 4. 3 4. 500 мерам ҳозир дурагир. 500 мерам ҳозир дурагир. акай вали рақами 2. мерем. 65 мо холӣ мо шерпаланго. рақами 1 мерем. шерпаланго рақами 65 давара холӣ мо. давара 65 мо холӣ мо. мерем шерои на. мерем шерои на. кас мезана он шава. мерем шерпаланго. гила да отакаре 65 холия шерои на 65 холия. ҳар ки моро ёд кард шояд мо ҳозиро ёд кунем. аву мегем шерпаланго. аву мегем. шерои на рақами 7 1 рақами 1 мерем 65 холия. 1 2 3 4 5 6. мерем шерои на. дарши болши. акай збер рақами 3 дуро варда ошидем. акай музаффар рақами 4 дуро ошидем. акай вали рақами 2 дуро варда шерпаланг. 500 омад акаҷон мемона 300 200 700 мемона 400 рубли дигар. аву каси мезана 1200 рубл он шава мерем дарши болши рақами 1. акаҷоно 7 3 мерем ягон суми 7 3. ду се рафте 500 рубли. Тамом ду се рафта. рақами 1. рақами 1 шерпаланго 11. рақами 2. рақами 2 20. рақами 3. рақами 10. рақами 4. рақами 4 22. 4 кай. рақами 5. рақами 5 хоки хунуй. ако булбур рақами 2 акай музаффар мегем ошо шевача 1200 рубл. мондаи картои дар музлами паданалта ҳама даҷа бедем. мерем. рақами 5 мерем шерпаланго ошо мега акай музаффара. карти ҳич кара рафтаги нест ака. 1200 рубл шава. акай збер шербача пафтори. збер бан масла. оям хушад шуд наро. акаҷонои ма ҳама хиса хуш омадем. нар тонун шерпаланго. рақами 14 рақами 5 мерем. акаҷоно ягон каса рақамгир неста рақамаш метен шерпаланго. мерем дарши. аву мегем шерпаланго. акай музаффар 5 2 4 рахта 1200 задем мона. збер город карда. 2 5 пафтор. яъни 4 пас кадай. 1000 мемона ка. акай вали 6 1 200 рубл дигар мемона.
аказ бе 37 гирифта, 37 мон холӣ шуд. шерпаланго як тоза назик кунум барои ки рақам биад холӣ шуд. Акай Музаффар 2-5 гирифти шери бача. Акай Музаффар 5-10 ихтай 1000 мон мерим. Акай Валӣ рақами 6-1 ихтай акаҷон 200 гад мон мерем акаҷон тамом. Акай Зубер пас кард. Акай Зубер ҳам хаб дами бромас шерпаланг як хай монависи хатави акаҷоно ҳами хира меистем шерпаланго. акаҷонои ма акай Валиҷон шерпаланг як мутак месем 4 рақами холӣ авнашо вара. Эс 3 рақами холӣ ана 3-7 4 мон холӣ шерпаланго 1 2 3 4 5 6 7 3-4-7 мон холӣ як дамак месем сирка падлиса мекунем шерпаланго. ба вақт ба телефони худат сирка шапак мекунем шерпаланго мешавам соз. нар томи макаҷоно месе чақчақ мекунем. Акай Муҳаззафар қатил акай Валиҷон чақчақ мекунем шерпаланг зиқ намешем. чақчақа фуромӯш накунем шерпаланго. байни якдигар суҳбати дӯстона. дӯст он бошад ки гирад дасти дӯст. як арӯз бар худ гирад дигаре бар дӯст. мерем шеруи нар мерем гила даво та кардем шерпаланго кафон кафона сар кардем. боло бардан шамоле боло бардан нар будим ака. ҷон биёин шерпаланго рақамгиро бигидей. рақамгиро шумо куҷо шудем шерпаланго рақамгиро акаҷонои ма то тавонем дӯстонро гум накунем мо бо шумо шерпаланго рӯҳан ҷисман мефахрем. шерпаланго рӯҳан ҷисман мефахрем. мо бо шумо шерпаланго шеруи нар мефахрем. нар томил акаҷоно як дамак местем инҷо ма ба телефон силка падлиса кардем акаҷоно одамоя даъват мекунем шерпаланго шеруи нар гила даво тар кардем кафон кафона сар кардем шерпаланго гила даво тар кардем кафон кафона сар кардем шеруи нар мерем далши шерпаланго мерем далши. чӣ шуд аз сар ало бозӣ тринка ҷавонӣ рафт ҷавонӣ рафт. акай Валиҷон чанд қашид ки дар ин бозӣ шиштагӣ акай тринка дар акай Валиҷон чанд қашид шербача дар ин бозӣ шиштагӣ хӯрд. хушомадед шеруи нару ҳама қиса хушомадед акаҷоно
یک دوریم رقم گیریم یک بازی را دوانیم شیپالانگو یک بازی را دوانیم اکاجونو یک دوریم اکاجون با تلفن سیلکا پدیسا کیسا شیپالانگو odama davet kese şepalango hoz me duruyum şöyle nar me duruyum odama me dört davet me şepalango ay nar tom binun eklar da o ta kadın kafon asa kese şepalango şöyle nar ana har gılboz babo ana yorum basro ana merim basafar ana yorum basro ya o şava verin şöyle nar Müslüman kakşamadı. Ey can bia kim o obo çavim. Ey can bia kim o tuy khona kne meko. Ey evo. Ha kajona kmesin şirpalango yak damak mesim odamı davat karagim. Kubiyan çıgameşa. Nar tom binun şirpalango. Nar tom binun. کجانو که خواهی کارتو تو نمیزنم فکر کرد اومدن یا خیلیتش که خطی اونو خواه کجانو یا خیلیتش که بریم مسلمان که دیویجه کسای بریم شروع نام مسلمان که باید تا تو خط خطا نمیتونسته بریم او میگن شیپنگو کارو میکنم دارشی شو خواهی آی اکای قربان جون شیر پلان جون شیری نه خیلی بوزیا کجامون نداریم کی میزنه کی نمیزنه تگیرمون نمیدونیم اکجون این بوزه خمون میدونیم که مثلا شما آزار آدمای بوزی که میکنه مثلا روی تو میکنه خمون خالی میشه خیلی میدونید دستگیری میکنید مثلا اکجون ما زدن این زدن مو بخدو یگام چیزاویست ایمون نیستم و یگام چی بگیم نیست شیر پلان خک نمیدونم شیری نه تقدیر نصیب یک بوزی آزار نه همه اکجون یه روز میزنی یه روز نمیزنی یه روز اگر داد باشه خیلی پزلا برام داد که قربون برا کمی سه و چند روز کرد من داد هستم یه همین خیلی که یه روز اومد میکنه یه روز اومد نمیکنه شیر پلان خیلی چوما کجونی ما ناز بیم که شیر پلان گو میریم تاش میره شروع نه کجون رقم میگیریم شیر پلان گو رقم میگیریم یک رقم گیره شیر پلان گو یک رقم گیره همه اکیم ما مونی که جو شده اوخی ندیدیم هم یک توسیده اوخی میریم این ادامه تدریب بوده بود ادامه پدیل کشید گفتم چرا را کی؟ انا مثلا بگم پرچه بیاموزم کی؟ ما انجو خوش آمده شروع نه شیر پلنگو خوش آمده این خیلی انجو او اکای معروف خوش آمده اکجون اکای معروف رقمه خوری داریم 3 4 7 اکجون رقمه خوری داریم شیر پلنگو رقمه خوری داریم بریم
акаҷону шерпаланго акаҷон рақами холӣ дорем. Ҳофиз чӣ гуфте саи? Охи ту гапш битипа ҳар чӣ меган охи. Мере шерпаланго. Ау мегин шерои нар. Коне кор кадмитун. Кор да акай маҳрӯҷон зинда бошӣ шерпаланг зинда бошӣ. Нард бинум акай маҳрӯҷон нард бинум. Мес шербачаҳо кор дим главни коротон буд ки акаҷоно бо бозӣ мешавад. Бозӣ шерпаланго бо мешавад акаҷон мо главни коротон буд ки ай коро намоед шерпаланго. Нардтон бинум. Ҳама каса хуш омадед ҳама каса. ҳар ки моро аз ту ҷудо мекунад. Мерем шерои нар мерем ҳама каса мерем дарси бошӣ. Чӣ мегӯй? Чӣ мегӯй ҳофиз дорӣ? Чӣ мегӯй? ҳофиз ном дорам ман ҳофиз нестам. Мара битонед Аҳмад бигӯен. Аҳмад. ҳофиз. Ҳарки як карта кашидем накашидем дига до шумо ҳофиз шидем. Эй нартон бинум шерпаланго нартон бинум. Шерои нар. Акай Валӣ монавӣ гапҳо шави охир нард бинум акай Валӣ. Акай Валӣ нард бинум. Ҳамин ака ҳолиам красавчикай а не? Мерем шерои нар. Ака ҳам ҳофизи ту дар ки ҷо хушрӯ як сағираи хнуки рижяй. Акаҳои рақамгиро шерпаланго шерои нар медурем рақам мегирем акаҷоно рақам мегирем гила даво та кардем. Акаҷоно мегирем та мегирем шерпаланго мегирем рақам мегирем шерои нар. Рақам мегирем. ҳамин акай Валӣ мояд дар сурат ҳамин тоқиш ҳамин бини ҷош да ҳуй метӣ. Ҷош да тоқиш ҳамин тамом. Тоқиш ҳамин бини бой метӣ шерпаланго. Эй нард бинум духтарҷон нард бинум. Ки мо тура ки ҷо таъриф кунем дар ки ҷо таъриф кунем. Мерем шерои нар. Ау мегем. Эй ҷон биё ҷон. ҳамон қасирка падлица кардем ку чӣ гап меша шерпаланго нартон бинум. ҳама каса хуш омадед шерпаланго. уж туғрияй охи шерпаланго туғрияй. Чӣ меоӣ мамо?
Hofiz da gabl. I hofiz dawno dili yotagay. I da hofiz boy dagay. شیر پلنگا رقمای خالی داریم. او بیای اکه ولی جون odam بیا کارتا بازی کنیم. حداقل رود با چی از سلکه دیگه دوم یک مرده که ده جو مرده جو میتونی خرکن. بله شیر پلنگو. اکاجونو با شیر پلنگو شیر دا رقم میگیریم. اکاجونو رقم میگیریم. اکای قربان جون نره دون شیر پلنگ خاک نمیدون شیر نه. فانتانش نراد بوزی رو خاک چخالی کنیم چخیلیش کنیم. ای نصیب شیر پلنگ نصیب دکی باشه میزنش نصیب دکی نمیشه نمیزنش شیر پلنگ. زنده باشی اکا زنده باشی. نره دا کل داختما تکای ولی جون. ای اکای قربان جون. اوه بچه او میگه شیر پلنگو بو ای گپا کی گفت. بو ای گپا کی گفتای. شیر پلنگو رقم میگیریم. اکاجونو رقموی خالی داریم 3 4 7 تریچ تریسیم. تریچ تریسیم شیر پلنگو. کنش نه میگیریم کنش نه. اکاجونو شیر پلنگو. ای اکای ولی جونم شیر پلنگو می. برین شیروی نار. برین دارشی. اکاجونو رقمی 3 4 7 خالی داریم شیر پلنگو. رقمی 3 4 7 شیروی نار رقمی 3 4 7 مون خالی های. شیروی نار رقمی 3 4 7 مون خالی های. آخه اکه محمد ظریف با دو ادام بازی نمیشه شیر پلنگ. با دو ادام بازی نمیشه که محمد ظریف سفرعلی. دو ادام خطی بازی نمیشه شیر پلنگ. 3 4 7 خالی 3 رقم خالی شیر پلنگو 3 رقم. اکه محمد ظریف اکه همین خیلی بازی میتونه بازی سوس میشه شیر پلنگ یا حوزی خالی بگیر وقتی کار مردم کم ترسناکه.
مریم شیروی نر مریم گلرده او تا کردیم کفون از سر کردیم او شیرپلنگو ما با شما روحان جسمان میفخریم روحان جسمان ای در تا بینو شیرپلنگو در تا بینو مریم شیروی نر اکای محمد تا ساعت 2-3 شوا ای اومد من تو را نشون نمیکنم اکای صلاح‌الدین رقم سر بتون اکای صلاح‌الدین همجا دهی او اکای صلاح‌الدین جون رقم 347 مخوله کدام رقم شما گیشه پرنگه کیروتون автомат ای دخترش اوشپا که چوا ما نوش نگیریتم ای او میگی ما با شما شیر پرنگ سه گیرش اکای صلاح‌الدین جون رقم 3 گیریتون اکای صلاح‌الدین رقم 3 شیر پلنگو ها بلوگو مارده اینجا گفتم برای گفتا کردی خلم میگه او گشت خلا او دو ایمان نمیشنم خالی اوی خلم میگه خلا او دو پیپس می هاش تختارتو پجالی کرد او میگه شیر پلنگو میره اکاجونو پاپ زاتو ندادم میره شیروی نار میریم اکا ها دو تایی دو رقم خولیا خیلی کن بگی خونده بکش اخبار اونم گیرم دو بولبوم سه بولبو کشیم مخش شرسان میشن او میگه شیر پلنگو او میگه اکاجونو مو شیر پلنگو اکاجون تایدا کوکی چی باکه اکای ولی جون اولی کور پور نیست ایروز استراحت همتون شیر پلنگو ایروز کور نیست ایروز ایتالی ما درسه ده همتون استراحت او میگیم سر گفتم اکای صلاح‌الدین جان رقم سر گیری تو شیر وجه راکت میکنیم اکاجون ما راکت میکنیم شیر پلنگو اکای صلاح‌الدین بیا بازیگر خوبم با اکای صلاح‌الدین میفخرم چند تا دیگه میگم اما کسا خوش اومدین اما کسا خوش اومدین این افکتش ده پاساژ نیست او ای نه اکای صلاح‌الدین جان راکت میکنیم اکای ولی جان میگه من کور میرم اونا شعبه با سه رقم میگه مخولیای اکای ولی جان تو خیلی چیکار میکنی در ساعت 5 کور میرای او اکای محمد صریف پونی این دخترا دیدین دیگه پونی کارتین کوتون علیش کردین ای او میگه شیر پلنگو او میگیم نهار تو می سیلکا پارتو از طرف پایان یابیم چرا پارتاگی ای اکا پارتاگی نسی این هنوز دیگه پارت ما کنی نه پارت تو شما از واسه نه اخدم این نه همش یا سر پارت ما کنی همین او میگه شیر پلنگو او میگیم او الو حتی توش بدی با مردم تو را تو تو خف کردن در موبایل مردم زنی شیر پلنگو رقم میگیریم از شیر پلنگو رقم میگیریم شیر رقمی 4 رقم 1 6 7 یک گله رقم خوری شد رقمی 6 شیر پلنگو 6 4 6 4 7 یک مخوری شیر نه اکاجونو رقم میگیریم این نار تو بینو ما دختر دا کرونا دارم اکا ما اینجا بوزی اومدم این نارت بینم اکای محمد ظریف کرد автомат اوخی پا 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 اکای محمد ظریف
شیر پلنگو رقم میگه شیر نه رقم 6 4 7 یک مو خوله محمد علی با فیز در چیزی تو معقول شد نه تو مکه محمد علی جان 1000 رو دست من شیر پلنگ اکی ولی جان شیر پلنگ رقم 200 رو دست من داره برو مده رفتای شیر پلنگو رقم 6 4 7 یک مو خوله 6 4 7 یک مو خوله شیر نه 6 4 7 یک مو خوله میریم او میگیم گوش قبیش این پادانا پس آوازی میتونی داره بول میزنی؟ نزدم وقت دست ها داره دست دادن پوست پاکتر شده بهاردش بزن کش بهترش هم بود شیر پلنگو رقم 6 4 7 یک مو خوله شد خیلی پیشتر بزنی مخواه کنجا بکنی 6 4 7 یک خوله شیر پلنگو مسلمان کتیز دیست اکی ولی جان 200 روبل ایدا بازی پاس کردیم 400 دیگه اون بالا کردیم ما دیگه بازی مالیدیم تکو بازی اکا پاس کردیم اکی ولی جان همین جواب شد بازی نمیدونم تنها باشه اکا جان مینویسیم شیر پلنگ اکا جانو شیروی نه شیر پلنگو رقم 6 اکا جان رقم خولی داره شیر پلنگو میگیریم 1 تا 7 یک تا 7 این مسلمان کدامه سوزه مسلمان که شی بچه او دامه که هوی دوده گیره عاشق گفه هوی دوده گیره او زنی میاد که مسلمان کش بود تمام اکای ولی جان یک 6 هفته 200 رو دیدن اونگی اکا جان شی پلنگو رقمی 7 و 4 خولی دارید اکای صلاح الدین گیر بکن تمام اکا جان اکای صلاح الدین جان اکا تمیکای شی بچه اکای صلاح الدین دینا یا بوزینگای سخت دوشه نصبه میگنشم بوزی دادن درماده رو خونه صلاح چی نه چرا 8000 بوده دیگه گیره نمیکنه تمام نصیبم با تو میفخرم چیز دست او اکای محمد صریف در باید صورت به روز مونده ای به حد نصیبه دختر خوبه گپ گیره کن 3 minut دعوا روز میسته 3000 سلام مثال میزنم نکفی دست نوم شنه زندگی در پای نکنه تنگه تا تو کشتی شیر پلنگو شیروی نه چو رقم اکا خیلی گفت کور میره چه دکتری برو من گفتم اگر تو میشه تموم کردی تو یه بزنه دیگه ای اکای ولی جان تگر بیو روز ما شیر پلنگ دو کسی رقم خوله من چه همون نمره مسلمان که پرتوی اوه ما بیایم اکا خمون اکای صلاح الدین ما خمون را کوفته سمیا بربینه میجو چخالی و دمای نه ما دورم نرده گویا کو چه خاتمه قام زدم اون رو تشما میتونی آری مالک نیست همون نصیبا نه پلنگو نه سایت دختری بکشم بازی که نمیتونم رقم 6 4 7 یک مو خوله شروع نار ای بچه چی کنی زوتین فونی ما اون یک سر داره نه وقت چه بعد نمیدونم میگه این باخت نشناسه واو شف دامی مسکو شف انا میخله مخدش انا ها ای بوکی از کدوم طرف در همون دکیمون در چیزسته دکیمون در کدوم میلاد موننده توجیک دموننده بود دکی ای دستاجی که مونا نیست این این پوی انگلیس چرا همین رنگی روسی انگلیسی ته بله این چه ما دیدی همون رو دیدی همه دختریش این میاد ای دختری بوکی ای وطن ای چه هیکشه ای همین تو اگه میشی اکای مالا سلام علیکم خوشون قرغانی انا داد شامل زندگی میکنم در دوشنبه زندگی میکردی خونه فروخته بعدی جانگو نه تمام اگر نش همین حافظ ترا گفته است تو چی دیدی نداره ده همه بچه‌ها
Akajono raqamoi kholi 6 4 7 Akajono akay valijon bunais raket haz bekun sher bacha mala mukhshan sher bacha akajono khush omade bor bimero ya mes akajon raket haz bekun 400 rubl ta چور شش هفت طبیعی گفته کن مایل چو akay mail tamosh 4 6 7 akhid کم یک خولیا raqam ya kholimon نصیبه بود رو بگی نصیبه تیز دست akay valijon ya burga bunais nom polo brava mo padri sakarim nom gumshina yoftum ta ina isi ismi kushon او نصیبه nasiba yak agi gifta راکت تک دختر جون راکت تک خاج یک کمی تو راکت تک ما دفعه ما گفتگیم که ما کار تو ندونم دبوزیاتون زندگی ما دیگه و کار بارمون دیگه شه پلنگو اکای میسته اکای و موظفه هیچ جونا میره آدم اومدن شه پلنگو میره اکدا 400 روبل دیگه اش اکای ولی جون شه پلنگ پول دراف شرینا پول دراف کره دافتاماتای میریم شه اکای صلاح الدین همینجا در شه بچا اکای صلاح الدین акнея акай салоҳиддин ҳамиҷа акаҷон насиба барга резка 1000 рубл паф қабузӣ ки насиба ту паданала бузингари сахти ку 1000 рубл 1000 روبل چی کردم یه هفته دارم یه هفته دارم کیم چو خیلی دیگه چو دیگه تمام акай мал шербача рақами 6 4 7 та гифта 4 6 7 ин нард бин макохи 1 2 3 4 5 6 7 акаҷоно ракета мекунем акаҷоно ракета мекунем шербача мерим мерим насиба 2000 рубл кардем бурем ягон чӣ бихарем бихирем شده خیلی انگار гах тамихай авус наёфтем да خیلی ҳаян пула да эфир аз худ мекунам мегем мардак ма шера гишная دست من اسم مقال خیلی عروس داشته باشید اون با خیلی انگام خفه بفخر بابا تو بفخر ایشوان رو هم بله. ها کیفی دانه ها مخلوق اگه اکای ما دوش رفته میگیریم دختایمو اکای ما نجون راکت هم میکنیم روز میگم یا عروس نمیاد نشده که تو پارتی بگی باید نشد ما کیفی بکنیم ای بیو ایزون اکای مالاجون بافکر اکای مالا همجه ده اکاجون اکای مالا شیپران همجه ده اکای مالا ناش خو خیب قدر همین چیزا نداشته باشم وای یا خط برای دلم ها بگو ما ترا نمیگم که کسالی اکای مالا 400 روبل دادم اکاجون 100 روبل دیگه نمونه میشه پلنگو او دو رقمی 400 بود اکای 5 میشه پلنگو ای شروع اینا ایسار میشورم بوزینگارای نمونه گم تو در بوزی نیستی از این ترینکتی جبزا میره شه پلنگو ایسار میشورم یک بار بودموی ناو شد بوزینگارای ناو تو سواد میکنی شه پلنگو تو در کدوم برویا میره شروع اینا او میگن گلا داو تا کردن شه پلنگو کپون از تا کردن میره شروع اینا میره دانسی بورشی ما با هم اومد با تو اومد نه میره شه پلنگو میری رقمی یک اکاردون تو سواد میکنم رقمی یک میکشن شروع اینا
برای که بازی نو شد بگیم آدمای نو در اومدن خیلی بسیار استفاده شدت کردیم مثلا مردم فکر بد نکنن او بگیم بریم مسلمان که بخیل مسلمان که بخیل خطر تو برای دل آدم نمیگه گپ نیست او بگیم بریم همون کم محتاج پول کشیدیم بریم شیف پلنگو کو قسم برم بریم شیف پلنگو اکاجونه ما اکای مظفر هزار دیگر مون اکای صلاح‌الدین رقم 3 همجد اکاجون نصیبه خانوم 100 دیگر مون اکای من 100 روبل دیگر مون هیچ کار نمیده بوزی رفته سر روز بودن شدن شد شیر پلنگو اکای صلاح‌الدین همجد نباشه خیلی ما رقم 3 را میگیریم میریم یا بردیا میپرسیم مسلمان کنم اکای صلاح‌الدین هول تو پول اکای صلاح‌الدین سر رو اکای صلاح‌الدین 200 روی که 100 روبل دیگر مون شیر بچا میریم او میگیم رقم 1 میریم رقم 1 شیر پلنگو رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 شیر پلنگو او سه کیا اکای صلاح‌الدین شیر بچا اوش چوار سه تولد کبینه میون تر چمش کرا رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 شیر پلنگو 12 میرین شیر پلنگو رقم 3 با 3 تا بالا زد اوش میگه میرین دالش بود شیر رقم 4 او میگه شیر نگلا دا او تا کنه شیر پلنگو کفون ساکن ای نه تومین شیر پلنگو نه تومینم شیر پلنگو ما با شما روحان جسمان میفخریم روحان جسمان میفخریم شیروی نر ما با شما میفخریم او میگیم میفخریم با شما ببین شیروی نر انا گلباغی بابا انا یارم مصروف ببین شیروی نر میریم درسی باشی او میگیم میریم درسی باشی اوشا بله میگه اوشا اکای صلاح‌الدین اکای صلاح‌الدین میگه حافظ سرت بروا او میگه شیر پلنگو او اکای صلاح‌الدین نه اکای صلاح‌الدین رقم 3 za شیر بچا رقم 4 بریم نه تو بینو کس میزنه اوشا او میگه شیر نه او میگه بریم اکای مظفر شیر بچا 800 روبل دیگر نمونا اکای صلاح‌الدین 600 روبل دیگر نمونا نصیبه خانوم او بشی اکای مال همینجا ده اکای مال اکای مال اکای مال اکای مالا اکای مال شیر پلنگ همینجا ده اکا جون اکای مال 3 رقم گرفتم اکا کارتاش نزد اکای مال همینجا ده شیر پلنگ مسلمان گفته نبگو چرا نبگیم مسلمان که شیر پلنگو اکای مال همینجا ده شیر نار اکای مال آمیجیم اکای مال 4 6 7 بکجو کارتا نزد شیر بچا کارتا نزد اکجون 100 روبل دیگه داری چالش میکنی شیر نار شیر پلنگو شما این مسلمان که میگن سرش بود را باش ما این حافظ نمیپرسن که حافظ مسلمان که سر میتونه یا نه میره شیر پلنگو او میگه شیر نار او میگیم اکجونوی ما شیر پلنگوی ما لختوی جگر اکای مال شیر پلنگ همینجا ده اکجون ما بازی کرده بازی ادامه میته شیر پلنگ راکت هم میکنیم شیر پلنگ راکت هم میکنیم خیلی که هم کردنش بالا ایدین از اوشون هر قدرش که بازی کایف کردیم اکای معجون پارتو شیر بچه میکنم اکجون شیر نار نخی نمیشه شیر پلنگ در رقم صدقه
نردیم اکجون اکجون ما میپارتو اکجون میکفونیم شیر پلنگ 200 روبل دیگه اکجون پارتو 100 روبل دیگه شیر پلنگ دو اکجون ما هم مختاج دار کریستا شیر پلنگو هم مختاج دار کریستا انا قل بوغ میگه میری او اکای شوروخ جو هستای اکای شوروخ جو هولی بر اکاونت هست اکجون چی بانیستا یک گول میسیم هست شیر بچا اکای مال شیر بچا خا اگر اکجون راکتا راکی یگم دو اکاونت پاس اکجون اودامو دبته موزیک کنه شیر پلنگ اکای مال جون اکای مال اکجون هم مختاج دار کریستا شیر پلنگ تاکاس بیدن درندست تمام اکای شوروخ اکای مال کدور اکاونت میگیرید اکای مال 4 6 7 کدورش میگیری کدورش پاس میکنه اکجون اکای مال شیر پلنگ مال چورا تمام اکای مال رقم چورا اختار 6 7 پاس شده یعنی او میشه اکای شوروخ خون اکای شوروخ 6 7 خولی اکای شوروخ رقم 6 7 خولی شد هفتاتی اکای شوروخ رقمی هفته میگه بتید دو دارک میتون اکجون رقم 6 مو خولی شگون رقم گیره رقم 6 بگیره شیر پلنگو هفته میتون اکای صلاح 500 روبل دیگه نمیشه بچا میریم اوه اکای خان خوش اومد اکجون اکای صلاح 27 ششتی 6 میتون اکای خان رقم 6 اخد شیر پلنگو بسد آدمای بیرون میتین شیر پلنگو اکای خان رقم 6 اخد اکجون اکای خانجو راکت میکنی انا اکای همه پرشد بازی کنی مقصد باز خانم سلام باما اکای خانجو سلام علیکم رقم 6 شیر بچا اختار راکت میکنیم اکای خانجو راکت میکنی شیر نه او مگه شیر نه کومبینون اکای خانش داد میکنی شیر پلنگو راکت میکنه بوزا سر میکنیم هاف اکای شروخ راکت میکنی شیر بچو اکای شروخ هاف اکای شروخ شیر بچو رقم 3 اکای صلاح های اکای صلاح رقم 3 اکای شروخ رقم 7 یکم گفتگا شیر بچا رقم 7 یکم اکای شروخ گفتگا 500 رفت اکجون 500 شیر بچا اومد میمونه 400 روبل دیگه اکای شروخ کی جوشی شیر بچا اکای شروخ کاز بیت ما داریم اکای شروخ 400 شما در اکجون ما 400 اکا اومده میریم 400 شما میمونه 300 روبل دیگه او میگن شروع نار میره میکفون شیر پلنگو کفون از ها کنیم میره شیر بچو رقم 3 رقم 4 بریم رقم 4 20 رقم 5 21 رقم 6 اکای خان خاکی خنوی اکجون ده بودک رقم 7 اکای شروع 20 رقم 1 اکای اپای نصیبا 22 رقم 2
رقم 2 او میون پیون یک شکستگی دویا اوش شامگه دو کیا دو اکای مظفر 31 رقم 3 رقم 3 خوکی کنه اکای مظفر شپران اوش چاو با 31 میون پیون شکسته رقم 3 میریم او میگیم گرم بس اکای خانجون نصیب خون همیجه دایی نصیب خون تیز دست میرین شروع نار نصیب اگر نموشه رقم یک کمیته در اکای خان رقم یک کمگی شه بچان خود در رقم اوز بکنده او میگین شروع نار او میگین او رقم 2 زد رقم 3 میرین پاس خراشو مسلمان کا تلفن دیگه دارو مونا کشکی بزیر بله میرین شی پلنگو اکای مظفر شی پاچا 800 کارتون 1200 دیگر میمونا اکای شروع رقم 7 شی پاچا 200 روبل دیگر میمونا اکای صلاح الدین 600 2 شکجون 500 توش 2 شکجون 400 دیگر میمونا نصیب خون 5 کاردک اکای خان رقمی یک مخوله شی پلنگو رقم یک مخوله اکا جونوی ما رقم یک مخوله میستای اکای خان میمونه تقریبا 300 روبل دیگر برین داشی رقم 2 رقم 3 اکای شروع رقم 1 اکای شروع رقم 1 مفته بوده اکای شروع شه بچه 100 روبل دیگر میمونه در رقم 2 1 7 برین رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 اکاجونو 22 правильно اکای وارادرو مرحمت 300 روبل برام دروین خیلی کی روز وارادرو هوا گرمه مردم کردن میره شیر پلنگو شیرای نر وارش دای رقمی 2 رقم 3 رقم 5 اکای وارادرو یکم کسی سای نباشه بین هر سخن بکشه بوتیشو شیر پلنگو سه نشونه از چور میرین نستایش که بین هر چون شیر پلنگو بکشم بین 3 و 5 او بگین شیر پلنگو او بگین значит давара هیچکا نمیدرمونه همین خیلی اکاجونو شیر پلنگو التماس خدا می نمیداره خطای پاس بلنسه بفهمید که پاس البته با حضور بکشین نار تو منو گل لبوله افتوان شیر پلنگو افتوان ده پرنا تاق اکاجونو ما شیر پلنگو پاس اکاجون هر هیچ کجونو رو بکشن شیر بچو عرقه 5 سه بکشن شیر بچو 1 2 3 4 5 6 7 8 9 13 14 15 او میگن شیر پلنگو او رقمی 5 رقم 5 اکای سالو نوشه مظفر 20 رقم 3 اکای صلاح الدین او رقم 3 10 اکادونو بور رقم 5 اکای اوشا میگن شیر پلنگا و 20 زد رقم 5 اکای تلفن نقل داره اودان دیگه نقشه دکتر رقم 5 زد رقم 6 میگن شیر پلنگو
او میگن شروع نه او میگن برین دالچی اکاجونه که پافتوره اکای شروع رو هر رقم پافتور شه بچه در پافتش کنم تمام رقم یکم پاس کردیم رقم یکم هیچ کلمه که شیپارانگو رقم یکم او میگه شروع نه رقم 15 رقم 6 بریم رقم یک اون هیچ کلمه که شیپارانگو اکاجونه رقم یک هیچ کلمه گیره بریم اکای مظفر 1200 داشته میمونه 1600 دیگه او میگیم اکای شروع هفت خالی او اکای صلاح الدین 300 روبل دیگه دونه اکاجون اکای خون شه بچه 200 روبل دیگه دونه میریم 1 2 3 4 5 6 رقم یک مخولی 6 کلمه میگیره اکای خون میگیم میریم شفاعت بزرگ که ما نمیکنه یک تو دادم گیرشا رقم 6 رقم 6 شفاعت 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 شفاعت 20 رقم 5 شفاعت 20 اکاجانو بور رقمی 3 اکای صلاح الدین اوش چا و 22 زدید میره شفاعت رقمی 4 او میگه شروع نه رقم یک مون خولی اکاجانوی ما رقم یک مون خولی مون 3 اوشا او 3 اوشا 3 اکای صلاح الدین نامروش پرزه سوید بگو بودتا میره شروع نه او میگیم نه تو میشه پلنگو او میگه شروع نه او میگیم نه من نمیتون خود بته خود او میگه شروع پلنگو نه تو میشه شروع نه گلد او تا کنه کفون تا کنه شروع پلنگو بریم رقم 13 رقم 4 میشه پلنگو رقم 5 یک مون خولی های شیپالانگو رقم یک مون خولی او میگیم نه تو میشه شیپالانگو میره شیپالانگو میریم گلا دا او تا کردیم کفون از تا کردیم میره شیپالانگو اکای مظفر 1400 دیگر نمونه ابرادنا اکای شروع همینجا اکاجون اکای صلاح الدین 300 داشت کارتاز اکاجون 800 روبل دیگر اکای خان شیبچه 100 روبل دیگر اکاجونو 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 شیپالانگو رقمای خالی داریم اکو اکای صلاح خانجون ولی بیت چند رقم خالی وقتی ما اکای یک اکای خانم میشه او میره شیپالانگو اکای مظفر 5 2 اکای صلاح الدین رقم 3 اکاجون ما اکای خان رقم 1 6 1 2 3 4 5 چی خونیمون 1 7 2 7 4 نیست شیپالانگو اکاجون رقم 4 و 7 اونا خولی شروع نه بله اکاجون رقم خولی 4 و 7 داریم بو دو رقم دیگه خولی خریده ما ایران شدونی اکاجون رقم 4 و 7 مون خولی شیپالانگو 4 و 7
یک توش میتی میره شیر پلنگو رقم 4 میره شیر پلنگو رقم 4 10 رقم 5 رقم 5 او خالی 10 بگو پارتون اوش شوا 3 تا تو 3 تا 10 رقم 6 21 3 تا 10 توش رقم 7 21 رقم 1 21 11 توش رقم 2 شیر پلنگو خاکی خرد رقم 3 شیر پلنگو 31 نه که میون تا شکست رقم 5 و اون میگه میریم درش باشه رقم 6 یه البته چیه که مردم کردن یا استراحت پیسه به هوای گرم هوا بریم گرم شد اونو شد بریم یک هفته شد ندیم میره شیروی نار اون میگیم اکای خانجان شیر بچه پافتور اکجانی ما تمام اکای سالویجه هفت تو شیر بچه اکای خانجان 5 صاحب داره شیر بچه 5 صاحب داره اکجانی ما اکای خان 5 صاحب داره رقم 4 قطعی 6 ای 4 قطعی یک علیش کنه اکجان 4 6 دوتون 4 6 5000 رقم 6 میریم چند زد 5000 رقم 6 میریم نه نه اکجان 5 پاس نرسه بچه 5 اکای مظفر پولش خیلی اینا 1400 و 1800 پولش اکای صلاح الدین 7 3 متر تا اکجان 600 روپیه دیگه اونا اکای خان 4 6 بدون تا شیر پلنگ او میگیم 4 6 بگی تموم اکای خان رقمی 4 6 اخیر همین رقم یک دقیق بگذارونین اکجانو مردم شیر پلنگو رقم 1 اون خولی رقم 1 اون شیر پلنگو خولی اکجانو او میگین شروع نه او میگین تموم اکای صلاح الدین 1 3 7 اختم میون 500 روپیه دیگه همین اکای خان اکتم که بود دامتین ای چود ما ادامه نشیم مثلا شو داری استوات تو دکان کنم میپیچید مشکل نیاز اکجانو میبینی ای نار تون بینم یا بولگا اکا پلو دوما 500 میمونه 300 روپیه دیگه اکجانی من او میگه میرین شیر پلنگو او میگین رقم 5000 رقم 6 میریم رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 اکای صلاح الدین رقم 1 20 ای بچه هم چیزکو رقم 2 اکای مظفر 10 رقم 3 شیر پلنگو رقم 3 12 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 شیر پلنگو 22 اکا بول رقم 5 اکا اوشا میگه اکای مظفر او میگه میره شیر پلنگو رقم 6 ای نار دو اکای مظفر از 3000 چند قوم در تک زدی با ایتا خیلی 3800 بود 2200 شد اوش چوا میگن که دست که باید اوش میشود ولی دست که باید اوش میشود میره شیر پلنگو میریم که بچه دست کنش برون او میگه شیر پلنگو او گل دا او تا کردین کفون استا کردین شیر پلنگو
نار توم بینم تمام اکای خانجان شهری نار هفتور تمام اکای هفتور میریم 15 رقم 6 میره شیر پلنگو گلا دا اوتا کریم کافون اسا کریم او جانان میره شیر پلنگو اکای مظفر 2200 دیگر مون اکای صلاح‌الدین 200 روبل دیگر مون اکای خان شیباشه 100 روبل دیگر مون میره شیر پلنگو رقمی 6 رقمی 6 شیر پلنگو ولی او شواکا رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 شیر پلنگو 10 رقمی 2 شرینار رقمی 2 او 31 رقمی 3 خاکی خنک 21 رقمی 4 20 رقمی 5 شیر پلنگو 31 اکادیونو 31 هر دوش رفته من گفتم او هر دوش رقم مظفر شیر پلنگو اکو بالا میدونه این شیر پلنگو نداره میتونش میرم دامو داخلش دام اکو فراش 300 روبلی هیچ کنیسکی بو بالا میدونه شیر پلنگو دامو که بیرونش تماشا دارین رقم داشته باشه مردم سه رقم داره رقم تو میته شیر پلنگو اکای محمد ظفر حاضر راکت هم میشه بچه‌ها حول یک مینوتا راحت دامن از نورد بالا برای اکادیون من دوشنبه سیتی دارین خودت هیچ کنم دور از گشتن رقمی 2 برای نشون داد رقمی 3 میشه پلنگو 7 برای اکای صلاح‌الدین رقمی 7 3 برای بدون اومد تمام شه پلنگو وارش در رقمی 2 رقمی 5 اکای صلاح‌الدین رقمی 7 100 روبل دیگر رقم میکنه اکاجون اکای خون رقمی 3 7 3 شیر پلنگو 1 6 5 اکای خون خود 200 روبل دیگر شیر بچه رقم میکنه شیر اینا نار تومبینم رقمی 3 میکشن شیر بچه او رقمی 3 بریم شیر پلنگو چی اکاجون باید بفرسته شیر بچه ها این اکاجون هم مامی پارتو بانتنا پارتوین بکفونم یک کمی کارتی کنید بزن رقم بزن اوشو شوا وقتی اکاجون پارتو پایین نیستی من یاری مهارشی نمیشه بود با میگم که مون نیچه سمود کنید شیر بچه ها تا کد اکای خم پارتو کشنام بگیریم او میگیم شیر پلنگو او میگیم نار تو اکا پلا پارتو میره شیر نار رقمی 3 رقمی 5 رقمی 7 رقمی 2 رقمی 3 رقمی 5 رقمی 7 رقمی 2 رقمی 3 رقمی 7 رقمی 2 4 5 6 7 8 9 اوه اکای معروف رقم یک گفتم که ما اسپید نکنه اکای معروفی مو اکای معروف جون اسپید کو پرس هم بچه‌ها هم میگن شیر پلنگو روزین ایسال بکشم اکای معروف هم بودره ورا کلون شوا اکای خان اکای صلاح‌الدین روزین اکاجونو ایسال بکشم اکای معروف هم بودره ورا کلون شوا راست چورسا اکای خان روزین کارتر ایسال بکشم اکای معروف میگه ورا بودره ورا کلون شوا اکاجون اگر هو بگین هو نه بگین شیر پلنگو اختیار شما کو اکای خان اکای صلاح‌الدین جواب میده شیر پلنگو مو فرق نداره اکای صلاح‌الدین میگه ما فرق نداره اکای خان خیلی چی میگه بچه‌ها نبکش میگه من شیر پلنگو اکای صلاح‌الدین میگه اکای صلاح‌الدین 400 روبل روی که اکاجون اکای صلاح‌الدین میگه اکای خان 400 روی که 100 500 میمونه 200 روبل دیگه شه بچه‌ها اکای خان صد دیگه رقم که شیر پلنگو 1000 روبل تمام میره شیر پلنگو رقمی 3 میگه اکای خان رقمی 3 شیر پلنگو 20 رقم 5 که خیلی دوباره بود رقم 5 شیر پلنگو 21
رقم 7 اکای صلاح‌الدین رقم 7 21 رقم 2 رقم 2 11 اکاجانو 21 برای کلمو مونده کارتون اینها اکوی برای درو اما که شیپالانگو برای درویم شیروی نار برای درویم برای چندی برای 500 شیپالانگو برای دروی 500 کلوب برای شیپالانگو برای رقمی 3 و رقمی 5 رقمی 7 اکاجانو اکای خان دا برای دروی شی بچه اکای معروف همچه داود بسو رقم خولی بتین شیپالان اکای معروف جون موزی پراسوی دا اکای خانجون شیپالان دواره 500 سه باره اوه اکای خان رقم 3 باره گفتاد تموم اکای معروف دا 500 روبلا برام دوره شه بچه اکای معروف دواره 500 روبلا بدون شیپالانگ اکای خان سه گیریست تا شه بچه سه گیریست اکا جون رقمی 1 رقمی 2 رقمی 6 رقم 5 خولیمون اکای معروف درام بگی میگه اکای معروف رقمی 2 اکای معروف جون رقمی 1 6 5 دواره خوله شیپالانگو برا درو مرحمت برام درویم رقمی 6 5 دواره خوله تمام اکای محمد سفر هست بهم برای بگذارم اکاجون رکتات میکنم اکای محمد سفر من شروع نه رقمی 3 و 7 برای اکاد ای رقمی 3 و بگم 5 و 7 برای کنگی بشه بچه انا که برای بگذارنیم کی میزنه نکنم شیپالانگو نکنم گلرده او تکرین همه کسا شون شروع نه تو تقسیمش میکنم شیپالانگو رقم 5 شون گه رقم 7 میرم 7 2 3 5 7 2 3 5 7 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 من شروع نه اکای معروف حرکتش اجرا میکنیم اکای خانه بریم 1000 به ایکس بدم بریم اکای معروف شیپالان پلو دومدن میمونست انا 200 روبل دیگر اکای خانه اجدار میکنیم شیپالان تموم اکای خانه اجدار میکنیم نار تو بینون شیپالانگو گلا دا او تار کدین یک کفونه که سار کدین او زمو اکای صلاح‌الدین شه بچه رقم 3 بخون پول پارتوی دار او پولش بیایا اکای خانجون شیپالان بگدی گفت بدونه اکای خانه پولش اومد میمونه 200 روبل دیگرش 1700 روبل بیگش کدوم مثلا او شوا شیپالانگو او شوا رقمی 7 میکشون شیپالانگو رقم 3 خطی رقم 500 میرای رقم 2 خطی رقم 3 7 5 میری رقم 7 میکشون شیپالانگو رقم 7 5 چون باشه رقم 7 میکشون بریم هیچ کجا نمی‌رسه میکشون شیپالانگو رقم 7
نه رقم 7 میره قطعی رقم 5 500 گفتای تمام رقم 7 قطعی رقم هو 7 قطعی رقم 500 کس میزنه 1700 او شاشه پرانگو رقم 5 رقم 7 رقم 7 شه پرانگو رقم 7 30 رقم 2 رقم 2 22 رقم 3 اکای خان رقم 3 خوک خنک ده رقم 5 رقم 5 20 اکا جانو بو رقم 7 اکا را او شامگه شه پرانگا زاد باسی میره داش باشی انا اکا ما جو هول به رقم شه پرانگا اینا مونده کافو رقم 1 میریم اکای صلاح الدین شه پرانگا اگه رقم تا پاس میکنه اکا جون اگه رقم تا پاس میکنه که معروف قدم بو جانگا قبل از اکای خانجو خود پاس شه بچا اکای صلاح الدین شه پرانگا اگه رقم تا پاس میکنه که معروف ختم بو جانگا سه رقم داشته باشه اگه رقم تا پاس کنه ختم بو جانگا هفت پاس همون قبل هفت پاس اکای معروف شیر پلنگ ما به همجا کجای ما اکای معروف شیر پلنگ رقم هفت بود میگه کجای ما رقم هفت رقم یک بریم 500 روبل شد رقمی اکای صلاح الدین رقم 5 اکای سلام میدیم بریم قبل اکای خانجون قبل نیست اکای مظفر رقم 5 جدا اختار کجون 2200 دوشی کارت 500 دیگه 2700 2500 دیگه میمونه میره دارچی اکای صلاح رقمی 3 و 7 یک اختار 3 و 1 سه رمه تو تکجون انا 1700 короче بود بگیریش میشه 1200 100 قرضور بده کجون میشه 1100 دو کارتا بدون 900 رو دیگه میمونه میره دارچی اکای خان چور شاش اختار کجون قوم میشی اکای معروف شیرپران رقمی 7 اختار 200 رو 100 رو دیگه میمونه کجون قوم میگه میره 1 2 3 4 5 6 کس میزنه شیرپرانگو او شاگل در باره توقع تو تاوانی دوستان رو گمکن این نار پون بینم رقم 1 رقم 1 شیرپرانگو 11 رقم 2 اکای محمد ظفر رقم 2 20 رقم 3 اکای صلاح الدین رقم 3 20 رقم 4 اکای خان رقم 4 20 رقم 5 اکای محمد ظفر رقم 5 21 رقم 6 اکای خان رقم 6 20 رقم 7 شیرپرانگو رقم 7 شیرینارو 20 اکا جانو بور رقم 5 بافکنم اکا با 31 کارگه جان میری 11 20 20 20 20 20 اکا را او شامگه رقم 6 میره شیرپرانگو اکای خانجو شیربچه پاستوریو پاس میتوزیار کجای ما می جنگیم شیرپرانگو می جنگیم شیروی نه همه کسا می جنگیم یلا دا او اکای شیرپرانگو کپون است اکای میرین دارشی بورشی شیروی نه میرین دارشی بورشی او میگیم او اوه مانجم اکای شدیماس شیر اکا بیو گپ تموم اکای شدیماس بین ما و تو گپ تموم سید ما خیلی 3 روز شد 4 روز شد یا با کانال دادار نداره خاطر بازی نکنه بازیگر بازی نکنه کجون پرو سابودو بگو او دادار جان سلام علیکم بگو سوزی خوبه بگو برو کجون اینا همین یا او میگفتگی یا میپرسگی تو ما خیام تو در کانال ما بازی کردیم میلیون زدیم میلیون برو واری بازی دیدم تموم اینو همین خاکور کنه شیرپرانگو بدون دادار سلام علیکم اکا چی شد اکای محمد ظریف جو اومد از شنبه روز را که کردن تو بود می ادمین نگفتم که تا میکنه بچا
پولات حساب کنم میگه 2500 داشت اکاجون با کارتا داد اکاجون 2900 دیگر نمونه اکای سالو شیبچه 700 روبل دیگر نمونه اکای خان برو اکای معروف آشری اکای خان شیبچه باگو اخیران کام مکتب پاس کاراب اکاجون شما شیپالان زنده و سربلند باشه اکاجون ما انا اکای شودیمات رقم میگیری اکای شودیمات رقم بتون شیپالان رقم بتون او اکای شودیمات رقم 4 و 6 خوری هر شبتون تاکاجون رقم 4 و 6 شبتون تاکاجون او اکای شودیمات رقم 4 و 6 ایخد تاکاجون اکای شودیمات رقم 4 و 6 اکاجون 4 و 6 ایخد اکاجون اکای تمکنیم بازیات دوام میتیم اکای خانجون در همجا باشی گپا فانوس زنده باشی شیرپالان خوشا شیر نر رحمت تیمو کانال آباد میکنی شیرپالان نر زنده باشی اکای معلوجون زنده باشی شیر بچه کر تو автомат تا یک دم میون دستگیری میکنین اکای شدی ماجون خوشا مدین نر تو بینم میارم دو درک تو دستگیری میکنین گپ تو ندارو همین گپ تمام شیرپالانگو نشد شما گپ تمام میرین شیرپالانگو اکای شدی ما اجرا میکنیم یک گل اکای معروجون همینجا باشی یا او میگه اکای تا او میگه من خرسا میشم اکای محمد ظفر یا او میگه اکای صلاح الدین یا او میگه اکای او چی نمیره شیرپالانگو او ای نارد بینم اکا مخی اکای شدیمات همینجا با خدمت کینکو ویدو پول پافت وقت کیما ای نار توم بینم هوا اکای صلاح الدین ای اکای شدیمات 1000 روبل وقت پارتوتاگی با فکر می وانی 1000 روبل پارتوفتی میمونه تا شیرپالان انا 800 روبل دیگر او میگه شیرپالانگو میکفون شیرو اینا او میگیم رقم 5000 رقم 6 میگیم این نار تو می خوش اومدین برات نویو براتانو اکو تاغو امکیو او میگیم رقم 6 11 رقم 7 اکای معروفی مو 20 خاکی خنده اکجو رقم 1 اکای بختوار لطفو خوش اومد اکجو سلام علیکم رقم 1 11 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 او 22 رقم 5 رقم 5 شیرپالانگو 10 اکجو بو رقم 4 اکر او شامگه با 20 میلیون پول هم اشکال برو میرین شیرو اینا دالچی بولچی گازاوات توسابات همه چه کار کردن میگه اکای معروف شیرپالانگی ما لخت جگر یکم هفتاری اکجونی ما میرین شیرو اینا میرین دالچی بولچی هفتور گپت ندارم اکای معروف جون راکت هم میکنین شیر اینا راکت هم میکنین شیرپالانگ راکت هم میکنین میرین سه پاس اکای صلاح الدین گفتن سه پاس اکای صلاح الدین گرم نیست اکجون سه پاس میکنین اکای معروف هفت میسه هفت واسه علیش میکنی اکجون شیرپالانگوی ما رقموی خولی داریم برون ای مردم یکم کساس 14 رقم پام میریم میرین شیرپالانگو اکای مظفر 2900 داشت 2700 دیگر نمونا اکای صلاح الدین سه پاس کرده شیربچه میگه 600 روبل دیگر اکای شدیمات 1200 روبل دیگر کارتا دبوزی میریم اکای معروف جون راکت هم میکنه شیرپالانگو رقم 3 مو خولی های
акаҷону акай маъруф аҷда мекунем шерои нар номер 3 пустой ан арзиши хати гуфтум то мо ки мақсад бифаҳмед акаҷонои ма шерпаланго шерои нар даракон садқа номери 3 холия шерпаланго номери 3 холи мондаи берем дальше больше газоват тусават пусават ау мегем шерпаланго ау мегем нартон бинам шерои нартон бинам акаи маъруфи мо 200 рублиш омада акаҷони мо меона 100 рубли дигааш акаи маъруфҷон 200 рублут омад шербачо акаҷони мо 200 рублут омад шери нар 200 рублут омадак мере шерпаланго акаҷонои ма шерпаланго рақами 3 холия ҳичка намегира акаи бахтиёр лутфуллев ау акаҷон рақами 3 намегӣ шерпаланг ту хизм она шоид онаи дуруғро о бараку акаи бахтиёр барои насиба мебиёӣ чӣ ҳай биё рақам бигӯ акаи бахтиёрҷон шерпалангҷон шери нар ау мегем насиба киштӣ бигӯ бобота ту ба сари ҳамон ҳамсоятон меоӣ ҳамон ҳамсоятон ту чӣ кори карданӣ нартон шӯхӣ мекунед акаҷоно шӯхӣ мекунед ба худо нарен да ҳаматон ако рақами 3 ҳичка намегира нагира мегирем акаи салоҳиддин борш мекунем бо аврада иҷа акози одам меса маҷбур рақамто метен шерпаланго маҷбур рақамто метен ози одам меша бо очият месен барои ҳамин бигирен акаи бахтиёр охир намега акаи бахтиёр фақат ау мега тамом хай мерем рақами 3 да акаи салоҳиддин метун акаи салоҳиддин рақами 3 бутум та тамом акаи бахтиёр рақами 3 акаи салоҳиддин мемонад 500 рубли дигар мерем минусиш кардум рақами 4 задум рақами 5 меша шерпаланго рақами 5 20 рақами 6 шерпаланго рақами 6 10 рақами 7 шерпаланго 11 рақами 1 шерпаланго хоки хунук 11 рақами 2 12 рақами 3 акаи салоҳиддин акаи рақами 3 20 акаи бахтиёр рақами 4 акаи редмиҷон хуш омадӣ 20 чӣ шуд бозӣ ҳама 20 акаҷонои мо бозӣ мо ба фикрим вара шуд ба фикрим не аниқ шерпаланго вара шуд 10 мегирем 11 мегирем 11 мегирем бибача 12 мегирем 20 мемонем 20 мемонем 20 мемонем шерпаланго 200 рубли вара акаи редмиҷон хуш омад шербача хушхел ҳастед братмон мерем акои варадро марҳамат вара 200 рубли шерпаланго вара шуда рақами 5 рақами 3 рақами 4 муҳаммадсафар рақами 2 нард бину акаи муҳаммадсафар рақами 2 ау мегем шерпаланго ҳамин ба вара ҷои қизиқи картбозӣ дор ҷои қизиқиш дар вараяк ку акаи шодима шерпаланг хел кардон рақам мегири 4 шуда вара 4 шуда вара мерем акаи шерпаланго дига ҳеч канам акаҷонои ман рақами 1 рақами 7 рақами 6 давара не холияк акаи шодимат мега рақами 6 акаи шодимат мега рақами 6 нард бинум мерем шерпаланго мерем акаи маъруф рақами 7 будурон та акаи маъруф агар рақами 7 будурон буд оо мешем будурон буд акаи маъруф акаи маъруф шерпаланг рақами 7 медурон шерпаланг зинда бошӣ акаҷон рақами 1 холӣ мерем шерои на кас метавонад о шава 1000 рубл мерем рақами 1 ҳеч ка нагирифтем мерем рақами 5
رقم 5 رقم 6 نشون داد رقم 7 رقم معروف بریم اون میگه شیر پلنگو اون میگه یک گلا دا او تا کدن کپون استا که شیر پلنگو بریم دالش بولشی اکای صلاح‌الدین یک برابر گیر اکای صلاح‌الدین یک برابر گیر اکای صلاح‌الدین یک برابر بگید تا شیر پلنگو رقم 7 میریم اکای صلاح‌الدین که رقم یک بگیرش 1200 او کدوم میدونم او شوا بریم شیر پلنگو میریم او میگیم اکای محمد ظریف 2500 نشه بچه اکای شدیما رقم 6 1000 شدینا او میگم اکای او اکای معروف شه بچه او میشه اکای نیما اکای صلاح‌الدین رقم 1 اکای صلاح‌الدین شه بچه 506 300 دیگه میمونه بریم درچی او میگیم کس میزنه او شاشه پلنگو رقم 7 شیر پلنگو میکشون رقم 7 اکای معروف جو خطی اگون کس برا خی 300 400 شیر پلنگ نمی خطی اگون رقم 3 دیای خطی 300 400 بلا کجون با اختیار داری اکای اوکی دیجا اکای شدیمات وضعیتش سوزه اکای معروف 37 بتای تمام اکجون اکای معروف 37 بتای 37 شیر پلنگو 37 بریم رقم 7 اکای معنی 37 اوکی اوکی رقم 7 رقم 7 10 رقم 1 اکای صلاح‌الدین رقم 1 21 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 دوباره بتخدش 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 پلنگو 21 اکجام بول رقم 4 اکا او شامگه با 22 میون پیون همون شکست بود اون میگه شیر پلنگو اون میگه او شامگه اکا او شوا اکای معروف شیر پلنگ تو گوی اما که هم چیز شیر پلنگ نه او میگه شیر پلنگو اکجون نیما پافتور شیرینار او شوا اکای شدیما دا میگه شیر پلنگ میگه او شوا میره شیرینار تمام اکای معروف شیر پلنگ شما شیرینار زنده باشه امون روزی و شیر پلنگ شیرینار روزی شیرینار این نارد دون اکای معروف جون نارد بینم میره شیرینار رقم 14 رقم 5 میره اکای معروف جون روزی باشه اون میگیم سه پاس گام نیست اکجون ما سه پاس روشه پاس میکشه پلنگو میره اوشا بعد اکجون اوشا میره شیرینار اکای مظفر 2300 نمونه اکای صلاح‌الدین 200 دیگه نمونه اکای شدیمات 1000 دوشه 1200 میشه 2200 رقم تمام 2000 دیگه نمونه شیر پلنگو رقم 7 رقم 3 مون خالی شد اکجونو شیروی دا رقم 7 رقم 3 خالی شد در دماغ اکم است اکجون اودانش داد میکن شیر پلنگو چون تا این روز اردمو کم تر گینا نهی مرد دهم نخرختا تا خدا باشکر شیر پلنگو خدا شکر شیر پلنگو شیروی نه رقم 7 3 مون خالی اکجونو اکای بیرون ابوزی رقم که رقمگی نیست شیر پلنگو شیروی نه اکجونو شیر پلنگو اکای شدیمات اکای مظفر اداری اکا پول کنن که دشم بستی نودما
акаи Музаффар адама болон исми Муҳаммад Зафарам ку 1000 шудаш ку. акаи Муҳаммад Зафар ҳозир акаҷон пул тазор шароӣ мекунед шебача. акаи Шодимаҷон, акаи Салоҳиддин ду рақаму хонаи шербачо ҳам аср шидагаи шерпаланго ҳамин бихезем аср абу хонем акаҷоно тичен 10-15 минут дери Шабнам Канзан ҳофиз. Хуш омадӣ Шабнам бону. ҳама каса хуш омадӣ. Раҳмат апаи Шабнам. саъй мекунем 10-15 минута перерив мекунем акаҷон бихезем як намоз абу хонем. меоем бо дар хизматонем то боз шома. Баъд ишом бояд то соатҳои 4 саҳарат якаа 4 субҳ бомдод мешавам агар бухонем хоб кунем. То 4 саҳарат дар хизматонем. Шабнамбо хуш омадӣ Шабнам. акаи Шодимаҷон дар WhatsApp бинавис ва дар ному дар боло бурои акаҷон дар WhatsApp 60 бинавис биём силка мегирем мепартом та. акаи Музаффар омадум мегирем силка мепартом та ҳозир 1000 та ракета кадесем. акаи Салоҳиддин шейбача як бор дар WhatsApp бинавис ному боло биём силка мепартом будро. Душамистиҳо. Худо нигаҳбони ҳаматон, Аллоҳ нигаҳбонтон 10-15 минут. Акаҷоно дар WhatsApp шейбачаҳо бинависед номотон боло бурои ки ман силка партонтом. Шабнамҷон 10-15 минут пас биём ман меом. Дувай ҳама каса худо нигаҳбон.
سلام علیکم و رحمت 23 ساعت بعد هم خونه شیرپلنگو خوش آمدید کجانوی ما او شروع نویزلیز براتانی او میگه شیرپلنگو او میگیم ای نرتون بینون شیرپلنگو نرتون بینون من شروع نه کجانوی ما همجه این شیرپلنگو کجانوی ما در همجه این او اکای صلاح‌الدین او میگه شیرپلنگو میریم اکای مظفر همجه شیر بچه 5-10 تای تمام اکای ولی جان دعا شیر بچه میرسید اکای مظفر 5-10 تا 1300 دیگه داره شیر بچه بریم دالچی اکای انا اکای صلاح‌الدین شیرپلنگو چور اکای صلاح‌الدین همجه در کجون رقم یک اخته کجون 200 دور شیر بچه 300 200 دور شیر کجون خوب یک پیش همین خرد کزه اکجونو شیرپلنگو او میگیم اکجونو او میگیم شیروی نار او میگیم هم اکساق شما شیروی نار هم اکساق شما دین این نار تومین شیرپلنگو هم اکساق شما دین اکای صلاح‌الدین جون در اینجا کجون اکای شدیمات همجا شیرپلنگ اکای شدیمات اکجونو یکم تایم اسم من جوشر بینیم شیرپلنگو شما شیروی هم اکساق شما شیرپلنگو اکجونو بریم اکای صلاح‌الدین رقم یک اخته اکجون 200 رو دیگر موندگی کارتا داده بزرون من شیروی نار اکای شدیمات رقمی 4 اخته اکجون 2200 و 2000 نماشه بچه ها بریم کدوم رقمون خوریم 1 2 3 4 5 اکای ولی جون همجه ده اکای ولی جون همجه ده شیر بچه ها اکای ولی جون همجه ده ای اکای ولی جون شیرپلنگ همجه ده اکجون ما بهروز کنم تا پاس گازم اکای ولی جون همجه ده شیر بچه ها اکای ولی جون
اون میگن شروع نار اون میگن اکه محمد ظریف اکه جان بازی بود شه بچه بود سرشیسه یا اون نمیگی او خی خانم تا میخونم که ما تمام کجا اکه جانو شه پلنگو یکی شو اکه ولی جان همجد اکه جان اکه ولی جان شه پلنگو او شروع نار اکموی خولی دوریم یا پدلیسه که نمویا بود که خیلی پدلیسه که چولی مونه کنم چولی شه پلنگو او اکه محمد سفر جان هزار تا کلمه جان 5 دقیقه 1300 مونگه اکه صلاح الدین در همین که دوستاش مونگه اکه شاهد چی نمیشه شدیمات شیبران 46 2000 دیگه میمونه اکای ولی جان همجد شیرپلنگ اکای ولی جان ادامه کی رقم میگه یک پدلیس کنه شیرپلنگو یک پدلیس کنه شیرپلنگو ادامه دعوت کنه که بعد روز تمام شیرپلنگو تو بگه تو سهار کله میزنیم تو سهار کله پوست میزنیم اکا جانو میریم داشی او میگیم او شیرپلنگو او میگیم شروع او میگیم ای نار تو شیرپلنگو نار تو بینم همه کساخ شما شروع نار همه کساخ شما شیرپلنگو اکادون رقم میگیره شروع نار رقم میگیره شیرپلنگو رقم 637 خولیا شیرپلنگو رقم 73 خولیا میریم شیرپلنگو میریم دالشی بولشی گازاوات تو ثواب ای نار تو بینیم شیرپلنگو شروع نار او اکای صلاح الدین جان 200 رو میگه شیر بچه دست ما دوری رقم تا بازی میدرویا 200 غیر رقم بازی ده دوری دست ما او میگه شیرپلنگ نارد بینیم اکای صلاح الدین گلا اکجان داو تا کردین کفون کفون ساکن شیرپلنگ گلا داو تا کردین کفون کفون ساکن میریم شیرپلنگو میریم دالشی بولشی میشی کارو چاکجانو میریم دالشی بولشی اکجان ما شیرپلنگو شروع نار میریم دالشی ای نار تو بینم شیرپلنگو نار تو بینم خیلی او اکای محمد سفر ای نارت بینم добро пожаловать акадено меистем чихеле ки рӯз кам тара канал сист муассисай неки рӯз абед нуҷи бегах шеса мардум меаван аку меҳини бозӣ мешам медурӯем меҷангем шерпалангу меҷангем кас айягон чи нест тамом мегем тамома шерпалангу тамомош эй гила даовта кардем академ як падлиса чакариса шерпалангу як мутак месем академ ҳаматон бахшиш аслан ҳама файрке мухӣ гилкили катагӣ то тавонӣ дӯстонро гумон кунӣ хуш омадед шӯрои навам хуш омадед эй ҷонон биё ки боз обод шавам эй ҷонона баҳор эй нарид бинам акаи салоҳиддин охи нарид бинам ака нарид бинам шерпаланг ида шерпаланг ки ҷо будем як падлиса мекунем шерпалангу як падлиса мекунем
مرسی مکاوش بگار بعد میشه خیلی کم ترکسز شد همین خیلی بو سوز بود نکی از میشه واشه فلانگو خاک صلاحیتی خود هر در کانال میبینی چه خلا در کانال مو در کانال مو خیلی میرم بودی خود میبینی شه فلان خیلی برای روز حاصل دام یار روز است خود میکنین جام میکنین جام میرین شروع نه میرین او اکای خوشبخت سلام علیکم اکای خوشبخت 4 و 7 مو خولی 3 و 7 مو خولی اکای خوشبخت 3 و 7 مو خولی شه فلان 3 و 7 خولی داریم 3 و 7 ای نه ببین راکت هم میکنه 3 و 7 اکای خوشبخت های 3 و 7 اکای خوشبخت های تمام اکای خوشبخت او اکای پاروز 997 سلام علیکم همه کسا خوش اومدین شروع نه همه کسا خوش اومدین هر کی ما رو یاد کرد شاید روز ما اون رو یاد کنیم نه شروع نه اکا جون اکای خوشبخت تا کی اکای خوشبخت اکامی 3 و اکامی 7 اکای خوشبخت رو میگم من اکای شدی ما در زنگ میزنم میدونم نوروش نمیدونم بلین چی خیلی زنگ میزنم خاتون نوروش اکای اکای شدی ما بله خاتون نوروش تا آخرش همیشون اکای جوگی نه اکای جوگی نه بریم اکای خوشبخت شیباچا 1800 رو دیگه بریم اکادیوناکو التیموس ای همتون خوش پنج اکای خوشبخت اکای خوشبخت اومدم التیموس سم تاگ جداد میکنه شی پلانگو دری 2 minut در اکون صدقه یا و دو دا پدلیس کردن همچه او اکای مختا کوفته سبز مخدو نو زان زان دو دیگه دست بریم اکادیونو همینجا دشی پلانگو کارتر ایسال مشروم برای که بازی مون خیلی ماشه و دموی نو ماشه بچو رقمی 4 تا برای اون برده بود میریم جنله شهر رقمی 5 اوش تاشه پلانگو اوش شوا گلا دا اوتا کدیم کفون شیباتو سار کدیم میرین داش بوش اکادونو همه ها بودیگار در همین جنگ گازدواد بکشه پلنگو گازدواد میکنیم او مگه شروع دار او مگه اما کساخ شما شه پلنگو میرین شروع دار رقم 14 رقم 5 دالش میرین شه پلنگو نه تو بینم همه کساخ شما دین میرین اکای کیزا اکای خوشبخت ایسال کشیدیم 6 کناز اکای خوشبخت میرین اکای خوشبخت 800 هست بازی در کارتال میره و هیچ کناز در رقم 5 شون رقم 5 اکای خوشبخت شی پلان هیچ کناز در کجون بازی ایسال رفته است شی بچا کارتر ایسال شدیدم 800 دوری در دست ما رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 11 رقم 1 شی پلانگو 23 رقم 2 رقم 2 22 رقم 3 شی پلانگو رقم 3 20 رقم 4 رقم 4 10 اکادیونو بور رقم 3 رقم 1 اکل اوش میگه میره داش باشه رقم 2 او میگم اکای سالوینه اوش میگه میره رقم 2 نه تومین شی پلانگو نه تومینون گلا دا اوتا کرد کفون است
برین ای نر تومین شه پلنگو نر تومینم همه کسا خوش اومدین نصیب بونو تو همه جای نصیب بونو او بگیم همه کسا خوش اومدین شده نه همه کسا خوش اومدین ای نر تومین شه پلنگو نر تومینم رقم یک از شه پلنگو رقم دو میرین او بگیم همه کسا زنده باشین شه پلنگو همه کسا زنده رحمت کشیدن برین اکای مظفر 1000 روی کدی میمونه 1100 روبل دیگه در رقم داری اکای صلاحی 700 روبل دیگه میمونه اکای شادیمت 1800 روبل دیگه میمونه اکای خوشبخت 600 روبل دیگه میمونه دیم اومدی او میگه میرین دالشی او میگه شه پلنگو او میگه رقمی دو میرین رقم دو شه پلنگو رقم دو او شما سه تکرو شه باشه ترینکه کدای نارد بینم رقم دو کیای رقم دو اکه مظفر رقم سه 20 رقم چور 22 رقم 5 31 رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 شه پلنگو بردی رقم سه او شواکرم ای رقم دو او شامگه با ترینکه زد ای تو پاد نصیبت 12 نی خدی 12 بچه تو میتی ها روز یعنی کالش میکنی روز شبنم مونده اختا او میگن شه پلنگو اون روز چی میشی دیگه مونده بودی خیلی بچه باید تو خاطر خدمت ما بگو ما میو میمود گو او میگن بین شه پلنگو بین شه پلنگو او میگن شروع نه او میگن گلا داو تا کردین کافون ساعت کردین نه تو منو شه پلنگو شبنم نصیبتی رقم دو در رقم سه میرین او شوا شه پلنگو او شوا کس میزنه او شوک شوا اکای مظفر 1100 شه بچه هم میمونه 1500 اکای صلاحالدین 600 روبل دیگر اکای شادیمت 1600 دیگر اکای خوشبخت 400 روبل دیگر سیم خود دستیسته او میگه من شه پلنگو رقم سه شیرونر رقم سه 20 رنگ تو یک دیونه دیگه رقم 4 12 رقم 5 شه پلنگو رقم 5 20 شبنم نصیبه رنگ تو دیونه دیگه رقم 6 شه پلنگو او نارد بین مکا 20 رقم 7 21 رقم 1 شه پلنگو 11 رقم 2 20 شه پلنگو بور رقمی 7 اکا با 21 با فکرم 7 21 دیگه باید برگم ببینید که با 21 کی داره 21 بله 21 11 20 12 20 اکا بور رقمی 7 اکا او شامگه میره درس بوچه رقمی 1 او میگن شه پلنگو او میگن گلا دا او تا کردیم کافون از ساعت کردیم شه پلنگو میرین دال شیبوشی گازاوات تو سوات ای نر تومینم ای شاده شه پلنگو ای زنده باشین شیروی در زنده باشین گلا دا او تا کردیم نصیبه را ایزولاش کشیدن که سر کردیم میرین شه پلنگو میرین شبنام شه پلنگو رقم 7 رقم 1 میرین نر تومین شه پلنگو نر تومینم 3 و 7 اکای خوشبخت بود بله اکای خوشبختون شه بچه اوش چارتا زوید اکای مظفر 1300 دیگر میمونه اکا جون اکای صلاحالدین 500 روبل دیگر میمونه اکا جون اکای شادیمت 1400 دیگر میمونه اکا اکای خوشبخت 800 روبل دیگر میمونه به شه پلنگو رقم 1 رقم 1 شه پلنگو او 33 اونش او برد رقم 2 کمیون رقمش کسب شد رقم 2
20 تو ترینکه نشه با فیلم شکستن نمیشه. رقم 3 21 رقم 4 10 رقم 5 شیر پلنگو او شوا ترینکه میوشه شکست با 3 تا پیستاچا پیستای دنغرا اکای صلاح اکای مظفر خیدی رقم 6 11 رقم 7 شیر پلنگو 21 اکو بود رقم 5 اکا با 3 تا پیستای دنغرا میون پیون 33 را شکست داد همون میگه 5 اکای مظفر گاب نیست تمام گاب نیست اکای میرالی خوش آمدی 37 پاس تمام بعد 37 تا پاس کرده گاب نیست اکا جون 37 پاس شیر پلنگو اکای ولی همینجا در اکای میرالی خوش آمدی شیر بچه اکای خوشبخت جون شیر بچه در دیگه 800 روبل داره اکا جون ما التماس 800 روبل در یک جهت بنویس اون میگه میریم اون میگه شروع نه اکای عبدالملک 7 تابی گفته اکای عبدالملک رقم 7 دادم تا شیر بچه اکای میرالی 3 گفته اکای میرالی رقم 3 دادم تا رقم 5 رقم 6 میریم هم وقت سخشون شروع نه هم وقت سخشون اومدین هم وقت سخشون اومده شیر پلنگو هم وقت سخشون اکا جونو اکای مظفر شیر پلنگ 1300 داشت اکا جون رقم 5 جدا اکا جون میمونه 1700 دیگر اون میگم اکای صلاح الدین 400 روبل دیگر میمونه اکای شدیمات 1200 دیگر میمونه اکای خوشبخت 800 روبل دیگر دست بعد داری اکای خوشبخت 800 روبل دست بعد داری اکا جون دایو دید بگی شیر بچه اکای عبدالملک راکت هم که شیر بچه اکای عبدالملک رقم 7 اکای میرالی رقم 3 شیر پلنگو راکت هم کنه بازی را دوام بتین شیروی نه اکای میرالی 500 اومده میمونه 400 روبل دیگر برین شیر پلنگو برین شیروی نه برین اکا جونش کورچه اجده اکا جونی عبدالملک اجده میکن شیر پلنگو اوپا کدوم اوه اکای عبدالملک جون چند اسم لکه تکلی شیر پلنگ اکای عبدالملک جون اکای عبدالملک جون شیر پلنگ چند اسم لکه تکلی اکای عبدالملک جون در اینجا اکا جون میرین اکا جونوی که پول لکه تکلی شیر پلنگو میگه که پول کی لکه تکرد اکا جونوی ما اکای عبدالملک اکا جون در اینجا اکا 1000 دوم شیر بچه میمون 900 روبل دیگر میرین دارشی یک اون تاک میرسیم در اینجا با یک آدم دیگر لکه تکلی ما همه آدم بیدون که کیا شیر پلنگو با میرین بود دارشی اکای عبدالملک جون شیر پلنگ پول دومد اگه میرین شروع نه همه کسا در اینجا این یا با رقماتون شیر پلنگو میخونم اکای مظفر 5 ده اخته 1700 دوری اکای صلاح الدین رقم 1 400 دوری اکای شدیمت 4 و 6 1200 دوری اکای عبدالملک رقم 7 شیر بچه 900 دیگر میمونه کارتا دوازی میره اکای میرالی رقم 3 400 دوری کارتا دوازی میره همه در شیر پلنگو برای بازی همه در بردباری میروین دالچی بولچی گازاوات تو سواد او میگه شیر پلنگو رقم 4 و 6 میرین رقم 6 22 رقم 7 شیر پلنگو 12
رقم 3 رقم 1 رقم 1 شیرپالنگو او 21 رقم 2 رقم 2 شیرپالنگو رقم 2 شیروی نر 20 رقم 3 رقم 3 شیرپالنگو 20 رقم 4 رقم 4 شیرپالنگو 20 رقم 5 رقم 5 شیرپالنگو 20 акаҷону бур рақами 6 акай 6 кия акай шодима шебаша табрик мекунам оши чашери на зади ба 22 миён пиёни ҳама шикаса рақами 7 бени правина правина нар томну шерпаланго нар томну гила дао та кани кафон кафон шерпаланго та кани верам акаҷону ма бозира ман намекин шерпаланго ҳама ту минадор шерпаланго дар канал дастгирӣ мо мекин шерпаланго ҳама ту минадор оша шерпаланго омме ҳами ватсапи маро обра мере шерпаланго як дар ка ватсап як сабширин ай компютер одам мегирам мере шерои на ау мегем шерои на ау мегем ҳама каса шума ден ҳама каса шума ден мере шерои на рақами 6 рақами 7 мере шерпаланго на томин шерои на томинам ҳама каса шума ден ҳама каса шерпаланго даъват ба даъват шария гапи телефони қариб гап куфр мешавад астағфируллоҳ акай музаффар 1500 гардуна акай салоҳиддин шерпалан 300 рубл гардуна акай шодимард 1600 гардуна каҷони ман акай абдумалик 800 гардуна шевача акай мирали шевача 300 рубл гардуна аву мегем шерпаланго рақами 6 рақами 6 рақами 7 шерпаланго рақами 7 рақами 7 шерпаланго ау да шерпаланго баъд нест рақами 1 21 21 ҳам баъд нест ани шерпаланго рақами 2 12 ау мегем шерпаланго рақами 3 акай миралимон рақами 3 22 о шава мегем ку миён та чӣ мешкана рақами 4 20 рақами 5 шерпаланго 10 рақами 6 шерпаланго қавристон 10 акаҷоно бур рақами 3 шава мегем акара акаи миралия ау мегем шоига рақами 4 менем ку зинда бошен шерпаланго зинда бошен мо бо шумо рӯҳан ҷисман мефахрем шерои на на поминум зинда бош акай миралиҷон зинда бош шерпалан ҳама каса хуш омадем ау мегем шерои на ау мегем рақами 13 рақами шумо мерем на помин шерпаланго на поминум акай музаффар 1300 гардуна ака акай салоҳиддин 200 рубл гардуна акай шодимард 1400 гардуна акаҷон акай абдумалик шери нар мемона 700 рубл дигар ау мегем ака акай мирали акай мирали шерпалан рақами 3 дош 300 дош карта зад мемона акаҷони ман 800 рубл дигар акаҷон ау мегем мерем рақами 4 шерпаланго о мо бо шумо банд кардем акай хирҷон мо бо шумо мефахрем шерпалан мо бо шумо мефахрем рақами 4 10 акай хирҷ хушомад шебача рақами 5 20 акай валиҷон меист акаҷон якум одам дао чархити шербача силка партутун дер дуромади рақами 6 12 акаҷон рақами 7 21 шерпаланго рақами 1 шерпаланго 20 рақами 2 шерпаланго 20 рақами 3 22 акаҷоно бур рақами бо се акара ош шава мегем миён пиёна шикасту сагӯи ака оши чар шерпалан рақами бо 4 мегем акай миралиҷон оши чар шерпалан ош шавата намин шерпаланго на поминам ҳама каса хуш омаден окай эсон мелику салом алейкум акаҷон хуш омадед шербача ҳама каса хуш омаден на поминам ҳама вақт ака даст биёяд шербалан ҳама вақт дастҳои ҳаматон биёяд
Ака Эҳсонҷон шербача ҳозир ҷои холӣ акаҷон надорем. Да очи абдурайсов шеринар, да очи абдурайсов. Тамом ака ага карта тес акаси бина акаҷон. Бина шеринар, бина акаҷон суханет нашкана шербача. Акам чор мерем. Ака Салоҳидҷон суханет нашкана. Акаҷону мерисем рақамоз холӣ мешава шерпаланго, рақамо холӣ мешава. Нартон бинум акай Музаффар шербача. 1300 дигар мемона. Акай Салоҳиддин 100 рубл дигар мемона. Акай Шодимат 1200 рубл дигар мемона. Акай Абдумалик шербача 600 рубл дигар мемона. Акай Миралӣ мемона 1300 рубл дигар. Акаҷону як орочият мехонум шерпаланго. Очиада акай Валия якум. Акай Хилс бозӣ кун акай Хилса ба акай Эҳсонҷон. Акай Эҳсон. Акай Эҳсонҷон мерисем ба тез холӣ шеса шерпаланго. Мерем шерӯи на эгила да ол та кани шерпаланго кафон сар кани шерпаланго. Мерем шерӯи на. Ау мегем шерпаланго, ау мегем. Ҳар ки моро ёд кард шояд мо рӯзе ӯро ёд кунем. Шерпаланго рақами 13, рақами 4 мерем. Рақами 4 20 рақами 5 рақами 5 аву 31 ош шавака миён ҳозир чӣ мешикаста боша. Рақами 6 20 рақами 7 шерпаланго 20 рақами 1 шерпаланго хоки хинук 11 рақами 2 шерпаланго 21 рақами 3 шерпаланго 22 акаҷоно бурбу рақами 5 акар ош шавака ба 31 миёни 22 ра шикаст. Мера рақами 6 ау мегем шерпаланго, ау мегем. Нартон шерӯ на нартон бинум. Ҳар ки моро ёд кард шояд мо ҳам рӯзе ёд ӯро кунем. Мерем шерӯи нар мерем. Нартон бинум. Ака Абдумалик Болтаев ау мегем. Ака Абдумаликҷон чӣ хеле ки даст неомаде так ба дасту. Чӣ хеле ки даст неомаде так. Мерем шерӯи нар чӣ хеле ки даст акаи мо гирехтак. Акай Шикорчӣ ау мегем. Акай Шикорчӣ даст дома зади. Рақами 15 рақами 6 мерем. Ау акай Шикорчӣ акай Музаффар. Наред бинум ака хуш омади шери на хуш омади хиш. Мерем. Акай Музаффар 1100 мемона 1400 1500 дигар мемона акаҷон. Акай Салоҳиддин ошидам акаҷон. Акай Шодимат шербача 1000 дигар мемона акаҷони ма. Акай Абдумалик шербача 500 рубли дигар бун. Акай Миралӣ шербача 1200 дигар бун. Мерем шерӯи на гила да ол та кардем шерпаланго кафон мо гарда сар кардем. Рақами 6 зад мерем, рақами 5 зад, рақами 6 мерем. Рақами 6 шерпаланго 20 рақами 7 21 шерпаланго рақами 1 10 ау мегем. Рақами 22 ау мегем. Рақами 3 шерпаланго 22 рақами 4 20 рақами 5 шерпаланго 10 11 кажа бахши 22 21 мегирем 20 мегирем шерпаланго акои варадро марҳамат вара медорем. Акоҳои варадро марҳамат шерпаланго вара 300 рубли кадоми вара медорем ош шава вара 300 рубли. Мерем шерӯи на шерпаланго вараш рақами 2 рақами 3 ду нишон да рақами 3 мерем. Акай Салоҳиддин рақами 1 Любоев время давом метавон базар анор. Акай Салоҳиддин акай Музаффар рақами 4 сӯбишкай. Акай Шодимат ҳамиҷа де шербача. Акай Шодимат ку ака рақамаш нагирамад акай Музаффар метавон 4-6 вара. Акай Шодимат рақами 4-6 мерем. Акай Шикорчӣ рақами 5 акай. Акай Шикорчӣ ягон рақами хитаби шербача. Акай Абдумалик вара намедори акаҷони ма вара нависарда ку. Акай Абдумалик рақами 7 я 5 холи мон шерпаланго рақами 5 холи мон. Шикорчӣ 5 биги рақами 5 1 2 3 4 5 мерем шерпаланго
اون میگیم شروع نه اون میگیم آش شوا شیر پلنگو کدوم میزنه 1800 روبل او شواشا تو تقدیر بلندی میکنم میزنم اکی عبدالمجید جون 7 دوباره درو شیر بچه 7 دوباره دوباره حجری ما میریم 1800 روبل او شوا کس میزنه شیر پلنگو خوب کی پول داره اکی صلاح‌الدین شیر رقم رقم شیر پلنگو او میگیم شروع نه او میگیم نه تومینون شیر پلنگو دو تقسیمش بکنم دو نشون رقم سه میره شیر پلنگو 1800 روبل کدوم میزنه او شیر پلنگو کدوم میزنه او شوا میریم اکی صلاح‌الدین شیر بچه 500 روبل روی کلا کجون بیا بود درش بودم ما کجون ما کیش چوتا من ابو وارسا لابا اکی ولی جون شیر بچه لابا کجون اکی صلاح‌الدین 500 روی کلا کجون 200 روبل دیگه میمونه گاز اکی ولی جون اکی شدی ما رقم 4 6 درو آرد کجون ما 1400 روبل دیگه میمونه این نرد بینم اکی عبدالمالیک رقم 7 درو آرد 500 شیر بچه 200 روبل دیگه میمونه اکی شکورچی رقم 1500 کجون رقم 5 درو آرد 1200 دیگه میمونه یا رقم خودش هم آباد اختار شیر پلنگ بوزی 100 روبل است ولاش دیگه 300 هم درآمدگی یا بولگه بگم اکی صلاح‌الدین رقم 1 200 میمونه اکی شدی ما 46 400 میمونه اکی عبدالمالیک رقم 7 شیر پلنگ 200 دیگه میمونه اکی مظفر رقم 5 اخته 1200 دیگه میمونه دا همه برد شیر پلنگو 1 2 3 4 5 کدوم میزنه 1800 اوش شوا شیر پلنگو برین اخی 300 400 خطر دیگه تو برین خوبه اکاجونو برین خوبه او اکی پو چه دنویس اکی پوپ جون بعد اکی احسان اکی پوپا میره شیر پلنگو اکی پوپ میره شروع نه میریم اکاجونو هیچ کنار رفت 2 5 ایما بله اکش کوچ جون 2 5 دواره اختای 2 دواره بود 5 تا درواری دواره اوکی اکی ولی جون یکم ادا اکی ولی جون با اکی خیرز دوش اکی خیرز اکی احسان اکی پوپا میره شیر پلنگو رقمی 3 بکشون رقمی 3 رقمی 3 شیر پلنگو 7 1 300 رفتن رقمی 3 20 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 اکی شکورچی رقمی 5 10 رقمی 6 اکی شدیمال رقمی 6 31 او میگه شیر پلنگو رقمی 7 رقمی 7 11 رقمی 1 اکی صلاح‌الدین رقمی 1 10 رقمی 2 رقمی 2 شیر پلنگو 22 اکاجونو بردی رقمی 6 اکر او شمیگه اکی شدیمال با 31 زاد شیر پلنگو شیروی نه میریم رقمی اکی شدیمات او میگن شیر پلنگ اکی شدیمات او میگن نه تومینو شیر پلنگو پاس اکی شدیمات گفته ما پاس 400 داشتی 1200 گالوز اکی جون دا واتساپ نویس باکت هم میکنم اکی ولی جون اکی پوپ دا همینجا شیر پلنگو اکی ولی جون همینجا دایی میره او شو اکی شدیمات میگن او میگه میریم گالوز اکی جون من زنده و سلامت شیر پلنگو میریم شیروی نه میریم شیر پلنگو دارچی بولشی اکی ولی جون همینجا شیر بچه اکی ولی جون او اکی خیرسیوز میرسیم اول اکی ولی جون شیر بچه بعد احمدی خیلی اکی ما رقمی 6 زد رقمی 7 میریم او میگه شیروی نه او میگیم اکی ولی جون نموشو میگیم میتونیم در اکی خیرسیوی غیر شیروی نه اکی واتساپ در نویسای اکی پوپ جون او چی رفتن شیر بچه اکی پوپ یکم تک مثل پلم اکی رکتا میکنه جوش دا
акаҷону очиратамаи хонум баъд акаи хиз акаи эҳсона ва акаи попай оли мерем аввал акаи валиҷон ака набоша дигар мемонад мерем далши акаи шодимат буромад акаи абдумалик рақами 7 акаҷон ахта мемонад 100 рубли дигар рақами 3 ахта акаҷон 1000 сомонад мерем далши акаи хиз часпид акаи хиз рақами 6 аметумад акаҷон ракета акаҷон акаи эҳсон ҳамҷаи бале акаи хиз 6 ахта акаҷон ракета мекунем акаи эҳсон ҳамҷаде шебача акаи эҳсон ҳамҷаде шебаланд на камега очиратш мети ба мерава неста ҳазор сад мемонад тамом 1000 сад акаҷон акаи эҳсон акаи поп ҳамҷадаи шерпаланго акаи поп ҳамҷада акаи поп акаи поп рақами 7 холияй рақами 7 мегӯм то изофӣ биле рақами 4 моҳ холияй шерпаланго рақами 4 моҳ холияй акаи анвар салом алейкум хушомадӣ акаи хиз рафт акаи хиз ҷон 300 рубл омад ака ба тинкоф пафтагӣ акаи поп гуфта 4 биги акаи хиз 200 дигар мемонад акаи поп ракета мекунем рақами 4 ай хиз акаҷон ракета мекунем акаи анвар аклама салом алейкум алейкум салом акаи анварҷон хушомадӣ шебача акаи абдумаликҷон додум рафт акаҷон додум рафт шерпаланг ба одамо очиратбегӯ додум рафт шерои нар мерем шерпаланго акаи абдумалик гуфта рақами 4 атаки рақами 4 додум рафт акаи анварҷон шебача ҳоли ягон рақам акаҷони ман бекор нестад агар бухоҳед да очират бинависед баъди ягон одам якум очират бигӯед хитида акаи поп 18 мекунем шерпаланго бозиам медамонем шерпаланго мо бо шумо мефахрем шерои нар тамом акаҷон менависем шербача якум намҷада нестем ки акаи анвар акаи поп акаи анвар акаҷон якум одам хити шербача мерем ҳама акаи поп партов шерпаланго бозиам ин акаи поп пулша партов шерпаланго акаи поп пула партов акаи поп ки пула партов шерпаланго мерем далчай рақами 6 задам шерпаланго рақами 7 мерем ау мегем шерои нар рақами 7 шерпаланго 10 рақами 1 шерпаланго 11 рақами 2 акаи эҳсонҷон шербача нав ном та хондум акаҷон набудӣ очиратат омад набудӣ салом алейкум баъма рото хушомадӣ рақами 2 21 рақами 3 шерпаланго 10 рақами 4 22 рақами 5 шерпаланго 32 ау мегем рақами 6 шерпаланго хоки хунед акаҷону бу рақами 5 ака оша мегем ба 32 мерем рақами 6 салом алейкум акаи ротонҷон хушомадӣ шербача ау мегем шерои нар акаи эҳсонҷон ман гуфтум ки беседи рақамо тесед холӣ шидест акаҷон не ки хел буромади рафт акаҷон очирата гирифта ном та хондум акаҷон ҳама шоҳиданд набудӣ мерем ау мегем шерои нар ау мегем ау шерои нар ҳама киса хушомадӣ кадоми бозингара шерпаланго рақамо тесос холӣ шидест акаҷон ба очита мегирем мерисем бозӣ мекунем натомун шерпаланго натоминам хилаштеса ин акаҷони ман акаи ротонҷон ин бозӣ паданавад бозӣ меган я ҳоли хира шуда га
کویا بینوشه خدمت جان. چسبیده سه خب عکاس حاضر شد. راست چه خلشتی؟ عکا عزیز کویا تو داشت کنشی نه عکا جان رو خیلی بوزا اگه دیده سه همیشمو یوز یا خیلی شخص بو سر به عکا جانو گام نیست عکا وقت جان گام نیست نارد بینوشه بچه ها گام نیست والله بزی رقمی 5 زده رقم 15 رقم 6 میشه پلنگو چوه تشکیل کامره مو میلی عکا جانو عکا مضافر 1200 دیگر نمون عکا جان عکا احسان شیپلان او نمون عکا جانی ما عکا عبدالملی او نمون عکا میرالی شیبچه 1100 دیگر نمون عکا جان عکا خیل 100 روبل دیگر نمون عکا پاپ او میشیم عکا جانو همین شما دیده سه خطیبی دیده سه و شما بوزیا پیش بودنش میگه شیپلانگو ساز میشه بو تمام باید بردیش کنم فکر میکنم خوب بشوری تمام سوال باشه شیپلانگو میمونه رقم 6 رقم 6 رقم 6 شیپلانگو 22 22 رقم 7 رقم 7 شروینر 11 رقم 1 رقم 1 شیپلانگو 21 رقم 2 رقم 2 شیپلانگو 20 رقم 3 رقم 3 شیپلانگو 21 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 اکادونو بور رقم 6 اکای خیرس اوش شامگین با 22 زد من دار زیبوش رقم 7 شیپلانگو شروع نرو اکادونوی ما اکای میرالی اکای میرالی کو اکای پاپ اکای آدمالی شیواشو پافتورین پاپ زخیرش ای بچه چوی خالی شد حالا در تلفن بزنشون در کامپیوتر سازشون سه بهروز همو از فریاد کن ها فریاد کن
اینو شیر بچو تا اکادیونو سول کام ما این عقل نمیگیرم میگم کار میکنم یه همون اوفیس پیشنهاد میدم یه بچه کامیرا вообще خیلی شیسته یا می چند ساعت پول نیست میشه یه چای شیسته یه ایو چی؟ بچه هم اوفیسن که سوزش می چند ساعت پول نشون نمیده همین چند رو خواهیشه اون اوفیسن که سوزش کنی اینترنت هم نمیزنی تو نه بابا شو بزنی تو через وایفای کار کردستی سیم اینترنت هم میزنم اینا سوز میشه بخدا آی با همین خبر باش کو کسب دمی وایفای قطعی اکادیونو سوز شد کوبینی او سوز میشه او خیلی سست وقتی بسی میزنی عقل اگر عقل شعور از یک نقطه بس وای فای قطعی میخونم اوخی گپ گوشم وایفای سیم قطعی آورده ای یا با نمیگوی اوخی موج قطعی سیگاس کم است سیم قطعی کنی بگوین اکادیونو موج سوز میشه شیفالانگو کنی کو سوز شد شده نه او سوز میشه او سوز میشه گرچه عقل چون بغلش تو یا برده میگی اوخی آی اوخی نه گفتم مرا نه گفتم آبا عقل نداره همین وقت دیدستی ویدیو تا موندگی دیگه نه همین خالیشی میگم در کامپیوتر بیچ چه سوزار اون کامپیوتر در سیاز در این کامپیوتر نیست کوخی شیر پرانگو همین کانالی که ما کانالی شنوز شویه ما رو کشنوس نگیریم نه اما گناه مدگردن اینو نزنیش اما اوفیسا شیر پرانگو رقمی چند داده این بیاید خفو کنید میکنم پاس هاش این سوز شد سوز شده دیگه کسانی کانال موتیو او سوز میشه پرشما کیسه همینجا چند کسای نه کلاس نفیرا کشیم مصرف کنیم میجونا جون یا بینانه ناتوری اوخی راست میگن اوخی تو یا دهان نمیگی وقت هاوش میگم با خدا بچه ها رقم پانزده به رقم 6 میشه شیر پرانگو ای اکو در کم صدقه شیری نه اکو سمتی همین یک لحظه کم کانال اکا درنش میدرویم اکا من این افیرا میکشم اکا کوی یا مرگه اوسن کن چش دیسن این افیرا نکشیم اکسر سر نتیم شیپالانگو هم خمیسته اکوی ما شیپالانگو هوز یکجون ما یک افیرا میکشم پولنیس یکجون ما جورج سرش میتونم شیپالانگو اکا عبدالملیک پولو دومار جورج سرش میتونم همین کانال بدروین هیچ جونا روین نوج سرش دودستم شیپالانگو ما با شما میفخریم سوز شد میگه کوی سوز شد ای سیرا اونو خیره اکا سیرا اونو شیپالان خیره اکوی ما شیپالان اکا عبدالملیک 1000 دومار اکا جون خیلی سوز شده گوشه رفتنگی همیش بود سوز به گوشه همین اکا چانس بودم بودم پارتو ببین همین تو صدوش پارتی 1000 گوشا کیه؟ تو این نه یا بو پارت افتون کو نوشتم 2-5 پاس که تکون موندگیش بیستا نوشتم تمام گاب نیست چورتاش میمونه حالا جش نگنی شیر پالانگو رقم 2-5 مخولیم و شیر پالانگو رقم 2-5 مخولیم اکا احسان اکا پوپ دامجین اکا پوپ داموزی اکا پوپ آوز بگیر رکت هم که شیر پالانگ میره پاتون بو اوه حضور یک شفاکو میره اکا عبدالملیک میره رقم 2-5 گاب نیست اکا عبدالملیک گفته رقم 2-5 5 شما خشاش میریم یک میتونه اکادیون میرسه اکای یک دیگر دو باجه تو کنید برای خاطر کم بیاد نال هم ما جزی کرد اکای مظفر بروما حضور شما پارت مونگی شما نیست کارتاش بو ناوزاد حضور گشم پارت می نیست میستا چه پلانگو مو بشمو روحان نشمان میفخریم بریم اکا احسان چه پلان دمجه اکاجون
акай Салоҳиддин بریم акай Миралӣ Шерпаланг акай Миралӣ рақами 5 акаҷон рақами 3 тоист 1900 дигар мемонад шебача мерем далши акай Хирс рақами 6 ахта акаҷон од мемонад ка на ҳамин рақами акай Хирс шашая бубин на бубин акаҷон Кай? на пешам намекиштам мерем акай Поп рақами 5 рақами 4 шебача 70 акаҷон лозими сумра ҳоли акаҷонро мебинем 1 минутак акай Салоҳиддин ҳамҷада Шерпаланг акай Салоҳиддин оштаг акаҷон ракета кади акаусу Шерпаланг ҳозир мебинем акай Хирҷон ҳам кубем 6 56 نمیدونم 32 خطی کدوم زده اگر Шерпаланго хушомад шероида акай Хирҷон шебача 10600 рубл дигар мемонад охир на 600 агани ин падана тамоми 400 мерем акаҷоно рафтем акай Абдумалик Шерпаланг акай Абдумалик шери на рақами 7500 дигар мемонад акаҷон акай Салоҳиддин ҳамҷаи Шерпаланг акаҷони ма гила дао та кардем акай Салоҳиддин картакаи шиша сар кардем Шерпаланго акай Салоҳиддин пулут наёмада акай Салоҳиддин ҷон пулут наёмада Шерпаланг акаҷоно 52 акаи ки гуфтем акай Абдумалик гуфта ки 25 дамета акаҷон ҳоз меистем рақами 7 ахта акаҷон дурам метану 27 хати бозӣ кун мемонад та 8 мешава акаҷон акай Абдумалик 27 хати бозӣ мекунӣ акай Салоҳиддин нав пул дома шебача акай Салоҳиддин рақами 1 шебача 200 дома 100 рубл дигар мемонад Шерпаланго рақами 6 рақами 5 мемонад акай Нозимӣ рақами 5 мегири шебача рақами 5 акай Нозимӣ мегири шеринар не неода 600 акай Нозимӣ пулот наомада ту чӣ хали ода Нозимӣ акай Нозимӣ ҳамин 25 пеш айти да он у боло акай Абдумалик гуфта як бор бухон акаҷон як бор бухон акай Абдумалик тина буданда 25 гуфта шебача ин акаҷон бо ма дурона мебин акаҷони ма то ба ҷанг мекунӣ ина 25 акай Абдумалик акай Нозимиҷон рақами 5 бигирем рақами 5 хола бигирем бозӣ мекунӣ акай Нозимӣ акай Бахтовар санг нарид бин акаҷон якум очар акай Бахтовар менеси яканаги рақами 5 акай Бахтоварҷон рақами холи нест якум одам хити акаҷон акай Бахтовар рақами 1 хити шебача мерем акай якум одам хити акай Нозимиҷон шебача ракета мекунем рақами 5 ахта ҳама каса хушомадем акай Нозимӣ пулут наёмада Шерпаланг пулакат наёмадааст акай Салоҳиддин пули худ омад акаҷоно эфир соза Шерпаланго хайтаня бурда сабар кан чиқар шинохти бесто чиқар ки дом мекуни ку соза акай Нозимӣ мега шаҳрсара акаҷон ҳам пулут наёмада Шерпаланг шери на бина кам мумкин хаторо итад акаҷон нар томину Шерпаланго наро керотон автомат акаҷоно духтара дига ҳеч намегӯ шеф ҷангум ка бале акаҷон 400 мемонад тамом сол акай Нозимиҷон ракета мекунем Шерпаланг ракета мекунем мерем Шерпаланго ма дига шуморо ҳечи ба духтара намегӯм на як хелезгу мо хол мекунем акай Нозимиҷон 18 мекунем акай Бахтовар сангинов Шерпаланг да ҳамҷа акаҷони ма
O da ya minut. Tamam Akajon 2 minut میرسیم. 1 2 3 4 5 6 7. Akajon یا با رقماتونو میخونم. اکای امیرعلی رقم 3. رقم 3 اکای امیرعلی. اکای خیز رقم 6 با پروتو میخونم. اکای امیرعلی رقم 3 900 مون. اکای خیز رقم 6 600 مون. اکای پوب رقم 4. اکای پوب همینجا داشته بچا. اکای پوب. اکای پوب همینجا دایی. اکای عبدالملیک 2 هاف اختار کجون. 2 هاف 1800 نونه بچا. اکای صلاح‌الدین رقم 1 اختار کجون 100 دیگه نونه. اکای نظیمی رقم 5 راکت هم میشه پلنگو میریم او میگیم درس بورشی. اکای پوب میکنیم. اکای پوب شیر پلنگ. اکای پوب همینجا در کجون. سوز نمیگم سرمدار دارم. میریم شیر پلنگو. اکای پوب شیر پلنگ. اکای رقم 4 مون خورش اکای پوب جواب نمیته شیر پلنگو. اکای پوب جواب نمیته اوش دیگه. اکای جونو اکای بختوار همینجا در اکای بختوار. اکای بختوار شیر پلنگ همینجا در اکای جون. نظیمی چورگی. اکای نظیمی چورا دودمود. اکای بختوار نیست. اگر اکای بختوار باشه رقم 4 اکای نظیمی میتین. اکای نظیمی شیر پلنگ 600 روبل این ناو اکای اومد. ناو اکای 4 و 5 اکای نظیمی. میمونه 400 روبل دیگهش. او میگه شیر پلنگو میریم. او میگه ما رقمی 600 رقمی 7 میکنه شیر پلنگو. رقمی 7. رقمی 7 10. رقمی 1. رقمی 1 شیر پلنگو. رقمی 1 شیرینر 12. ای سوش بگی نیست. سوش بگی نیست. نه. رقمی 3. رقمی 3 شیر پلنگو 11. رقمی 4. رقمی 2 11 رقمی 3 شیر پلنگو 10. اکادیانو بعد همه افیل هم میکنیم هیچ که هیچ جونه نمیبره برای کمی هشت سوز شیدن شیر پلنگو. رقمی 4. رقمی 4 21 شیر پلنگو. رقمی 5. رقمی 5 شیر پلنگو 20. رقمی 6. رقمی 6 شیر پلنگو 10. اکادیانو بور رقمی اینجا 21 دونه شیر پلنگو میریم. 10 همه گیریم. 12 همه گیریم شیرینن. 11 همه گیریم. 20 همه گیریم. 10 همه گیریم. تو دیدن چخالی افیل کدایی؟ چخالی؟ کنو میرو. بچه ناو ده اینجا می همه نونو آی اکای از جون شیر پلنگو رقمی 4 اکاجون با 21 اوش همگی میریم درس بورش رقمی 5 بچه بخونم بچه بود ناو ده اینجا موندگی بودیموش میریم شروع نه تحقیق نکدایشه اکوی ما همین اکاجونو همه اخیرون بود به حد اینترنت چسبیدن میرسیم شیر پلنگو اول باید باید نشده تمام چی؟ رقمی 4 تا شیر پلنگو رقمی 4 اکای نظیمی زدی شیر بچه ها رقمی 5 میکنه حوض افیل سوز میکنه شیر پلنگو اکوی ما کانال بدوریم اکاجونو همین کانال بدونه شیر پلنگو اکما سیلیکوت منال بدونم همتونا دوره این بازی دوام میتیم او میگیم همین کانال با اکاجون ما بدورین اکاجون ما حوض اکاجون ما با کچ دیگه خمیشه یگان جون نرا اینکه همین اکا شبکه کانال و بیج خینکه حوض اکا افیل احساس همیشه ما با شما اکوی ما میفخریم حوض اکاجونو شیر پلنگو فهمیدو زیاد منطقه اکاجون تیچه